السلام علیکم اکرم جان شیپران بودو سر وقت جان بودو وقت جان ama kısak şu an ama kısak şu an kacım şiparan au megem vereyim o اکرم جان شما یا کجان او قبل اکرم جان قبل اکرم شیخ کجان این اکرم جان شش خیلی شیپران جان اکرم جان خیلی شش صدیق من کجان سلامتی ها سوال سنجا من است ama kısak şu şiparan go اکادمی میدونم رقم میگیم اکرم رقم گیر ما همه میدونم رقم میگیم او زنده باشه پلنگو زنده باشه همه کسا خشم اومده زنده باشه کمی جان زنده باشه سلامت باشی که یه همینطور مثل کمی جان نشابه یا پدلیس هم میکنیم و دمه فرو میکنیم همه جنگ ها که جان دیگه هم کسا خشم اومده اکادون اخشم باشه پلنگو رقم میگیم اکادونو فیلم ناو سردگه میدونیم رقم میگیریم شیروی ناو میدونیم رقم میگیریم او میگیم شیپان او میگیم نه تو میدونم میریم در شیپانگو اکادون رقم میگیم شیپانگو اکا علی سلام علیکم او خوش آمد اکا جان اکا علی جان خوش آمدی اکا علی جان هم رقم خیلی خولی های اکا جان پشت هم رقم خولی های نه شیپانگو او سه چهار سه چهار گانز خیلی نه شیپانگو یک هفت خولی های شیپانگو رقم یک هفت خولی های او اکا همین درام تا بگی ای خیلی هست سیدکه که پدیل سمکه شیپانگو سیدکه پدیل سمکه دامو بطوریم میریم همه کسا شما شیپانگو همه کسا شما
زنده و سربلند باشیم و با شما میفرستیم گپ تمام. همین رقمش میشه. اکه از رقمش چون هم اکثر شو رقمو یک هفت خوله شیر پلنگو و رقمو یک هفت خوله های مرین دالشی شیرینر مرین دالشی او میگین شیرینر او میگیم شیرینر رقمی 347 خوله های شیر پلنگو رقمی 347 خوله های 3 4 رقم یک هفت رقم یک هفت خوله شیرینر رقم یک هفت خوله میدونی رقم میگه موزه سال میکنیم میدونی رقم میگه موزه سال میکنیم شیرینر گپ تمام شیر پلنگو گپ تمام هایبو جان کدت میگه از یک از کرده گپ تمام که باشم بریم دالشی زنده و سربلند باشین شیرینر زنده و سربلند باشین همه کسا خوش آمدین همه کسا خوش آمدین شیر پلنگو میدونیم رقم میگین شیرینر او میگین شیر پلنگو او میگین زنده باشین شیرینر او اکا ایشون خوش آمدین رقم اکا ایشون بریم دالشی شیر پلنگو بریم دالشی اکا جون خوش آمدین سلام علیکم درکه صدقه خوش آمدین اکا خوش آمدین زنده و سربلند باشین زنده و سربلند گپ تمام هجوه جان کدت گپ تمام او میدونی شیرینر رقم میگیریم رقم هفت خولی های او رقم هفت خولی های شیرینر رقم گیرم و رحمت داریم رقم میگیریم رقم گیرم و رحمت اکا جونوی که رقم میزن رکت کدام میگیریم او میگیم او میگیم شیر پلنگا او میگیم بریم دار شیر پلنگا او میگیریم رقم یا پول کنیم شتومین دارلیشی بازی کنیم شیر پلنگا شتومین دارلیشی بازی کنیم او اکا داولابه رقم هفت تمام اکا جونو رکت کدام میگیریم اکا ایشون اکا علی اکا امین اکا داولابه رقم هفت بریم دار شیر پلنگا و کسا خوش آمدین او میگیم اکا ایشون رقم یک اکا داولابه جو خوش آمدین شیر پلنگا خوش آمد اکا او زنده و شکری خدا که جانی من نام بگیم افراس ساردیم اکا نجنگیم اکا خود میرم نجنگیم اکا امین 1800 گردن در رقم دوری بریم اکا علی اکا ایشون اکا جون اکتا میکنیم اکا داولابه که هم اکتا رکتا که بوزه دامش شیر پلنگو بریم او میگیم شیرینر او میگیم اکا جون اکتا میکنیم شیر پلنگو اول بوزه شیر پلنگو کارتا او یا شیرینر کارتا او یا اکا جون اکتا میکنیم اولمد جا پدیسا کسا خطا تومه کشوکی رکتا میکنیم اکا جون تومه کشوکی اکا جون رکتا میکنیم بریم داولشی اکا جون او سارشای بوزی اکا جون سارشای بوزی تمام اکا اما امین جون 3 4 دونه رکتا کنیم شو بی
Aynen şava. Aka eşim sesler bunu rökler. Desa diğer şey ona. Benim dağışı. Aka dağlar bek. Ey be. Aka ali cuma dina bozi tra burdum aka jom. Merim. Aka dağlar bek. Az o patun desa diğer. Aka ali jom. Diğer var akşam hangi tra sev baklar akşam zaman kavga dama gustum. Aka gustum. Gustum kol bir akşam bir dese kon tabureyim. Aka eşim jom purdum aka jom. Merim şerinar merim. خوب aka dönüm ha. خوب. Ya aka jom dese. Aka da ali jom purdum. Aka eşim jom purdum. Aka amin purdum. Ya aka ali mamundan merim ve dağışan kam. Ya padil sakın şu bir. Da efir da zayet olmuşlar. Varho to rakam to kholle onu. Dönüm çok güzel aka jom dönüm çok güzel yaşıyor. O sabır beklemiş yaşıyor. Au megim au megim. Nar tominam. زنده و سربلند خانه آباد باشیم. توی مبارک شه شیخ فرمانگو توی مبارک. توی مبارک شه در این خانه تو بگه میریم. دیگه هم مکسس شده تینجه شیخ فرمانگو. دیگه هم مکسس شده خوبین. لامبورگادی جامبورگادی لامبورگادی لامبورگادی جامبورگادی لامبورگادی جامبورگادی لامبورگادی لامبورگادی جامبورگادی تعریف بگه میریم. او های بس خیلی پدید کردیم. اوضاع چیز کارتمون پره میریم دالشی. او میگه شیخ فرمانگو. میره شروع نه میره دالشی. او میگیم akaya diyorum bak doğuyoruz şimdi ne olacak yakın karta mı keşmek acaba benim daha şey falan yok akaya gap tamam şükür akaya gap tamam şükür benim daha şeyden benim daha şükür çıkarmış ha benim klas mezana o şaşırıyor ne o yakın karta keşek yagon hatayı şa ama tam şiş benim daha şey şey falan var tuzağa netin ya tuzağa netin benim daha şey falan tuzağa benim daha şey akay davranı hazır olursa işin hazır olursa sadece böyle mana ya tu zavallı ke şey falan tu zaten buranın rakamı ke şöyle ne rakam ya böyle şey falan go rakam ya o şöyle ne o şu akal kart akal şu makine من جوجو عدلاش که شده عدلاش که مخی اون زیاد داست میکنید تا کارتا میچسبه اکا لاخده بوارم میکنید تو داره چسبه داره صدا میچسبه وقت اینجا این جز تا میکنه اکا جون بسیار جوال بگیم گاش هم میشه پلنگول تو زایچان برو اکا همین فقط هیچ میاد دقیقه بگیری تو زایچان برو بود ایدن اکا جونو من داشتی تو زایده برو بگیر گایسه ya ayak نبرو da bu ayak var mı tu pa
تو در چوب اون اگه دارم بریم اخیر 5 همون مگه شروع نه زنده و سربالا هم باشه بریم کجا با جای چوب بگم یک بسیم شپلنگو تو در چوب اون بود بریم دارشی اکه همینجا 800 گرد اونا اکه علی اکه تمکی اکه دولت بگ 900 گرد اونا انا اکه ایشین رقم یک 200 گرد اونا ها تا بود بوری میره شپلنگو میکفر رقمی 2 ای رقم تو 4 افتاری رقم 4 اکه علی رقم 4 22 رقم 5 10 رقم 6 22 رقم 7 20 رقم 1 ای او 20 گلا دو تا کردیم رقم دیگه سال شدنش سال کردیم 10 رقم 3 رقم 3 شپلنگو 10 اکادون 22 صف اینیم تاریخ خیلی برای سربلاش داد اکوی بیرون از میدان بیرون درون از میدان وارم درون شپلنگو وارش 300 روبلی اکادون ما وارش داد اما رقم 4 رقم 6 بریم اکوی رقم درو اکاد داغمه میگه رقم 7 درو بریم اوزی اواله بزرگ کام پلاک سه بزرگمون تو آدمون بریم اکوی بردرویش کنیسای اکای دوامه میگه رقم 7 درو بریم در شپلنگو داک پاس گارز لوکیشن بریم شپلنگو میریم او هیچ کنیسا کو کاشم بریم اکای دولت هیچ کنم دو رقم 7 درو ای پای میکشه ای شاش هیچ کنیسا که دولت بکنه با یک ادامه میشه اکاد ویگیش کنیسا بریم دارشی چون شاش میکشه شپلنگو گارنیت ما میکشیم اکا او میگه میره شده نه او هم کساخ شما هم کساخ شما دیم زنده و سربالا باشه زنده و سربالا باشه بریم دارشی ای شش چور شش چور شش یک دو سه چور پنج شش هفت هشت نه 10 11 12 13 14 15 او میگه میره رقمی 6 رقمی 6 او 10 رقم 1 او 20 رقم 4 بو رقم 4 او شانگه میره رقم 5 او میگه دارشی میره دارشی روی نه زنده باشه شپلنگو زنده باشه شروع نه زنده و سربالا باشه همه کساخ شما شه بچه ها همه کساخ شما دیم میجنگیم شروع نه میجنگیم ادامو درمانگان وقت نادرمانگان وقت شما شه بچه ها خاطاون دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید ابوگردی چه ابوگردی نکنید شد ابوگردی رقمی انا 14 رقم پایین شپلنگو اوش شما که علیان دارشی نریم اکا میلیون دو رقم دو 800 گرد اونا اکا علی او میشیم اکا دولت بیگ 800 گرد اکا جون اکا ایشیم انا 100 رو گرد اکا جون ما میریم او زنده باشه شپلنگو رقم 5 10 او رقم 6 10 رقم 7 22 او رقم 1 11 رقم 2 21 رقم 3 او 13 او شواکا رقم 4 22 میلیون نیونه دو 22 شخص او شواکا علی علی نکنی سه چون او من دارشی زنده و سربالا باشه شپلنگو زنده و سربالا باشه بلا دا او تا کنی که فوق کنه سار کنی من دارشی او مگیم
توان دوستان رو گم کنید دوستانی مهربان اوشا بله اوشا گیم میلیونه با ما گفتم وارا میشم یا صدا عجیب اومد انا سه دقیقه شما بریم هر جا که سفر داری قربانی سرت گردم من داشته زنده و شرنای اما کسا خشون خیلونو بریم اکه امی جون 400 گرد اونا اکه علی جون 300 گرد اونا اکه دالادویک انا 700 گرد باشه باشم اکه اشین او بشه که جونی ما بریم دار شرنای شور 11 5 21 اکه میشاش او 21 اکه میها او 11 اکه میاد 20 اکه میده شه پارانگو 20 اکه میسه 12 شه پارانگو 21 21 اینو بگیریم اینو بگیریم اینو بگیریم اینو بگیریم اینو بگیریم اکو وارا درو اگو که وارا میدرو هم اکساخ شو شه پارانگو او هیچ کنه درو باین همین پایین شو باین دار شو میکشمو باین اکه پایین شش فیلم بخون هیچ کنه شه پارانگو تو یا دو جان شو نبریم من دارشی او بگیم او شاشه بچه او شا گلا داو تا کن که فوق ساکن شه پارانگو هر جا که سفر داره قربان سر گردم اما متعارف شدید خاله از آمازن اومد دختر با آمازن ای بار پدر حقت شری خوندگی تایی بی پنج شده اشاش بریم شش شش بریم یک دو سه چور پنج شش هفت هشت نه ده گاز اکه ایشون یو اکتر کشه بچه اون پافتو و شابر داشت اخمین شش بلی خطه کشیدم شش یا شش یا ها درست کشیدم آی شش کشیدم می خطه کشیدم میریم وادر اون نه بافکر خطه کشیدم ها سال کشیدم شا برای که با دیوار با درخه پیشا شدم در پایم پاتا خطه اکه ایشون درخه من داشت شیر پرانگو بدون رقم زنیم اوچیدم بگیم رقم خودش هم جنگیم من شیرین داشتی پنج شده اشاش بریم یک آن توشی یک دو سه چور پنج شش هفت هشت نه ده یزده دوزده سیزده چهارده پانزده دوروشی صد فیزده من داشتی رقم شش 20 رقم 5 22 او شامل و رقم 6 او میگن شیر پلنگو او میگیم هم مکتب شون شده زنده و سربالا باشه بریم دارشی همه تونا بود بوری شیر پلنگو همه تونا بود بوری می جنگین شیری نه می جنگین او میگه می جنگین شیری نه 5000 رقم 6 بومه شیر پلنگو او جابرگدی یا لابرگدی یا اونا تو وقتی من شیش اکه دالاب جون همین شیش رو لابرگدی اکه همین جون 200 دیگه اونا اکه علی جون 600 دیگه اونا اکه دولت شیبچه انا 600 دیگه اونا اکه ایش جون اکه تمکین شه falan اکه ایش اکه تمکین شه نه یا مقصد شما زنده و شیرنا
او میگیم o akı amca şey falan yok pulu kartın zaman çiçek kapı akacağım. Akı işin küçük de kacın ma. Au akı işin. Au akı işin küçük de kacın. O çiçeği pulu fark eder. Ben de öyleyse. Ben de kalk bakın pulu fark ederiz bir ben duyayım. Akı işine pulu şova şey falan go. Ben ona düsal durumlu diğer. Au میگیم شیپارانگو او میگیم بریم رقمی شاش رقمی شاش 12 بعد نیست شیپاران رقمی هفت اکه دالابه رقمی هفت 20 بعد نیست رقمی اکه ایشون اکه ایشه رقمی یک 10 رقمی 10 اکه همیجون رقمی 2 20 رقمی 3 رقمی 3 20 رقمی 4 رقمی 4 22 رقم 5 رقم 5 شیپارانگو 10 شیپارانگو bu rakam çok o şava barama davada hemisi bu da aynı ki. Yüzleşme rakam 5 زنده باشه شیپارانگو زنده و سربلند باشین می جنگیم شیرای نر می جنگیم هم اکساک شما شیپارانگو هم اکساک شما دیم بریم درشین زنده و سربلند باشین شیرای نر زنده و سربلند باشین همون میگیم بریم همون میگیم تقسیم شیپارانگو 14 رقم میدمونی میشه که زنده باشه شایدن زنده باشه تا اون دوستان رو گم نکنید دوستانی مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است ای مشکل آسان کنه دوستان رو گم نکنید اکه همینجا او اکه علی جان صدی او اکه دولت 500 او اکه جان اکه ایشین صدی او دوی خود اکه ایشین جان بریم درشین رقم 5 رقم 5 شیره نه بسیار رقم 6 اکه مینیمو او سیویاک نارد بینم رقم 7 11 رقم 1 10 تویست رقم 2 10 رقم 3 10 رقم 4 12 bu رقم 6 o şavakam yeme رقم 7 او میگه o şavakam اکه همینجا شه فرانگو o şavakam اکه همینجا نه گپ تمام حجبو جان کنید از دیگه گپ تا شه فرانگو گپ تمام زنده و سربلند باشه شیرین تا اون دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل آسان کنید و کسان رو گم نکنید برین دار شیرین برین دار شی زنده و سلامت باشیم بریم شارژ رقم 7 شیرین شارژ رقم 7 میریم دار شکل اکه همینجا 400 گرد اونا اکه علی جان 900 شکل جان اونا تا 600 روبل دیگر اکه دولت بیگ 500 شکل جان 400 دیگر اکه اشنی جان 300 پاکن سریم خود میرا او میشن جان من دارس رقمی 7 رقمی 7 20 رقم 1 11 رقم 2 21 رقم 3 21 رقم 4 20 رقم 5 20 رقم 6 22 o şahiga رقم شما bu رقمی 7 اکه همین oş bolsun اکه همین می جنگیم شیرو نه می جنگیم
باشین، زنده و سربلند باشین شیطانانگو، زنده و سربلند باشین. اون میگیم شعر اون میگیم بجنگیم. فیروز جون اکای فیروزون شما شیطانجون اکای فیروزون شما شیرینا میگیم بجنگیم اخم شخص اخم یک پاس گام نیست. اکای شجون شما شیرینا زنده و سلامت و شیرانات کنیم بجنگیم زنده نه دار که شیطانگو تو بفهم کنیم. اخم یک خولی و شیطانگو اخم یک خولی یک میری. اکای اینجا 400 شهری کارتا 800 گردیم اونا. اکای علی جون انا 600 شیپان 300 گردیم اونا. اکای دولت بجون 300 گردیم اونا. اکای فیروز جون رخنا اخلاق جون رخیتا میکنه شیپان جون. اکای فیروز رقم یک. اکای فیروز رقم یک میدونه شیپان رو افر گفت نه سال گردوش نه 15 روز بوده روزش نرمال تو دامو با خبر میشه. میره اکای فیروز جون رخیتا میکنه موزه دامو شیپان جون. زنده و سربلند باشین زنده و سربلند باشین تا توانید دوستان رو گم نکنید شیرین دوستان مهربان رو گم نکنید. بریم دارشی اکای فیروزو را کتاب کشه بچه ها او میگیم او اکای فیروز 200 گشت اونا. اکای فیروزو پول دوم اکا جون اکای فیروزو خشون شفا جای دکی جوی اکا چند خشید نمیتونی شید پالا میرسه رقمو خوری میشون میگیم اکای فیروزو چند خشید نیست شید پالا جون میره باید رقمی شاید رقمی هاف اکای فیروز اومد اکای فیروز اکای هاف رقمی هاف دا اکای فیروز همجا اکای فیروز کردیم زنده باشه کجون سلامتی باشه گلانی. اکای فیروز آمدی اکای فیروز اکای فیروز اکای فیروز همجا او رفت اومدم اکای فیروز بریم رقم یک رقم یک بسیار رقم دو دا رقم سه 11 رقم چهار 31 او رقم 5 20 رقم 6 21 bu رقم 4 شد پلنگا او شاگه رقم 5 داش میجنگیم شروع نه میجنگیم اکای یوسف جون دا او شب نرسونه که دا بودی پراسوی داره رقم گیری میریم دار شروع نه هم اکسا خوشان شد بچو زنده باشه هم اکسا خوشان شروع نه هم اکسا خوشان دیم میجنگیم شد پلنگا میجنگیم گله دا او تاکن که فوکفون ساکن شد پلنگا بریم 14 رقم پراوی هم اطلا بود موری شروع نه هم اطلا بود موری ده هم اطلا اکای دولت بجون همجا کجا نیمه اون میگه اکای دولت بجون شیپالان اکای همینجا نیمه 600 دیگه دونا اکای علی جون 600 دیگه دونا اکای دولت بجون در اونجا کجا نیمه 200 دیگه دونا اکای شجون دیو خونه اومش شیپالان جون میره بعد رقم 5 20 رقم 6 20 او رقم 7 21 بعد نه کجا نیمه رقم 1 20 رقم 2 او سه دنقره او شبک ها رقم 3 21 رقم 4 21
میره دال شکل او شوا اکای دولت بیگ جون همینجا شی فلان جون اکای دولت بیگ میره دالشی اکای فیروز جون پافتوری اکای فیروز اکای ناورو جون سلام علیکم شما اکای ما اکای ناورو جون سلام علیکم شی فلان یک پاس یک مخالش شی فلانگو اکای ناورو جا کبوتمود اکای یوسف همینجا اکای یوسف میره دالش زنده و سلامت شی فلانگو اون میگه رقم ده رقم سمریم همه تو بود دوری شیفالانگو اکای فیروجون ما خشون اکجون ما زنده و شیفالانجون زنده و شی بریم شیر اکای ناورجون خشون اکجون رقم گیره کجون اکای علی جون اکای امین جون حضور او اونا اکای علی جون همین چی بودی مازاش مگیرتون اکای امین جون اکای علی جون 300 دیگه اونا اکای دولت بیگ جون همینجا 100 دیگه اونا اکای فیروز اکای پاس کرد شیر پالانگو رقم یک خولی مشتری نه اکاجون رقم یک خولی نیست که کس رقم بگیر رقم متشون او 900 گرم اکا شیر پالانگو اکا میگه 900 گرم نه اکا رقم گیر بدون رقم میگه شیر نه رقم میشه او 21 رقم 4 10 رقم 5 20 رقم 6 21 آتش رقم 7 تمام اکاجون 22 اکا علی ناورجون رقم 1 10 ایکو ایکو رقم رقم 2 10 bu رقم ya اکا دعوت که شما میگه رقم اکا ناورجون رقم یک کمه گیره اکا ناوروز همون میگه میریم اکا ناورجون رقم یک کمه گیره اکا جانی ما اکا ناورجون افیره پیش میکنه اکا جانی ما میره دارشی او تمام رقم اکا ناوروز اکا ناورجون یک کموته گفت میره دارشی اکا ناورجون رقم میکنه رقم اکا جون میره دارشی ای زنده و شفاهنگو زنده و شین 7000 رقم یک میریم همتون دعا شفاهنگو همتون دعا شاین قدم دعا شا بریم اکا ناورجون رقم یک اخیر اکا همین جون انا در رقم یک پاس میکنه اکا جون ما گفت یک موشا شته بازی کنه بچه ها 700 دیگه اون اکا جون انا اکا علی جون او میشیم اکا دولت جون کارتا 600 دیگه اکا دولت همینجا او میگیم اکا ناورو جون انا اکا ناوروز شیپالان در اکا صدقه رقم یک اخیر اکا جون راکت چه میکنه اکا ناورو جون او زنده و شیشه نه زنده و سلامت باشین دو پاس بازی کن گرم نیست اکای ناورجون 500 که 400 دیگه اون اکا جون ما 500 اومد میره کدوم از او شاشه پلنگو اگر این خیلی باشه باید سیتا پلیس خانه رقمی 7000 رقم یک میره اکای ناوروز اکای ناوروز رقم یک 20 رقم دو اکای امین 10 رقم 3 21 او رقم 4 20 رقم 5 12 رقم 6 11 رقم 7 11 شی پلنگو بول رقمی 3 اکر او شاگه به 21 زد پرایمه 20 توری اوشا شیرونه رقمی دومون خولیای رقمی 4 میره اکو رقمی دومون خولیای شی پلنگو گاب نیست یاشا گاب نیست شیرونه رقمی دومون خولیای شیرونه رقمی دومون خولیمون میرم اکوی رقمی اکای ناورجون دیگه کور بروچ خیلی اکای ناورجون سلامتی ها توزن کجانی ما او میگه شیرونه او میگه رقمی دومون خولیای زنده و شفاهنگو زنده و سربلند باشین کوتاون دوستان رو گونش میگه میریم اکی 3000 رقم 4 میره شفاهنگو 3000 رقم 4 میریم
Akay Alijon میشه زنده باش اکای ما سلامتی باشه اکای علیجون همجا اکای علیجون او شیفلان اکای علیجون تو زیاد برا میریم اکای امین درا پاس کدای شش خالی کدی 700 و 600 گشت اونا اکای علیجون 300 گشت اونا اکای دولت بگو 500 گشت اونا اکای نوروز 300 گشت اونا میریم دالشی اکای خمیس یا سیلکا پادی تکنون دو داون da سیلکا پادی تکن اشتر بودن موضوع داون تیم شیپالانگو رقم 2 خولیای زنده باشین شروع نار زنده و سربلند باشین می جنگیم شروع نار می جنگیم گپ تموم حجبو جان کدوس حجبو گپ تموم شیپالانگو رقم 2 مون خولای اکوی رقمگی رقم 2 خولای میریم شروع نار او میگیم شیپالانگو او میگیم می جنگیم شروع نار می جنگیم رقم 2 مون خولای او مردم کردن چور دوشنبه ها کور بودن یا چکه من گفتم توکل افتاد روی فریتمون کانتا به جمله گفتم بریم دارشی شیپالانگو گپ تموم حجبو جان کدوس گپ تموم زنده و سربلند شیرنا بریم اکن نازو یا امتحان رقم سیلک رقم خوله اکجون دوارش هم خالی میشن یا سیلکا پالیس که ما بچه‌ها بدوریم اکجون یا بچه‌ها بدوریم موزیک با حضور بار شیرنا یا اون پنجشش پالیس هم میکنم میرم اجمی کور برم بریم او اکجون میدونیم شیپالانگو گپ تموم حجبو جان کدوس شیرنا حجبو جان کدوس بریم رقم 2 خوله شیرنا رقم گیرم کساسای اکای دلشوجون خوش اومدی اکای دلشو رقم 2 مون خوله سلام علیکم اکای خوش اومدی رقم 2 خوله دوریم او tamam اکای دلشو دا خدر راکت هم اکای دلشوجون اکای دلشو رقم 2 اکای دلشو راکت هم کشه پلنجو راکت هم کنیم اینا دران دودیم رفت میریم شی پلنگو دارش میریم دارش او زنده باشو شیرین زنده باشین ما با شما میفخریم گپ تمام حجبو جان کدوس حجبو جان کدوس شیپالانگو جان کدوس او میگیم اکای چون جو راکت هم کنیم او زنده باش اکای دلشوجون اینجا بکنیم بزرگ میبریم اکای علی جون تیز دیز براد اکای علی جون وین دارشی اکای قورون بدید اکای جون رقموز پرش اکای جون اکای آدم خوش اومد اکای جون اکای قورون جون میسیم دو چل میریم اومد اکای 200 500 گرم اونا رقم میسده رقم چهار میریم همه کسا خوش اومدین رقم 4 31 او رقم 5 12 رقم 6 10 رقم 7 10 اکای قورون جون دو چل میریم اکای آدم جون خوش اومد رقم 7 او 31 رقم 2 11 رقم 3 20 31 اکای برادرم مرحمت برام بدونیم 300 روبلی شیپالانگو
شعرنا وارش در رقم انا چور رقم یک برش که پرنگو وارم دروی هیچ کنم که پایین هر چون بکشم شعرنا او اکر قرون بده یک آدم عدیق شما دوره یک آدم عدیق شما دوره میشه هیچ کدوم سر اکر همین رقم شش میریم اکر همین رقم شش اکر علی نسی رقم 5 رقم بدیل اکر بدیل رقم 5 میریم رقم 237 سویبوش 27 اکر دولت بیگ همجا که دولت بیگ اکر بدیل جان اکر تنکنیم 7 هم بگی 7 هم بگی میگه رفتیم اکر بدیل رقم 7 اکر 2 3 خطر برد یک گفت بگی اکر علی رقم 3 اول شما اینجا داشته کجون اکر علی رقم 3 رقم 2 خولیمون رقم 2 خولیمون سوی بش نگرد اکر امین میتون اکر دیلچو رقم 3 را نمیگیره کجون اکر دیلچو رقم 2 تا نمیگیری میریم نگیره اکر امین میتون رقم اون میگیم شپرانگو اون میگیم پن میریم اکر دیلچو رقم 2 دوارم دو شپرانگو اکر دیلچو او زنده باشه میریم داشته رقم 5 نگیره اکر میلیونش میتاکمی اگر نگیره اکر دیلچو نمیگیره رقم درا شیسه سپارتاک کن رقم شپرانگو رقم درا سوی بش وقتی میگه پول شپارتاک میریم داشتی او میگیم که پول پارتاک بگیم اکر خورونجون پول دوم اکر جون میریم داشتی او ایونا تو برا اکر دولت همینجا اکر دولت هم اکساق شو بیگ از اون 80 شپرانگو چون نشون دار اکر 5 میریم اکر دولت همینجا اکر دولت هم اکر پول پارتاک خیلی جامعه دوست اکر دولت بریم اکر دولت رقم 2 دولت بروشه فلان اکر همینجون او میشیم اکر بدیل 1100 هفت شه بچه 500 گردیم اکر جون اکر انا همینجون 600 اکر جون 300 گردیم اون 18 انا چوری خلیچش چکونه خیلی اکر دولت بچه رقم درا میگید اکر دولت hemen اکر دلجون زنی تای دگر نگه اکر امین دمی تمشه امین درا بگی امین درا بگی تمام اکر امین درا بتمود اکر امین نه اوخی اکر بدیل فیسه کو اکر امین درا بگیری اکر امین اکر امین رقم درا بتمود اکر امین جون او میشه بچه نه واک جوان تمام درا دون اکر بریم رقم 5 رقم 5 شپرانگو رقم 5 درا میگیریم اکر دیلچوجون شد درا دون رفت رقم 5 30 رقم 6 22 رقم 7 20 رقم 1 21 رقم 2 20 رقم 3
21 رقم 4 20 شی پلنگو بو رقم پلنگ او شما 1800 و رقم 6 او میگن شیره نه او میگن به جنگیم دار شی پلنگو به جنگیم دار شی اکه علی جان او شش شی پلنگ او شوا اکه داوله او اکه دکجه شی پلنگ جون دکجه بچه فایل بود میگن نه شی پلنگ جون فایل کنسی بره شیره نه انا رقمی 6 اکه امینجا پافتور اکه امینجا او اکه داوله بگم پول تک زشگی من چیکار میکنم اکه جون در اینجا شی پلنگ بنا اسکی وارا اکه دیشو جون بنا اسکی وارا پول همه پارده وارا نسبت چه کارت تر اکه جون میدر واردام در اکه جون صفقه در اینجا نویسان اکه کی وارا میریم اکه امینجا جون اکه تام که شی پلنگ اکه تام کنیم اکه علی جون 1500 دیگر نون او بودی اکه داوله بگ انا 400 دیگر اکه جون ما اکه داوله جون 400 گم اکه نوروز انا 200 دیگر اون اکه جون اکه دلشود 300 دیگر اون 300 پارت دادم میرم داشی اکه دلشود افیرا پیش کوکی اکه نه دابوزی پراسو دا اختا کدی شجون دابوزی پراسو دا اختا کدی شجون وارا بود شد اکه همینجا رکتا میکنیم بوزه دوام تشه پلانگو افیرا کانکا پیش میکنیم شیره نار در اکه جون فقط هم اکساخ شما دین اکه دیل شجون خود 300 دیگر میمونه 300 پارتگی کارتا دابوزی 300 دیگر میمونه بریم داشی اکه قورمجون خود دست باشه بچه 1100 پارتگی 500 دیگر میمونه قورم بدید دوستون پardon کیه دوستون pardon سلام علیکم خیلی چه خیلی دوستون pardon şey پنجاه نفهمیدم بریم داشی بریم اکه قربون بدید ای پنج اکه قربون بدید بدم tamam اکه امینجون پافتور اکه امینجون بریم داشی اکه علی جون اکه قربون بدید اکه جون هول اکه جون رقم 3 4 5 پولش نیست رقم 6 پولش نیست اکه امینجون 1500 دیگر اونا بریم داشی bu ma ile de aka amijona istami mu aka amijo osha aka amijo aka misra gisa bu men darshi aka quron bedin 2000 talo mekin aka quron bedin amjai aka alijon amja aka alijon ha bosh agar kartı ta pas mekin şey falan jon ana aka quron bedin 2000 şo çaraf 500 2000 sen 2000 aka quron bedin ana rakami aka ali nesa aka ali 3 4 5 kholimund 3 4 5 خلا اکه جوان اکه خورم بدید پول دلار فقط 300 گرد اونا اکه دلیل رقم 4 گاب نیست اکه دلیل 4 گیریتا 3 و 5 اکه خورم بگیرم اکه دلیل جو رقم 4 اکه جو رقم میکنیم اکه ارمات شما دی اوکی اکه دلیل جو رقم میکنیم اکه خورم بدید انا اکه خورم بدید رقمی
3 و 5 با ما گفتم برای اکه امیرعلی زدن 5 اکه قرون ها گرفتم تو میریم اکه دلیجان اکه قرون بدی 100 روبل دیگه اونا اکه ارماجون خشون شه پلنجون هم اکه خشون شه نه راکت هم میکنیم اکه دلیجان راکت هم میکنیم بوزه میبریم او میگه شه نه او میگیم یک سه چهار پنج شش هفت اکه دلیل پولش آمده شه پلنگو که جوشتم اکه دفترین سردم اکه دلیل رقمی 4 سال پارتی دسال دیگه اونا میریم دالشی او میگم به کفر رقمی 5 رقمی 6 رقمی 6 20 رقمی 7 11 او زنده باشه رقم 1 21 رقم 2 10 رقم 3 اکلم پلان پارتی داکیومنت odamı ki diyeyim buna para çek daha konuşsa. Benim rakam 3 da rakam 3 اکه دلیل همجا اکه دلیل نریم رقم 4 12 رقم 5 22 bu رقم 5 o şami رقم 6 اکه قهرون بدی o şama şey falan هم اکساق شما شرون ارون به جنگی şey falan go هم اکساق شما دیم زنده باشه şey falan go زنده و سربلند باشین تا دوستان گم نکنید نکنید او شما رقم 5 میگه میرین دارشی 5 رقم 6 میشه نه 5 رقم 6 میدونم تو بوده دارشی زنده باشین اکای همینجون 800 دیگر اونا اکای دلی انا 100 دیگر دیو خود اکای دلی جون 300 دیگر اونا اکای نوروز 100 دیگر اکای ما اکای دلشوجون 300 200 دیگر اونا اکای قرون 100 دوشه کجا 500 دیگر اونا در رقم دوری من شفالانگو رقمی 6 هم اکثر شما ده چپ بگردی او دا رقمی ها 20 رقمی اکای نوروز 22 رقمی 2 او 22 رقمی 3 او 20 رقمی 4 او 30 رقمی 5 11 bu رقمی 4 میلیون 22 شکست o şavakay dali o şava هم اکتا خشون شروع نه هم اکتا خشون آدیم زنده و سربلند خانواد بشین میریم درشی بچه ها میریم درشی هر شما رو یاد کرد از اون برخدا و آش بولسون شیرپلنگ ها آش بولسون میریم درشی آش بولسون اصلا 14 رقم پامیریم شروع نه مایده میریم درشی اکه همینجون 700 دیگر نمونه اکه دلی آقا میشه اکه دلی جون انا توی 600 دیگر نمونه اکه دولت بی جون انا 200 دیگر نمونه اکه نوروز آقا میشه اکه دلشتا جون 100 رو دیگر نمونه اکه قهرون 300 دیگر نمونه همه تدابور بولیشه پرلنگو میرم رقم 5 او 20 انا ها رقم 6 او 21 رقم 7 او 11 رقم 1 او 21 رقم 2 میونشکان 22 او رقم 3 20 اکه اماجون پول دومگه شوشا رقم 4 10 شیپالانگو بور رقمی 2 او شاکه میگه میره رقمی 3 او میگه میره شروع نه او میگه هم اکساق شما دیم اکه نوروجون پافتوری شیپالانجون اکه نوروجون پافتوری
بریم دارشی بریم دارشی اکای نوروز شیپالان پاختوره که جون او میگه شیپالانگو زنده و سربلند باشه زنده و سربلند باشه آباد باشه شیرین آباد باشه توی مبارک شد او شابال او شیرین رقم دل اکای نداری شجوع بریم دارشی دزار رقم سمین شیرین دزار رقم سمین دونی بوده که اوش او اکای نوروزون پاختوری اکای نوروزون بریم اکای امینجون 700 600 دیگر نمونه اکای دلیجون 500 دیگر نمونه اکای دولتبیک 200 دیگر نمونه انا اکای نوروز اکای نوروزون پاختوری اکای نوروز نه اکای خورون بدلجون اگر باشد اکای انا ایرمان بسیم اکای موزیک نوخی اکای نوروز نباشه اکای دلشوجون نمیتونی اکای دلشوجون نمیتونی اکای دلشوجون 100 600 دیگر نمونه اکای خورون بدی 100 روبل دیگر نمونه ببین دارشی اکای نوروز نسی اکای ایرمان همجا اکای ایرمان همجا ایشه فلان رقم یک اکای ایرمان بگیری او بریم اکای ایرمان رقم یک اکای 400 پاختی انا 300 دیگر نمونه همه تا بود دوری شیپالانگو بریم خاص گامت اکای نوروزون شیپالانگو شما شیر نر زنده و سلامت و شیر نر دیمکا جون شیپالانگ اکا رقم 3 20 رقم 4 12 رقم 5 11 رقم 6 20 اکای فیچ هست بیسه شیپالانگو вроде соза какая дасти خدم رقم 7 رقم 7 21 رقم 1 21 رقم 7 رقم 1 21 رقم 2 10 21 21 اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم شیپالانگو 300 روبلی برا شیرو نه 300 روبلی برا اکو سوزا اینترنت برا ورود اینترنت تو سرکافا بریم برا درو 300 روبلی برا دو شیپالانگو اکو برا درو جنگه داورا میریم اکا جنوب باراش رقم 7 رقم 1 اکا دیشوجون 2 اکا خورون 3 و 5 گاب نه شیپالانگو اکا دیشو رقم 2 اکا بدیل رقم 3 و رقم 5 میره شیپالانگو رقم 6 رقم 4 6 که اکا همینجون همجایی اکا دلی رقم 4 اکا دلی رقم 4 6 اکا همینجون همجا اکا همینجون میره دالش نباشه میکشه میگنی اکا خورون بدیل 500 دیگر اکا تا میره دالش او هفت نشون دار یک میز رقم 6 شیپالانگو اکا همینجون همجایی دوارت کارتن هم دو شیپالانگ او اکا همینجون رقم 6 کس میدن 1800 اوشا برین دیگری تو قطعه گوشیم برین اکای دلیجون قطعه اکای دولت اکای دولت به همین ختم کس برا خجوی ما وزارت پر با میره دارش او هم اکتاق شو شیپالانگو و زنده و سربالان باشه ما با شما میفخریم شیرین نه ما با شما میفخریم روحان جسمان گپ تموم تقسیم میکنیم شیپالانگو هفت نشون دار رقم یک میریم اکای دلی 500 دارم میریم دارشی اکای دلشوجو راکت هم میکنیم وقتی میخدر یعنی همه پول داره پاشی میریم رقم اکای امین رقم 6 اکای دلی رقم 2 اکای دلشوجو 600 دوری 300 گرم اکای دلشوجو اکای خورون بدیل 500 پافتی او میشه اکای رقم 4 اکای دلی 200 دیگر نمونه رقم 6 اکای امینجو 600 دوری 300 روبل دیگر نمونه میریم دالشی رفتن شیپالانگو یگونسوین برین شیپالانگو یگونسوین برین شکش کانتونده اوکی دلی اکا همینجا خطیش که من رفتم میریم
رقم یک چه اکه ارمات 22 رقم 2 20 رقم 3 20 رقم 4 10 رقم 5 21 رقم 6 20 رقم 7 20 bu رقم اکه ارمات او شاشه falan میرم رقم 2 او میگن شفالانگو او میگن نار تومبیدون هم اکساق شده اکه قورون بدید پافتوری اکه قورون بدید پافتوری او شابال او شفالانگو اکه کمدی خشون اکجون او میگن اکه قورون بدید پافتوری گاب نیست شفالانگو رقمی 35 مخولیش شده نه اکوی بیرون میدون 35 دو پافتور گاب نیست رقمی 35 خولیش شده نه وقت چون نمیگی اکه روما 35 اکه اکرم یا رقم در اکه اکرم میتونه رقم در اکه روما ولی که اکه اکرم اکرم نسگه اکه روما دیون اکه اکرم جون یا رقم خود بگی یا رقم اکه انا روما بگیر اکه فلانگو همه بازی کنه اکه اکرم جون یا رقم بگیریم اکه همینجور رقم شانش دیسا دیگه دونا او شا اکه دلی رقم چور اکه جون سال دیگه دونا بریم اکه دولابه رقم هفت او میشه اکه ارمات رقمی یک او شاشه سالش کارتا داد 2000 او نمرکه ارما جون بریم دارشی اکه انا دلشو جون رقمی 2 سال دیگه نمرکه جون بریم دارشی اکه بلوما اکه روما کدوم رقم میگه 35 یا رقمیش اکه چند گرفتی رقم 5 دکه اکرومتون 3 دکه روما اکه اکروم رقم 5 اکه روما رقم 3 بریم اکه جون راکت هم که من بعدا یا حجت خانم میام اکه اکرام جون اکه روما راکت هم که اکه اکرام رقم 5 اکه روما رقم 3 او میگه شفالانگو
Au! Ne kadını? Bahşiş izliyorum vereyim. Onlar hani KFC o bana. Hayır badim noşki o silahlardan kol tasıktan girse. Bak doğru az olma keşida. Vereyim. Akay Roma akay ikram همجین. akay Roma akay ikram pansaraf. O akay Roma puli خودم اگر 400 گرم رقم سه اختار کجوم. akay ikram جون همجا akay ikram جون چند سپارش کجونی ما. akay ارماجون آوم بگیم. هم akay ikram جون چند سپارش پرنگ جون. Saat olmaz gel. Saat gelme ona. Akay davlatbek hamca akay davlatbek. Au mege me şey para goya kasa ver akam me ham atla bu bori. Akam ide au. Ona şov bu. Au. Akay panj akay kronjon. Sen karo. Esra karo. Akam ise biz. Akam ço. Bistiyak. Akam panj. Biz. رقم 6 21 رقم 7 31 بفویدا رقم 1 10 شیپالانگو بو رقم 2 اکل او شنگم رقم 3 او هم اتون دا بود ولی شیپالانگو هم اتاق شون شیره نه زنده و سربالان باشه بشخم ازش شنگه تی میره در شیره نمه جنگیم akay davlatbek hamca akay davlatbek. Duza rakam istemiyor şey falan go. Ey xolay azam onu dixabamazam. Akay davlatbek o şey yagan sürüye parça da kadyon. Akay aminjon rakam 2 sal digan ona. Rakam 6 söyüş. Akay dalil o meşe akay davlatbek akay davlatbek rakam kişaça akay irmat 1900 ona akay dilşod 700 گرم 200 شکرون akay ikronjon o meşe akay Roma 300 گرم ona akay dalejon ana akay davlatbek şey falanjon rakam ya 500 parçayı 400 گرم ona benim daha şey omadagi akay davlatbek pul dumada خواهم benim ve cangi hamı tabur vuri rakam ise sese geldi اومد akay ikronjon anayda xırda sese geldi onu bugün karta da buza geldi mereyim rakam ise biz au gavez rakam 4 21 rakam 5 11 tam aksak şon şepalan go rakam 6 21 rakam 7 20 rakam 1 31 au rakam 2 خاک خمد bu rakam yak o şa şepalan go rakam 4 pas yaşıyor akay dalacak şon şepalan زنده و سربلند باش 4 تمام 4 akay ikram 4 akay ikram akay xuligan خشون شیپالان xuliganو دوره تنزی او مگه شیپالانگو زنده باش akay dalajon شوخی من خطر شیپالانگو شوخی من با سیروز نه کفین بره دالشی mesaj خولی akay xuliganjo agar bu khoyda o chalmen esod akam o shakhs shevacha jawara raqamoy kholi shan akam o chalmen ta au mege sherena zinda bosh shepalango zinda bosh na tomino au mege mer darchi akay aminjon o meshin akay dare burma akay davlatbek 300 digan ona kajonima akay irman 1900 2400 digan ona kajonima akay davlatbek shevacha 600 akay dilshojon 600 digan ona akay ikrom
چورا اختر صدر میگن اونا اکه روما ده صد دیگه اونا اوکی نه یا تکه خلیگان میشه باز خالی بشم میتونم تکه رقم 2 20 رقم 3 22 رقم 4 12 رقم 5 10 او میگیم رقم 6 او 31 او شما که اینجا رقم 7 کوچی میبره 20 همین 20 آها 20 آها خیس رقم 1 21 şey palago bu raqam 6 Meri ve cangim dalçi Aka ikronjon har raqamı paftoya qıç pas mekini Aka ikronjon cavab mete şey palanjon Pafto Aka ikronjon adimi raketa Adimi raketa Megem ki pul pafto şey palango megem ki pul pafto zinda و şöyle ne zinda و şey Ama kısa şöyle şey palango şarjda raqam palmeri زنده باشین بریم در چی ما بشمو میفخریم بله اگر همینجا آبی کارتا داره که 500 آب میمونه اگر دولت به که باشه 300 200 دیگه میمونه اگر ارمان 2300 دیگه میمونه اگر این دیگه شوجو 500 دیگه میمونه اگر اکرام 4500 اگر اگر تا میکنه 500 دیگه اگر روماجو 100 دیگه میمونه او میگه شیفم ما بود میفخریم چطور وقت ما son saati 11 10 40 10 این دقیقه میخوریم دو سی پنج بخدو او بودی کنم خی پسر خود سرسی اوکی خاین میشه خدا باشه اگر خلیگان پول دو ماشه بچه‌ها پول دو ماه کیفیت دست سال اگر خلیگان یکی رو بالا چگن دیر سامدی مخی خستم دهو سی پنج دو چی بود فهمی که انا او بودی کنم خشم خشم اما شما میفهمید بریم اگر اکرام جون صد دیگه زنودی اگر خلیگان خیلی چند سوم زنودی اگر اکرام جون او میشه میره داشتی اگر خلیگان چند سوم زنودی رقم 7 ما بشمو میفهمیم 7 تا میکشیم رقم 7 22 400 اون اگر کجا رقم 1 20 رقم 2 20 رقم 3 او 20 رقم 4 او 20 نظر خدا نتخواه گام نیست رقم 5 20 رقم 6 12 bu رقم 7 اگر او شما گیم با 22 دادن دارم رقم 1 اگر اکرانجو خوشانشه پرانجو زنده و سلامت باشی نهر داکا اگر خلیگان رقم است دانا 4 و 5 بگیر اگر خلیگان میرن دال شی فلانگو میرن دال شی اما کسا خوش اومدین اگر خلیگان همجایی پنج گاو نیست اگر دالابک او میگن چرا داکه اربار میکنین گاو نیست 5 اگر خلیگان 4 اگر اربار میرن دال شی اگر دالابک جو میاد کارتا اوزاش بولی کسی سوز کنه اول اگر اربار دکمه سکن میدونن تکمه نیستی داکم اگر اربار 4 نمیشتر 5 اگر خلیگان نیست میرن دال شی 7 رقم یک میری همه تونه بود بوری شیپالانگو همه تونه بود بوری زنده و سربالان باشه اکه همینجا 400 دیگه نمونه او اکه دولجا 200 کارتا داره او میگیم 700 دیگه نمونه اکه ما 41 2300 2100 دیگه نمونه اکه دانا دلشوجون 400 دیگه نمونه اکه اکرانجون نیست اکه اکرانجون شما ده که خلیگان نیست اکه خلیگان رقم 5 400 پارت 300 دیگه نمونه بره در شکر اومدیم او میشیم همه کسا شما شد فلانگو او میگه میبره رقم 1 رقم 1 21 رقم 2 رقم 2 او او شما 3 ماهی خفه شد فلان رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 21 رقم 5 رقم 5 12 رقم 6 20 رقم 7 رقم 7 شد زور اومده 23 بود یک رقم 2 میلیون 600 بده رقم 3
او میگه شروع نه او میگیم ما با شما میفخریم شیپالانگو ما با شما میفخریم بر سه فاکتور قبل تکای روماجون ایدی میده که تشابه شیپالانجون ایدی میده که تشابه شیپالان اکای دادی شوجون اوش میگیم تا اکای خولیگانجون توغری فاکتور بودنش میگه تو پاس نگی نمیسی پاس نگی شیپالانجون تو پاس نگی پاس نگی به درچی هم اکساق شون شروع نه زنده باشیم میرم رقم سه این زنده باشه پالانگو این در تو میدونم میره دارچی اکای امین جون 300 گل اونا اکای دولت بیگ 600 گل اونا اکای ارماد 1900 گل اونا اکای دیشو جون 900 گل اونا اکای خولیگان 200 گل اونا اکای روما اکای روما 500 و اکای جون 400 گل اونا بریم او میگه شیپالانگو رقم سه میکشه رقم سه 11 رقم 4 11 رقم 5 22 او رقم 6 21 رقم 7 او 20 رقم 1 20 رقم 2 21 شیپالانگو بول رقم 5 او شامه و رقم 6 او میگه شروع نه او میگیم زنده و سربلند باشین زنده و سربلند باشین میریم دار شروع نه میریم دار چی هم اکساق شما شیپالانگو هم اکساق شما دین توتاون دوستان گمکن دوستانی مهربان گمکن در جوان به دوست بودن مشکل آسان کنید کسان را گمک کنید او میگه میره شروع نه او میگه هم اکساق شما دیشی باشه هم اکساق شما دین تقسیمات با تقسیمات میرین شیپالانگو رقم 5 رقم 6 میرین اکای خولیگان جوروی تنجی آش بولسی شیپالانجون اینیم تاریوش خطی اکجون اینیم تاریوش خطی میرین میرین اکای امیجون شیپالانگ مرا 200 گشونه اکای دولتبک شیپالانگ اکجون مرا 500 گشونه در اکام صفقه او میگم اکای دولتبک جون اکای ارمجون 1700 دیگه اونا اکای دیلشو شیپالانگ جون 800 دیگه اونا اکای دیلشو جون او میگم اکجون اکای خولیگان داروی تنجی شیپالانگ اکجون ما 200 دور کارتا 700 دور دیگه اونا اکای رومجون در اکجون صفقه 300 دیگه اونا او میگیم زنده باشه شیپالانگو زنده و سربلند باشین رقم 6 همین تاریخش خطی 22 رقم 7 11 رقم 1 10 زنده باشین زنده رقم 2 21 رقم 3 20 رقم 4 22 رقم 5 او 20 شیپالانگو 300 روبلی براش شروع نه اکوی برادر اگه کسان در 300 روبلی جنگا میره شیپالانگو کو هسته برادر جنگا رقم 6 رقمی انا چنده 4 اکای دولابه رقم 7 اکای انا خولیگان رقم 5 اکای روما رقم 3 اکای ایمان رقم 1 درو ورده دو اکای دیلشوجون رقم میزنه نمیده اکای دیلشوجون میری همه تنبول باری اکای دیلشوجون 5 6 نشون داره رقم 7 میریم اکای دیلشوجون همینجا اکای دیلشوجون او اکای خولیگان اگر نگرد داره داخل میتون گام نیست اگر نگرد میتون اکای دیلشوجون همینجا اکای دیلشود زنده باش شیپالانگو سم добро пожаловать ما با شما شیپالانگو میفخریم هم رو هم جسمان میره داشی رقمی 7 میکشه 6 نشون دو
بریم. اکای همینجا شو سیستم پس میگم. بریم. اکای دولتبک شیپالان دسر دیگر اون اکا جون. اکای 5. اکای خولگان 5 درام میتون اکا جون. انا. اکا جون صادر بلو دیگر. 5 در اکای خولگان. بریم دارشی. انا. اکا میشه اکای روما. اکای روما جون اومشین. اکای علمان. اکای علمان 1400 دیگر نونم. بریم دارشی. شیپالانگو هم اتلا بود ولی دیگه شد دور 80 رو کدو دو شو. بریم شیرین دارشی. میکافون شیپالانگو رقمی 7. سه بریم. 6 قطعی سمی سه قطعی 6 میره اکای روما. اکای روما اگونسی میری 5 هرولی قطعی رقمی 6 میری. هوای نه بگو که من میکافون رقمی 7. سه و 6 اوکی گفتگی. میری 500 اوکی. رقمی 6 رقمی 7. 20 رقمی 1 20 رقمی 2 اکای خولگان 22 رقمی 3 10 رقمی 4 او چور کیا چور اکای علمان 30 رقمی 5 20 رقمی 6 12 بعد گفتم که بور رقمی 4 گفتم که دو بالا شد دو زالتی نه من رقمی 5 اکای علمان با 30 زده او شاشه باشه اکای علمان او شا رقمی 4 خودش میگیم دوباره بدون دوباره بله او میگن شیپالانگو او میگن زنده باشیم بریم اکنون شیپالانگو بریم دارشی او سه پاسور قبل تکه رو مجون راکت چه میکنیم راکت میکنیم هم اکتاق شون شیرین نه هم اکتاق شون دیم زنده و سربالند و خانوادش توی میبرک میرم رقم 14 رقم 5 اکه ارمان او میگه او شاکه ارمان پنج پاسور قبل نیست 5 پاسور اکه همینجون 100 روبل دیگر اون اکه جون اکه دولتبک جون شیپالان 100 دیگر اونا اکه ارمان 1400 داشتی 1400 جمع 1800 دیگر 3200 اون 3000 او شچاکا اکه دیشو جون رقمی 2 700 دیگر اونا اکه خولگان او مشکی اکه ارمان اکه تا اکه ارمان 400 دیگر اونا اکه ارمان چانسم تا پارتون اکه ارمان من نشه که چانس پارتون اکه ارمان 2000 اکه تا گاب نیست اکه ارمان جون پول دوماد زندان باشم من پول اکه ارمان 3000 10000 دا اکه ارمان اکه ارمان 2000 دا اکه جون 1000 دیگر اونا بریم دارشی اکه ارمان سون دا اکه بچا رقم 14 رقم 5 میریم رقم 5 پول دوم اکه جون 20 اکه ارمان جون پول دوم اکه 400 دیگر داری رقم 6 اکه مگه خود بار اکه جون پاس میکنیم رقم 6 20 رقم خود بار رقم 7 21 6 رقم 1 20 رقم 2 21 رقم 3 30 او سکیا اکه روما رقم 4 21 bu رقم 3 o şamege me رقمی انا 4 رقم 2 خوری شدن گام نیست اکای دیل شوجون چخالی کنه پول تمام میشه راکت کنه اکای دیل شو 700 دوشه بچا من دارشی هم کساخ شما دین اکای روما رقم دارم میگه بگی اکای روما دارم اخیر شما بچا گام نیست من دارشی میگن کی پول پارک پیسا میگن کی پول پارک او میگه میریم زنده باشین زنده و سربلند باشین میریم دارشی 3000 رقم شما شروع 3000 رقم شما میریم تو تاونن دوستان گون نکنید
دوستان مهربان رو گم نکنه. در جهان به دوست بودن مشکل است. مشکل آسان کنید که ایمان. او اکای ماجو پول تاروی کردم. پاک پاتوری کردم. اومد اکا جون. اکای دولت بیجون پافتوری. اکای همین جون او میشه. اکای دولت بیجون او میشه. پولو خودت هم او میشه که جون. اکای ارماد انا 1200 دیگه اون اکا جون. اکای دلشو جون انا پاس کرد. اکای خولیگان 400 پاس 300 دیگه اونا. اکای دوست اکای روما 400 شکجون 800 دیگه اونا کارت زد. اوکی او میگه شیر پالانگو رقمی 4 رقمی 4 شروع 20 رقم 5 رقم خولیگان رقم 5 10 رقم 6 اکای امین رقم 6 20 رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 21 رقم 2 رقم 2 11 رقم 3 رقم 3 11 شیر پالانگو بو رقم 1 اوشا 20 11 11 20 توری اوشا میگه من رقمی 2 اکای امینجان اکای دولت بیجان شیر پالانگو پافتوری نکردونی ما او میگه من شیروی نه او میگه اوشا اکای ایبت میگه زنده و سربلند و شیرین زنده و سربلند باشین خاطرمون دوستان رو گم نکنید دوستان مهربان اکای همینجا اکای دولت بیجان جواب بتیم شیر پالانگو جواب بتیم بریم دارشی یک زن رقم 2 میره شیرین یک زن رقم 2 میره زنده باشین زنده باشین بریم اکای همینجا پافتوری اکا جون اکای دولت جون پافتوری اکای ارمان 1200 دیگه اونا اکای خولیگان شبچه 200 دیگه اونا اکای روما شبچه 600 دیگه اونا بریم رقم 4 و 6 رقم 7 اکای دولت بیگ اکای همینجا رقم 2 پافتوری 6 کسافت بگی بو 6 کسافت بگی بو تمام اکا جون رکتا بکنه اکا جون 500 اومد 400 دیگه اونا بریم دارشی اکای دولت بیگ همینجا اکای دولت بیگ و خود بریم نباشه اکای پاس بکنیم میریم باشه پلانگو بود دیگه خیلی دیگه رقم 2 اکای روما رقم 2 20 بولوش زوم پولوش خوب کنیم رقم 3 20 رقم 4 11 رقم 5 اکای خولیگان 20 رقم 6 اکای امین 22 او اکای امین رقم 7 20 رقم 1 10 شیر پالانگو بو رقم 6 اوشا اکای همینجا نکنه سایه بردار بریم اکای دولت بیگ همینجا اکای دولت بیگ اکای دولت بیگ شیر پالانگی من همینجا اکای جون نباشه که افشا پاس میکنیم شیره نه نباشه که افشا پاس میکنیم نه دارشی نه سه وقت اکا شیر پالانگو رقم 7 مو خو گرم نیست گرم اکا گرم نیست زور شو بکشیم بریم شیر پالانگو انا رقم 7 مو خوله شیره نه رقم 7 مو خولی یای بریم دارشی نه تو میشه نه بریم اکای همینجا 900 دیگه اونا اکای دولت بیگ نیست اکای ارماد انا حضور اود میمونا اکای خولیگان 100 ایزوش کشتگیم اکای روما 400 دیگه اونا شیر پالانگو رقم 7 خولی مون او مردم بیرون بودینگرو لیسته اون رقم بگیرم بریم لیسته رقم گیرو اکای رقم گیرو که جوشه شیر پالانگو رقم 7 خولی موند بریم دارش می جنگیم شیر پالانگو میریم او میگه شاید رقم 7 خسل میگیم رقم 7 اکای روما رقم 7 هم میگیم گاو اکای روما 7 هم خیلی نه
هفت اکای روما 300 دیگه دون اکای روما جون چیزی برو نبرو اوشی چوا رقم 7 11 رقم 1 11 رقم 2 22 رقم 3 11 20 رقم 4 20 رقم 5 نه اضافه شد نگم 21 رقم 6 خب شنو bu رقم 2 اکای اوشنگه با 22 اون بگیم اکای روما درام رقم اوشی چوا او میگن شیر پالانگو او میگن هم اکثر شما شیره نه اکای روما و شما اکای خولگای اکای 5 تی ایزو نکشید ایزوکه شما دار میرن دارشی هات ایزو شالی چکده کلی چانکنه ایلا با فانا نشه با ایزو کشش یک کل دیگه اون دیگه چمو کوکا ادام نشود دیگه ادام نشه میرن دارشی اکای دیگه زای اکای سمرین او اکای میلیون 800 دیگه اونا اکای دولت بین اکای ارماد انا 800 رو دیگه اونا کجون اکای خولیگا او اکای روما 300 داشتی کارتا ازش 800 گرم 3 رقم داره کجون بریم شیفالانگو رقمی 3 رقمی 3 21 رقمی 4 رقمی 4 11 رقمی 5 رقمی 5 20 رقمی 6 رقمی 6 20 رقمی 7 رقمی 7 10 رقمی 1 رقمی 1 21 رقمی 2 رقمی 2 خاکی کنید شیپالانگو bu رقمی اومد اینجا 21 kadar اینجا 21 اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم شیپالانگو وارا 300 روبلی شیرو نه وارا 300 روبلی من جنگیم اوکی وادرو کشیدار کنیم موشو بدرو جنگیم بریم دال شیرو نه بریم دال شی بولش میشی اکوی وادرو جنگیم هیچ کنه بعد هر شما کشون شیپالانگو بعد هر شما کشون چور هیچ اکر مجاز برای گذارونیم چور هیچ شیپالانگو وارش 300 روبلی هیچ کنه رقمی 3 و 1 وارا کرد 3 و 1 وارا کرد او پامیریم شیپالانگو 3 و 1 وارا کرد اکر امین رقمی 6 اکر اماد رقمی 4 4 6 بریم 1 2 5 سویبوش 2 5 چه 5 خولیگان 1 2 3 اوکی رقمی 7 2 5 7 2 5 سویبوش 7 2 5 اکر خولیگان رقمی 5 میریم دارشی 7 دو خولیمون شیپالانگو 7 دو خولیمون اکر همینجا رقمی 7 هم میگی بگم اکر همینجا رقمی 7 هم میگم بگی جواب نیست دوی خولیمون دو شیپالانگو رقمی 2 خولیمون او میگن شیپالانگو او میگن هم اکثر شما شیپالانگو رقمی 2 دوباره خولیمون دیسر او اکر روما رقمی 2 تمام همه کارتا پشت شیپالانگو میریم جنگیم سه نشون دار رقمی شما میگن شیپالانگو من نرتون بیدیم او شاشره او شوا بریم جنگیم اکر امین رقمی 6 7 اکر روما رقمی 2 بریم اکر امین جون 800 شاشه 200 او نمونا اکر ارمان رقمی 4 اکر ارمان 800 شاشه 600 رو دیگه نمونا اتویش 500 روبل دیگه نمونا اکر خولیگان همجا اکر خولیگان 100 دیگه نمونا اکر روما 300 روبل دیگه نمونا کنیم اکر خولیگان پول پارتا یا نه بگم 100 دیگه شمونه اکر خولیگان
400 روبل اومد اکادیون 100 دیگه اونا میره خشه پالانگو دالشی 1 2 3 4 5 6 7 همتون برد بری پیش روی اومد بگه میره شرینا کدوم میتونه او شوا 1800 روبل میره کافونو اکو اگونسی نمیره اگون کاسکاتون خواست میره کافونو رقمی چون 20 رقم پنکه خولیگان 20 رقم 6 20 رقم 7 20 رقم 1 11 رقم 2 11 رقم 3 کی رقم 3 کی دبوزی اکی روما اکی روما جان رقم 3 22 اوشا 20 20 توغری اوشا اکی روما رقم 3 با 23 رقم 4 4 پاس تمام 4 پاس میشه شی پارانگو رقم 4 خوریم اکی روما جان اوشا شی پارانگو اوشا اتا اکوی برون ای میدون رقم 4 خوریه برون ای میدون برون ای میدون او شی پارانگو رقم 4 خوریه آدمای تماشابینو او میگه رقم 4 میگه به جنگی خاطر رقم 4 شی پارانگو به جنگی برین دعوتش زنده باشه هم اکثر شده نه هم اکثر شده گل دعوا تاکن کفون ساکن شی پارانگو 4 مو خونیم و شده نه میری زنده باشین اکی امینجان شی پارانگو 100 روز دیگه اونا اکی دعوای نسخ خیر بجو برو دیگه اکی ارمد 4 پاس هد اخر اختای میومد 400 روز دیگه اکی خولیگان او اکی روما 300 داشتی 1800 تا دویم ارتکا اشجا اکی یقوبوف شی پاران خود 100 روبلی اکا جون خود 100 روبلی بریم یا تو دانش بریم شی پارانگو اکی روما رقمی 2 3 7 1800 اونا من دالشی اکی خولیگان داروی تنجا اکی ما در اکان سالسان او من دالشی اکی ارمات رقمی 1 400 دیگه اونا من دالشی اکی همینجور شی پرنگ ما رقم 6 100 دیگه اونو من دالشی اکی یقوب میگیری اکی یقوب اکی یقوب رقمی 4 میگیری شی بچه 1 2 3 4 5 6 او اکی یقوب یعنی شده نه رقمی 4 22 رقم 5 22 رقم 6 22 رقم 7 20 رقم 1 20 رقم 2 10 رقم 3 خونه 22 اکوی بارادور 200 روبلی برای شایان کسب داره اکوی بارادور 200 روبلی برای او میگن شی پارانگو اکاجون براش رقم 4 5 6 اکا ایوان رقم 1 بریم اکا روما 3 و 7 رقم 2 خولیم شی پارانگو رقم 2 او اکا ایوان رقم 2 که 2 سوی بوش نگیری اکا ایوان درامتیم وقتی
اکای یعقوب جان همجا اکای یعقوب جان اکای یعقوب جان 500 پاوستی 400 منگر کارتا دواره اکجان کارتا دواره کار میره دارچی همون میگیم رقم چون اکجان اختا شبجا کارتا دواره کار بله اکای یعقوب جان چون اختا شبجا میره دارچی همون میگیم شده نه هر اکسا شون شبجا زنده و سلامت باشین همون میگیم میرین دارچی تازه بزن 1200 رو شوا می جنگیم چون نشانه اخیر پا میریم اکای ارماد او مشی اکای ارماد 1400 دیگه او شرکت‌ها تا 1200 او میگن اخیر پا اکای خولیگان داورو تنجی 21 بعد نیست اکجان اخیر 6 21 اخیر 7 22 اخیر 1 او میلیون 28 کاس سه تولد او شبکه اخیر 2 خیلی سه کارو بخدا 20 اخیر 3 22 bu rakami ya akar o şage hep yani şu rakami çok 20 ben daha çok rakam falan o şarkı yerime tabii ki hazır tutarım ben daha şey au megen şöyle ne au megen yalla da o taşa kafa kafa sanki şokolango zinde o sarbala o şey zinde o sarbala o şey verin daha şey tota onun destor guna koy yani tariyoş tabii verin تقسیم کشه پلنگو 4000 اخیر بلین یک زد اخیر 5000 اخیر 2000 اخیر دمیرین میرین داشی اخیر روما اخیر جون 1300 دیگه اونا اخیر خولیگان او میشه اخیر ارماد 1200 دیگه اونا اخیر میلیون او اخیر خوب جون 300 دیگه اونا اخیر جون ما اخیر خوب جون 300 رو بگم کارت دبوزی میرم اخیر 2 او 20 رقم 3 او 20 رقم 4 21 رقم 5 10 رقم 6 او 10 رقم 7 22 رقم 1 12 bu رقم 7 به رقم 1 او شبکه من هزار اکای خولیگانجو پاس شرکت جون ما اکای خولیگان شرکت پاس شرکت جون بریم دارچی بوز داره o 2 dakika bu. Böyle şöyle ne var? Aum megan şöyle ne var? Akay xuliganjo paxto sheparan akay Roma hazır 400 geldim akay akay xuligan paxto ka akay irmad hazır o ona akay amijon akay o bude akay xuliganjo مثلا o maqsak nagus tasadushi merin akay xubjon ana
دوست دیگه اونا اکه همینجا پافتای شیپالانجون اکه همینجا اکه خودگم پافتای شیپالانگو او شروع نه ها اکسا شما میریم یا پدیل سکنیم با دو واسم که خیلی اکه همینجا اکه خودگانجون شیپالانجون او بودی اکه جون یا تلی جوتی چیکارش بود چیکار کنم اکه tamam aga ama ya پدیل سکنیم که دو کارتا خالی شد میریم اکه قورم همون کارتا که کافون سپارتون تموم شد چه سپارتون افهم اکه میره شیپالانگو اکه جونو اکه ایما پنجه میگه اول پاس اکه ما یا پدیل سکنیم اکه جونو رقمو خالی شد شیپالانگو اکه جونو اولی کولی من مشهور ایوز bu kaçı makamız bu karzo olmuş bence akacın o verin dalşi. Da o WhatsApp hadil çakır merisi şey parango. Tamam tamam akam önce şu şakta. Baya padil çakır o şey parango budur ya. Zaten çakır xuligan pas kar gay. Panca metre daki elma. Panca metre daki elma. Akı elma panca ekhe akacın. Saat geldi ona da rakam dori benim dalşi. Ham aksak şun şey parango ham aksak şun ve cangim. به جنگیم دالشیم به جنگیم اکو رقم میگیریم رقم شش رقم اینجا جو راکت هم میکنیم شیپالانجون راکت هم میکنیم یا پدیل تک odamı buduran شیپالانگو یا پدیل تک odamı buduran کی وضعیت توی خیلی تر بای داو واتسام پدیل تک کنم apشه داوی واتسام یا منتاگ یا منتاگ akadyon gol همین 22 دو منتاگ وقت akadyon میگیرم التماس زحمتتون بخشش تابی بچه‌ها بودن بازی خیلی کیف کنیم خیلی خیلی برام بشم و خلاصش من کیف فرام میشه بریم دالشی زنده و شیرین زنده و سربلند باشین ما با شما میفخریم ما شیرین با شما میفخریم گپ تمام میرین درس شیپالانگو زنده باشین همتون دا برای بازی نار تومیدم نار تومین شیرین او میگین شیپالانگو او میگین میرین هر کم تک میرسه شیپالانگو می دوانی میرین مکبوزی را ای گلی گندم ای خدا دختری مردم او گلی گندم ای خدا دختری مردم میرین خاله اعظم زن اونوی دختر دامازن دختر تکی میبره هم همینجا شیپالانگو اکه همینجا نماز میکفونو شیپالانگو میکفونو میری دالشی
اگه همینجا 500 که 400 گرد باشه 50 میره و رقمی 7 در رقم 1 7 دادم او 7 در رقم 1 بره رقم 1 20 رقم 1 رقم 1 20 رقم 2 او 21 میشه نه رقم 3 هم اکثر شوشه پلنگو 20 رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 11 رقم 6 که همینجا نیمو رقم 6 21 این رقم 7 رقم 7 20 21 21 اینو بگیریم 11 بگیریم اینو بگیریم 20 بگیریم شه پلنگو 300 روبلی برا اکوی برادرم مرحمت 300 روبلی برا میدونه شه پلنگو و کجونو براش رقم انا 2 رقم 6 میجنگیم اکه ایرمت پاس برا دفتر هیچ کنار داره داشت باید هر چون میکشه رقم 2 رقم 3 دنیشون از 6 میریم 2 6 میکشیم شه پلنگو هیچ که باید 300 روبلی داره او مردم یک هفت یک پنج پاس کرد یک پنج پاس کرد میریم دارسی میریم 2 6 برای کرد که ایرمان رقم 5 درار دای اکه ایرمان رقم 5 میریم هیچ که خطی اکه نمیدونه شه پلنگو برادرم مرحمت رقمی 1 3 4 7 1 3 4 7 شه پلنگو او نباشه خمیلی مگنی شه پلنگو برادرم رقمی 1 7 1 3 4 7 مخوله نه یا خوب یون نه هم میرسه که پافتور پاس میگه میریم رقم 1 3 4 7 خولیا اکه ایرمان هیچ کنه داره بدونم تا اکه ایرمان ندارم بدونم بود او میگه شه پلنگو او تمام اصلا قبل نیست ای پنج میکشه شه پلنگو الو اولا نکه جون نیاکا اکه رومایی گرم میشه که گرم برام میتونم پول تلفن بشه بچه گرم میشه که خوب گرم میشه که گرم میشه گرم میشه که همین برای گذار شش آنها شب اسکول کن اکه ایرمان 900 800 گرم اونم بریم ویگیش 800 بود اون میگه میبره رقمی 5 رقم 5 او 30 رقم 6 22 رقم 7 20 bu raqam 5 o şaka yaxshi shoqada ki zat o şaka men dashi şey palango vaziyatı turbay se raqam qo'yishi 2 3 7 benim avum mega akor raqamga men dura şey palango raqam mega 2 3 7 qo'la sheri na 2 3 7 qo'la şey palango men jangim avum mega şey palango avum mega Potaonen دوستان گوشه هات پلاکر رقم چی کنم 5000 رقم شاش بریم اکای روما از 400 یوسی رکتا کاکاجون هاز رکتا میکنه در کدوم وقت مرزان دیگه شده شه پلنگو رقم خولی سه رقم خولی شه پلنگو سه رقم خولی اشتری نه دو سه 6 گاب نیست
دوستک بگیم از یک مثل اکی ارماد 5-1 انا 800 دیگه 1400 انا 1000 انا 200 دیگه 600 دو شکا اکی انا 200 اکی 200 اکی امین 200 دیگه اونا اکی خوب جون 100 دیگه اونا چند خولیمون 200 7 6 خولیمون 7 6 شیر پلنگو 7 6 مخوله شیر نه 7 6 مخوله شیرو نه رقم 7 رقم 6 مخوله شیر پلنگو رقم 7 رقم 6 مخوله که جنو اکی ما پول دراف که جون او شوشوا خیلی که مردم گلوز کردن چون رقم 7 رقم 6 خوله شیرو نه رقم 7 رقم 6 مخوله میریم جنگیم شیر پلنگو رقم 7 رقم 6 خوله که جون در رقم خولی دارم در رقم خولی که بودجه بوده نمیشه این نار تو میشه پلنگو ما بوشمو میفخیم گپ تمام حاجبو جان کدوست حاجبو جان کدوست شیر پلنگو حاجبو جان کدوست میگه عزیزه گپ سر کنید عزیزه گپ هفته اکای خوب جو هفته که بیتو در کجا آد اونا میرین دالشی خیلی کفن رقمی شش میگه میشه پلنگو 5000 رقم 6 میشه رقم 6 20 اونا شو رقم از پاستا رقم 7 31 او تمام 7 شو رقم 1 20 رقم 2 21 رقم 3 23 رقم 4 20 رقم 5 خاک خنود بو رقم 7 او شاکه بریم رقم 1 او میگه شیرین او میگه شیر پلنگو اکوی بیرونا اکوی اگه کسی دست شیرین رقمای خولی دوره شیرین رقمای خولی میره دالشی میره دوره رقم میگه شیر پلنگو میره رقم میگه می جنگیم او اکاجون رقمای خولی بولم من ها 7 رقم یک بریم هم اکثر شو شیر پلنگو هم اکثر رقم 6 مون خولی های رقم 6 مون خولی بوده بریم اکا ایرماد 1000 بمونه اکا همین او اکای خوجون انا 400 دیگه آبی کتا زد نه دال شیر پلنگو رقم 1 رقم 1 20 رقم 2 21 رقم 3 11 او رقم 4 11 رقم 5 10 رقم 6 12 خاکی خنه رقم 7 11 bu raqam 2 aka o şanga var size правильно 11 to'g'ri o şaka ve dalshi tamam agar 400 رو تا رکت هم میکشه falan در واتساپ میاد که 400 حرکت میکنیم انا شی پلنگو رقمی 7 4 6 خوریمون 7 4 6 خوله شی پلنگو 7 4 6 خوله اگر خوب جا در واتساپ میگه من رو من خوب جون حالی جوش دا که سوم میگذاره جوش دا بره شری دا 7 4 6 خوله شی پلنگو رقمی 7 4 6 خوله میریم دو سوی دو 6 اختر دو 6 اختر کجا دو شویه جواب سه پاس بکنه که میریم
اکر همینجا شیپالانجون کدوم رقم میگی؟ یا 2 3 2 6 میگم نفهمیدم چه بچه. بریم. اکر علمات رقم 5 1 800 گردونا. اکر همینجا 2 6 گفتگی 2 6 رقم 2 6 شیپالان 400 گردونا. 7 4 3 خلاص. اوکی تمام شد. گاز کجون شیپالانگو زنده باشه که کجون خوشون شینا نارد مکجون شیپالانگو رقم 7 4 3 خلاص مکمه سی پادلی سر که دو واسه چه بدونم بازی کنیم شیپالانگو سه رقم خلاص چه باز میکنیم 7 4 3 خلاص 7 4 3 خلاص شیپالانگو 7 4 3 خلاص گپ تمام هویو جان که شیپالانگو گپ تمام میگه از دیگه سر میکنیم 7 4 3 خلاص شیپالانگو 7 4 3 خلاص مومن 7 4 3 خلاص شیرو نه 7 4 3 خلاص اکجون رقم 7 4 3 خلاص شیرو نه شیپالانگو گپ تمام رقم میگه شیپالانگو رقم 7 4 3 خلاص هفت چهار سه مون خلاص شیپالانگو اکوی رقم گیریم میدونیم رقم میگیریم به جنگیم میدونیم رقم میگیریم به جنگیم او میگه شیپالانگو اکثر شام و این شیپالانگو گپ تمام اکجون رقم 7 4 3 مون خلاص رقم 7 4 3 مون خلاص شیرو نه رقم 7 4 3 خلاص مون اکجون میدونیم رقم میگیریم شیپالانگو میدونیم رقم میگیریم شیرو نه او یک پنج پاس اکه ایمات $1000 اگر اکثر نکنم نویسه که پاس بشه خوب های کمی خوری دونیم چی غیر دو شش هم پاس خوری های غیر دو شش هم خوری شیپالانگو می جنگیم شیرین نار یا قسیمان اکه امیجان و اکو امیجان اکه امیجان صحار قسیمان طول قسیمان شده این نار بیم اکه امین شیپالانگو رقمون خوری شیرین نار رقمون خوری یای میره شیرین نار رقمون خوری دونه شیپالانگو رقمون خوری می جنگیم نه که رقمون خوری اکجون رقمون خوری دونه شیرین نار رقمون خوری غیر رقم دو شش هم خوری
Ardış Peyruk tema dibi vai sarışına gani. Vadi peşin. Ne vadi peşin o. خیلی اکادم آخرون کاراتر یه همه ترسی به خطی اکاد بزنه که اکاد همین جون اگری بعدی 15 پاس میدونیم اکاد هیچ کنامون که کده وقت پیشین شده گدا کمی خیلی پیشنم میخونیم بیم ایسر از سیکا پول نماده پارتیم و ادامه پارتایی درمادان دیدن میگه من نسی که 15 پیریف میبیم با می جنگیم اکاد جون چی گفت اکاد همین جون داده است و 600 رو بدور اکاد جون کارتو دابوزی نیست اگر کارتو دابوزی باشه 400 دیگه دونم اکاد جون اوکی اکاد همین جون میون زنگ میزنم شه بچه ها میون زنگ میزنم میدونیم گام نیست خدا نگهدار. Gavnes Cameron Gavnes.
Ekrem kesin hata var. Şu an arka ekrancu. Ekran. Hama kısa şun şir palango. Hama kısa şun adin. Aum bege şeruna. Me duruy me jangin şir palango. Me duruy me jangin. Ya kamu kholiya şir palango. Me duruy me jangin ya kamu kholiya. O akay pardabı şu akay pardabı panj var. Panj odan durakacağım. Akay pardabı çok şun şir palango. Du şaşam odan dura panj odan durak. Du se odan dura panj odan durak akay pardabı. Etoz du şaş odan dura bu panj. Akay pardabı blogger şumadı blogger mu botume fakhrin blogger. Blogger. Akay afto rakam çor. Akay afto kuşan şey palango ham aksak şumadı bel peri boza sarmeti. Akay afto rakam çor. Verin darçi. Rakam panj zayn takacağım. Rakam panj akay şeray. Push. Azgın delay. Verin. Koman zan. Soy boş ona boşa metu takacağım. Soy boş ona boşa kabres. Sevdi. Akay pardabojum میگو که دو شش محکم akay pardabojum. دو شش. akay aminay. من بازی رفت حساب لکه همینجا پیریف کردم پیشی خونه رفتم بچه کارتوشون بود اول من اکه امینه زمتون نباشه که داخل میتوشه بچه یک هفت سه انی خولیای اکه پردابو یک سه تمام اکه پردابو یک سه اخدر بینه دارچی اکه پردابو شیپالان رقم یک سه عون به بلاگین اکه چرا بیادم یک سه داکه پردابو دو شیپالانگو هفت خولیمون هفت هم اکساق شما شیپالانگو رقم هفت خولیمون عون اکه امین سلام علیکم جون مدور اکه جونی ما افراس آرتی tamam. دو شاش اکه امینه شیپالانگو اکه امین رقم دو شاش گاوز کم جون بریم بلاگ شما دی بریم شعر نوش کدوم بوده کمورک کدوم اکه شعر همینجا اکه شعر بلاگ میشه کنم اکه افت اکه افت اوخی موزی دیدن اکه افت اوخی اکه چهار گوشت اکه نمیگه اکه همین دو شاش اکه اکه جون ما اکه افت اوخی اکه شاش اکه گوشت ما من ندیده چهار دیگه شده بود چه بچه خیلی هفت تا بیوت اکه جون هفت تا اکه ما هفت تا بگی اکه ایمان رقمی هفت خیلی اکه بیا اکه بود اکه اکه ایمان رقمی هفت راکت هم که شی پالانگو اکه شی سلام علیکم اکه جون رقم پنج گیرد اگه بدون اکه جون ما تمام خب ما سرش اکه جون بود اکه جون کام بودی پراتو سر شده خب اکه جون میره شی پالانگو اکه هفت اونجا سلام علیکم برا نیاک اکه جون اکه که دو رفت شی پالانگو برای میا یک جان خوز بو خول میشه که هفت جون میتونه اکه دو من ندیدم بخت اکه تو خیلی چهار گوشت اکه با ما اکه ایرمز با ما اکه انا پاردا تو یک کاف شو خلا کدومش ما اکه پرزم کدومش میگه اکه او ما چیکه بو ایلاز گارد میری اکه هفت جو اکه شیل پان دسال که سال دیگه اونا اکه پاردا بوی اکه پاردا بوی چند سوری کردی هم اکثر شو شروع دار باز خولی میشم بگیرین اکه پاردا بوی 500 روی کردن
رقم یک سه دیگر نمونه بریم دارچی اکای شیر اومد پولش اکای ارمات شیر پلان 400 که 300 دیگر نمونه اکای همین 600 400 دیگر نمونه اولی بو همین خولی بشه بو بگیریم اکای اما اکای هفت رقم در رابطه اکای پرده بود بیا یک پاس که در رابطه بود اکای پرده بود یک پاس در رابطه بود اکای هفت رقم از کنم کس نمیشه میریم اکای پرده بود رقم در پاس یک پاس هم در رابطه بود اگر هو بگو نه بگو اکای هفت همینجا رقم در رابطه بود اکای هفت همینجا اکای هفت تمام اکای هفت رقم یک همه گیری اکای هفت اکای پرده بود رقم ده خدر دو سه اکای همینجا افته 500 دیگر نمونه 500 دیگر نمونه میریم تمام اکای هفت همینجا اکای هفت یک چور تمام اکای هفت رقم یک چور 500 رو که 300 دیگر نمونه جون تمام 1 2 3 4 5 6 تمام هم برای شانس بیس اگه پرابلم 500 اومد جون 500 اومد اینا به خفگی باید میشه تمام شیر پارانگو میکشیم حالا یک تو دواد میکنیم با میریم اما توندا بود بوری پیش روی اومد میریم دار شیر پارانگو میریم دار شیر انا که بوزه سال میتیم ای تا توانه دوستان را گم نکنید ای درم دوستانی مهربان را گم نکنید درم اکای من اون میگن شیر پارانگو هم اکثر شو شیره نه هم اکثر شده اکا جون اول یک تو دواد میکنه تو داخل بمیریم شوی جنگل سلام علیکم شما اکا جون ای بادشاه اوه رقم دو میشه پالانگو ای تو ته بقدرش اومد از این خوبوده کاس میزنه همه تون بود بوری شه پالانگو اومد بود بوری اکدومان اکه همین رقم شش ایخته گوتی در بوده رقم شش ایخته همین تمام اکه شوی جنگالی رقم او چخت شه بچه رقم او چخت اکه بلاگ شما دی اوکی گابریز اما تو بود بوی شرینا اون میگه میریم رقم دو شما دو رقمی دو میریم اون میگه بلاگ شما دی بلاگ ما با تو میفکریم یا تمام میخونم اکه هفت و 300 میمونه رقم یک چور اکه شه رقم 500 میمونه اکه پرده بود دو سه 300 میمونه اکه همین دو شش 500 میمونه اکه همین شش کلت 500 میمونه اکه ایمت رقم 700 میمونه میره شه پلاگو رقم دو اکه پرده بود رقم دو ده رقم سه ده رقم چهار اکه هفتو رقم چهار 12 رقم 5 ده رقم 6 ده رقم 7 22 رقم 1 11 bu رقم هفت اکه علمت oşange şey parango میرم رقم 1 ای اون میگن شیرو اینا اون میگن گلا او تا کردن که پون ساکن شیرو نه oşange parango oşan باله oşan شیرو oşan بره درشی زنده و سربلند باشین خانه آباد باشه شده نه خانه آباد توی در این خانواده مبارک شود یا از این رقم دو میریم اکای شیر همینجا اکای شیر پلنگ همینجا اکای شیر میریم دال شیروی نه پرده بوی دا پراوینا اکای هفتو 100 روبلی دیگه اونا اکای شیر او میشی اکای پرده بوی انا 100 دیگه اونا اکای همینجا 400 دیگه اونا اکای ارمان هفت انا 300 800 روبلی دیگه اونا میریم دال شیر رقمی یک رقم یک شروع 20 رقم دو رقم دو 11 رقم سه 22 رقم چهار 20 رقم 5 20 رقم 6
20 رقمی 7 خوش کنید شیپلنگا گپ تمام بو رقمی 3 که اکه پردابو اوش چا شیپلنگ جامرگا دیلا برگا بریم اکای انا افتو شیپلنگ هر رقم پافتورا کنیم اکای شیر پافتوری اکای شیر بریم داشی به زنده و سربلند باشه هم اکساق شون شده نه هم اکساق شده اون میگه بریم داشی اکای شیر پافتوری اکای شیر شما هم اکساق سه در رقم شور میره شده نه اکای شیر اکای افتو پافتوری اکای شیر اکای افتو پافتوری شیپلنگو بریم داشی باش او اکای افتو همینجا اکای افتو اکای افتو 400 دیگه اون 500 دیگه پارتوتی اکای شیر پافتوری اکای پاردابو دو سه اکای سادوش کارتاز اکای 500 دیگه اونا اکای همینجون 300 دیگه اونا اکای ایرمان 700 دیگه اونا اکای شیر نیستا ما پافتور اکای شیرجو راکت میکنیم اکای شیر راکت میکنیم شیر فلان راکت میکنیم اما کسا شون شیر نه او میگه شیر فلانگو بریم دارش او میگیم نار تومون شیر نه اکای شیرجو راکت میکنیم شیر نه اما کسا شون اوچیا راکت شوی جانگا راکت مودام بریم اکای شیرجو راکت میکنیم بوزه دامو تا که شیر فلان دامو میتیم اما کسا شون شیر نه och اکای پاردابوجو پولا پارت کنم شون پولا نکنه چیکارشون شیر اکای شیر پول شما 100 روبل دیگه شما میره شیر فلانگو 3000 رقم 4 میریم او رقم 4 اکای افتو رقم 4 ای انها گلباغ و باغ 23 گپ تمام سلام علیکم رقم 5 اکای شیر رقم 5 11 رقم 6 20 رقم 7 20 رقم 1 20 رقم 2 گپ تمام 20 رقم 3 او 31 میلیون پیونی چورا شکست بریم رقم 5 او شواکایی انا با پرده بود او شواشه پرنگو و هم اکتاب شون شوینا زنده و سربالا مشین به جنگی او میگه شوینا او میگه 3 نمار میلیون چورا شکست نکنم میلیون چورا شکست بریم درشه زنده و شوینا 31 که برم میلیون تبیش کنید جوی گپای جوی بحث رو خیلی خواب من میشینیم او میگیم تموم او میگیم گپ تمام گپ تمام حجبو جان کنید بریم اکای افتو 4 سالش شبکه 200 دیگه اونا اکای شیر اومشی اکای پاردابون 100 دیگه اونا اکای میلیون 200 دیگه اونا اکای ایرمان 700 دوش 600 رو دیگه اونا بریم دالش شیرو اینا بریم دالش او شیر پلنگو رقم 4 حجبو گپ تمام دیگه فکر رقم 4 20 رقم 5 20 رقم 6 22 رقم 7 گپ تمام 20 رقم 1 20 رقم 2 گپ تمام 10 رقم 3 12 بو رقم 7 اکر ای رقم 6 اکر اوش میگیم بریم دارش رقم 7 او میگه شیرو اینا او میگیم اگلا دا اوتا کده کپو کپونا سال کدیم بریم دارش بچه بریم دارش اکر شیر پافتور اکجون بریم او زنده و سربالا و شیر پلنگو و زنده و سربالا باشین ما با شما میفخره تمام اکای شیرجون پافتور باشو گرسه پافتور خدا بریم درشی رقم 6 رقم 7 بریم
شاش که اکه همینجان اوش شاشه falan. او اکه شیر پافتور اکه شیر اکه هفتو شیر falan o نمونا اکه شیر پاف اکه اکمادون سلام علیکم خوش اومد اکه جون انا اکه پوپوری اکه پردابای بلوگی hazır nehsa da şakacağım ana Drakhadır hafsa geldi ona aka minjon dusa da şişe bacha kartaza hafsa geldi ona aka elmat pansa geldi ona hasuli aka akmalı hol mesela mafya rakam cevap alırsa aka şer hamca aka şer aka şer cevap aka rakam tamam tümeni rava o aka pardaba baxt aka popuriya baxt aka macam badi yak odan o konuşu metin gabrez mesela aka şer cevap mesela şey falan Neyse. Akay şoy cangal hamca şoy cangal. Neyse. Akay akmal akay panca megiri. Akay akmal akay panç kola megiri şakacağım. Au şey parango cevap etme akacağım. Akay akmal agar akay bu daxil metin şey başa. O. Akay akmal rakami panç. Akay akmal akay tamekrin. Akay babacığım da o çabene suyun yakın odan xil şakacağım. Akay bobo. Ne akay bobo. Şey falan da o şeyler sonra yakın odan xil şeyler meyse xoliş amacağım. Akay akmalcı akay tamekrin. Ya komera şey falan go rafting. Rakami haf. İstiyak. Tamam rakam rakami dı. Rakami haf bisay rakami haf bisay rakami yak. Bistedı. Rakami dı. Da. Rakami sey. Bistedı. Au rakami çor. Au si. Si. Rakam pan. Bistiyak. Akak macun roy kangi khizak şebaçan rakami şaş. Çok kınık. Bu rakami çor. Akar o şamegim. Benim rakami pan. Akay macun akite kadar bir akay macun. O şamegim akayı ana. Aftoya. Akay afto o şöyle kendisi karışık ne dersi. Zinde boşu şöyle zinde boşu. Yolla da o takade kapon ha sarkade ne dersi. Ne dersi şöyle ne dersi. Au akay man o şamegim şey parango ham aksak şöyle zinde boşu. Meri. Şordan akay pan akay afto de akay ana. Akmacun coş akay pan. اونجا اخه پول پارتیا بریم اکه هفت آبی کارتاز از 400 دیگه اونا اکه اکبر اکتاک پرده بود 500 دیگه اونا اکه همینجون انا 600 دیگه اونا اکه علما 400 دیگه اونا بده دارشی اکه اکما 400 پاوسی 600 دیگه اونا کارتاز بودی رفتیم اکه 5 اکه اکما اکه 5 11 اکه می 6 اکه می 6 20 هم aksak şon şey panago rakam ya 22 rakam ya au bisyak rakam idi au khok khnız da rakam ise au 22 ana ha rakam ço au bis şey panago gap tamam 22 akoy bana درست hesabı bana mı durayım akoy bana درست hesabı bana mı durayım ve canın da var hesabı buna verin Akadunu varaş şey parango. Varaş rakami haf rakami sey. Akay afto rakami yak. Ve şey parango varadro. Akoy varadro. Akoy kiname dura iltimos pas verirsin şey parango. Şaşkay. Rakam çana gelsin. Akay akmal. Tamam rakam panca megir aka. Akay Ali çor vara mega. Akay Ali John na dura metin gamet çor söylemişken. Akay afto. Çor akay Ali.
اکای رقم چور اکای افتو پول دوم اکجون یا خود راسو 300 من یک بارش که دوام میدروی رقم 5 رقم با ما میته بریم دارشی اکای شو جنگل خوندمون نمیشه شپران اکای بابو رقم 5 بریم دارشی بالا پاس گاب نه زاوار پاس بر بریم رقم درو اکجون اکای علی رقم درام بگی میگه اکای علی رقم یا کی رقم درام میگیره دو چورون دا اکای پارا درو گاب نه دا پراتو رفت پولت نمیاد اکجون راکت همه کاکای بابو اکای علی جون راکت همه کنشه فلان جون بریم دارشی بریم دارشی اکای علی پولت نمیاد نه بعدم کیلو اکای علی اکای احمد جون 400 رو بودم اون کارتا بودو 300 گرم اکای جون بریم دارشی او پولت کی میکما اکای علی بعدم کیلو اکای علی اکای موچا اکای بابو باخت اکای خلص بدی فایل کنم نبودی شه بچا هفت نشون رقم یک بریم هفت نشون دو بابو بریم اومد اکای علی جون پول دماغه شه بچا پول دماغه بریم دارشی او مگه شروع نه ای بلا کدوم رقم بود یک دو سه چهار پنج شش ای بلا اینجا رقم سر کن هفت سه یک چهار پنج شش خولی ای بلی شش رقم نگیرد کو اکای امین شش نگیرفتی اکای امین ای شش سوی بیش نگیرفت کو اکای جانو بریم دارشی هفت نشون در رقم یک بریم یک هست دو هست سه هست چهار هست پنج هست شش نشون هفت هست بریم اکای پردابو سه تو داجازی کدوم اکای پردابو یک دو سه گاب نیست بریم رقم یک اکای افتو 100 روبل دیگه اونا رقم 4 دو اکای علی او میشیم رقم 5 اکای بابو او میشیم 1 2 3 4 5 6 دوست خارجی او بلاگت من بلاگت میره شی پلنگو رقمی یک میکشم کافون میکنم کافون شروع نه کافون که کافونموش نه به کافون میکنم بریم رقم یک 1500 رو دیگه شد رقم یک 11 رقم دو اکای علی 20 او 22 تویست رقم 3 11 رقم 4 10 رقم 5 20 7 خوش دواره بود 22 800 روبلی برای شی پلنگو ما قتل بوخ گامز دفعه کمر گازم پردو مردکی اینی خگاو خط کپات سو شی پلنگو وراش رقم دو رقمی هفت اکای پردابو سه میدور میگم بریم اکای برادرو 800 روبلی برای کی میدورو یا اکای بابو میگم میدورم اکای بابو رقم 5 اکای افتو رقم 1 میره شی پلنگو رقم 6 رقم 4 6 خولیمو 6 خولیمو 4 مو خولیمو شی پلنگو میریم دارشی اکادون اکای افتو 700 رقم که اکای بابو 800 رقم که اکای پردابو 300 دیگه رقیتا او میگیم دو نشون اسم میدیم همتون بوز بولی شی پلنگو 4 6 خولیمون میریم شیروی نه او میگیم اکای امین رقم 4 اکای امین اگر رقم 4 هم میدونم کو اگر سوی بیشتر داره داخل میشه پاک میرم کپ میگیرم بره دارش شی پلنگو او میگیم شیروی نه او میگه شی پلنگو اکای امین 4 بگیرم هیچ کار رفته تا بگیریم نه اکای اینجا جواب شه بچه کشی کرده بره دارشی 4 6 خولی اگر اکای امین نگیره دو نشون رقم 3 بریم
اکه امین جان بگیریمش اکه امین. بریم 5 6 کنیم. یک دو سه اکه پرداخت مردک دوات سازم خیلی فکرم میده لبوی خیلی گپ تموم سر من وجه ویران شد. بریم شی پلنگو خیلی ویران شد. بگیم کی پول پارتویا اکه افتو پول پارتویا اکه جان او شدیم اکه پان اکه بابو پول پارتویا اکه بابو اکه پان پول پارتویا اکه پردابوی 300 دیگر اکه تکه پردابوی اکه پردابوی جون 300 دیگر اکه تا شی پلان بریم دارشی اکه امین اکه می شاش اکه 200 دیگر اکه تا بریم دارش اکه جانو اکه جانو اوجه میدونی 3 اودان پروتونیست من چخه میکفون اکه 300 اکه افتو ای اکه بابو که جوش اکه بابو پولش اکه پردابوی 300 دیگر اکه خود 200 دیگر شی پلانگو 500 خیر 1000 روبل دوزی این کامچه شش خوله شی پلانگو شش خوله اکه انا بابو پولش اومد بریم اکه پردابوی 300 اکه همینجا 200 دیگر شی پلانگو رکت میکنه شروع نه اکه بابو پول اومد اکه پردابوی 300 اکه امین اکه بابو پول اومد 200 دیگر اکه بابو جون برای 800 روبلی شی پلنگو برای 800 روبلی اکه افتو دوتا اکه همینجون 200 دیگر اکه پردابوی 300 دیگر شی پلنگو اکور اکه تمکه بمی کفون شی پلنگو اکه پردابوی اکه همینجون بند چند شدیم 1 2 3 4 5 6 5 ضربی 8 4000 اکه جون 4000 اکه پردابوی که جوش اکه پردابوی 1500 بود اکه پردابوی پولش اومد میکفونه شی پلنگو میکفونیم گپ تموم حجیبو جان کدوستد 1 2 اکه پردابوی 200 گرد اونا اکه بابو 200 گرد اونا اکه افت او میشه اکه انا همینجا شه بچا 200 گرد اونا ای روز پارت ساکنیم توی 1 2 3 4 5 6 5 ضربی 4000 روبل بگیش برک آدمو برای نگونسی میشه پلنگو اگه تو نگونسی برای میکفونون نگونسی برای میکفونون شه پلنگو همه توندا برد بوری اومد شروع نه یک بنام خوریم چی میکفونون شه پلنگو کفون کنیم بو کفونون شروع نه رقمی دو نشون هستی اکه ایرما دکسمی میری اکه ایرما جواب تو شه بده رقمی چوختی اکو جواب میتین شه پلنگو اکو نومید نمیکنی شه نه باشه نمیگیم هو باشه هو میگیم اکه همین جواب خود تو خبرونه شو برا میریم اکه پردابوی همجایی اکه پردابوی کفون اکه پردابوی همجایی چی گپ شد میکفونم رقمی 3 اکه پردابوی رقمی 3 11 4 4 کیای 4 اکه امین 21 رقم 5 اکه بابو 12 رقمی 7 10 رقم 1 او اکه افتو او
31 رقم 10 اومد و 23 زدی او شواکه 3 کارتک دوازی بود ما به تویش ببین رقم 2 او میگه شیپاگو من دار شیرین همه کسا خوش اومد بچه‌ها همه کسا خوش اومدین عقل نیست عقل پقل نیست اکای پردابوی ما به عقل خسمه گرفتیم خسته گرفتی بله او شواکه من دار شی همه کسا خوش اومد شیپاگو پایده کنه بله بله اکا یک مردم 5 دوازی پراسوی اخته شه بچه‌ها اکای امینجان پافتور اکای امینجان شیپالان اکای میشن اکایجان پافتور در کم صدقه بره دار شی اکای هفتو 3800 دیگه اونا اکای اکمال اکای 5 200 دیگه اونا اکای پردابوی او بشه جون اکای اکمال اکای امینجان پافتور اکای جون اکای ایمان 400 2300 دیگه اونا تمام اکای یک چون اصلا میگیرم اکای امینجان پافتور شیپالان پاس وشا نه اکایجون اکای پردابوی زود شات شیپالان دیگه میره شیپالانگو رقم 2 او 11 رقم 3 او خاکی کنون 10 رقم 4 او 20 رقم 5 او 12 رقم 6 او 20 رقم 7 او 20 oş şava rakam ya au 22 oş bolsun yak baromadaş soşidin yak baromadaş soşi palango jaburgadi yoşid xolay azamazan onu dixar zamazan بریم اکه امی جون جون هفتای شیپلان جون بریم او شوا اکه پردوای پافتور اکه جون اوش سون شاشره نه اوش مولسون اکه اکما پنج شاش جابرگاری شده اکه اکما جون شه بچه ادامو دا اوش تن شده نه ادامو دا اوش او خوری شدن تو ادامو برنه از سوس کنین شیپلانگو بود رویان بریم اکه هفتو 4200 دیگه اونا اکه همینجا پافتور اکه جون اکه اکمال 100 روبل دیگه اونا اکه پردابوی پافتور شده اکه تنه کشه بچه ها نوات مومن نمیرسن اکه با وجود خوری شد داخل متیشه بچه اکه مدام خطی با اکه پوپولگای شوی جانگا اکه ایرمان 200 دیگه اونا اکه همینجا جواب تنشه پرانجا پافتور بوشه اکه پافتور میگیم پاس بوشه اکه پاس میگیم نه بوشه اکه شد اکه بابو متون اکه همینجا شما اکه جون نارد بینون اکه بابو رقم شش همه گیری اکه بابو اکه پردابوی پافتور اکه جون گرم از اکه در واتساپ برس حال چون ازون تلکت میکنم اکه بابو هو اکه بابو رقم شش 200 دیگه اونا بره دارشی اکه پردابوی همینجا اکه پردابوی اکه همینجا اومدگه پول دکه بافکر اومدگه بنام اکه دومدگه اکه پردابوی نیستای اکه شوی جانگال همینجا اکه شوی جانگال تمام بود اکه رقم بتیم اکه شوی جانگال یا رقم بگی دوره میگیری یا سیره بعد اکه همین بتیم خیلی که پردابوی جوان دو بمرا سگی تمام شوی جانگال رقم 3 راکت میکنی شوی جانگال رقم 3 اکه راکت اکه همینجا رقم دوره میگیری اکه همینجا اکه همین رقم دوره میگیری شی فلان اکه همین دیلدور رقم دوره میگیری اکه جون اکه ایشن خشوان اکه جون
اکا 4000 رفت. اکا جنو میت همه اکا اوشتر. اکا امین همه جا اکا امین. اکا امین جواب تشه پلان. نه شما دا اکا ایش میتموش. اکا اکمالوز بیام ادامه بره رقم تشه پلانگو. جواب نداد. اکا ایش رقم درم بگیر اکا جون. بریم. اومد اکا ایش رقم درم بگیر اکا جون. آوا. اکا ایش رقم دو. اکا رکت هم میکنیم. هیچ اکای امین جون گفتی ها کنوایش کن گیرتون. اون شما پاسپورت گیرم. اکا امین جون گیرت نظر رقم تو دو خفایل کنیم دیگه جوان دیگه تو چی اکا برو گفتی که اکا دیگه بگیری کو. بریم. اکا ایش جون رکت هم میکنیم. اومد زنده باش اکا. اکا ایشون رکت هم میکنیم بوزه دوام میتیم. اکا ایشون. اکا شویم پشوی جنگا پولی خودم اگه اکا جانو. او چیات همه خونم اکا امین. اکا امین نگو اکا امین جون دلوارو امین دلدارو. اکا امین دلدارو. تمام. اکا رکت هم میکنیم بوزه دوام میتیم. شوی جنگا پول دوام نگم چور سرمون سه گرم کارتا دوازی. اکا ایشون اجدان اکا جون رکت کنیم تشه پلانگو او مردم اون خمیسه با بزرگ خونم میشم بریم. پول اکا بیویا. اکا ایشون جون که جوش دیشه پلانجون. اکا ایشون پولش اومد سه تا پول سریع شدن. بریم دار چی؟ او میگه شه پلانگو اومد اکا ایشون جون خورد. او رقمی دو. 11. رقمی 3. 20. رقمی 4. 20. رقمی 5. 11. رقمی 6. 20. رقمی 7. 20. رقمی 1. 21. شه پلانگو 11. 11. 20. 11. 20. او شارخه رقمی رقمی 2. او شارخه. بریم دار شه پلانگو. اما کسا خوش شده نه. او میگه شه پلانگو او میگه. او شه پلانگو. زنده و شیرین زنده و شیرین زنده و شیرین. تو تاونه دوست سفر. اکا ایشون پول دوم اکا جون یا خود طرف اکا جون 200 گرم اومده دیو خود طرف اکا ایشون پول دوم در اکا صدقه شه پلانجون می در اکا صدقه او میگیم ما با شما میفخریم. اکا افتو 600 گرم اونا. اکا اکمال او بشی. اکا ایشون 100 روبل گرم اونا. اکا بابو او بشی. اکا ارمات 200 دیگر دوشی 100 دیگر اونا. اکا شوی جانگار 200 دیگر اونا. میشه پلانگو رقمی 2. او رقمی 2. 11. رقمی 3. 10. رقمی 4. 12. رقمی 5. 21. رقمی 6. 11. رقمی 7. 20. رقمی 1. 20. شه پلانگو رقمی 5 21. 11. 20. 20. توغلی او شاکر میگه بریم رقمی 6. اکای بابا جون پافتوری اکای بابا بریم دارچی. هم اکساق شما شه پلانگو زنده و سربالا اومد روشین. هم اکساق شما شیرین هر نار کومینون. اکمارجو او شاشه بچه. او میگه اکای بابا پافتوری شه پلانجو.
بره درچی نه بره درچی او میگیم جواب شروع نه جواب متین بریم 15 رقم شاش شروع نه او شاکه اکما بره درچی او میگیم شروع نه او با پیش فقط با پیش اکای بابا هفتور اکای بابا جواب متین شه پلنجم بره درچی اکای هفتو 400 دیگه اونا اکای اکمال انا 500 دیگه او بریکارتات زاد اکای ایشی سیم خود او میشیم اکای بابو طوری اکا جون جواب میتشه پلان اکای ارماد او میشیم شوی جانگل 100 دیگه اونا نسا اکای بابو اکای امین جون دیلدور همینجا اکای امین دیلدورو اکای امین دیلدور همینجا شه پلانگو رقم 6 خولیش شروع نه رقم 6 6 اکای اکبر رقم 6 میتو تا 400 گردن اکا مرین اکای اکبر رقم 6 خدود مرین رقم 6 11 رقم 7 20 رقم 1 11 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 باشه هم 20 20 شو 20 نسای نستم یا میگیرم یا میمونم قباره به تاب شد چای 20 20 20 20 20 به تاب بارا باخدا خبر بارا به تاب شد رقم 6 رقم 1 دست ها دوله نه رقم تو درون کارت دا بودی پلاستوی 6 1 رقم درون گاب نه رقم صادرولی به درون تو صادرولی رقم 6 بدون دا کاکما همون صادرولی بودی نه دوره دا کای کروم تو شام تو اکا امیچ اکا اکما چی میگه اکا اکما اکا اکما 5 7 سر میام ویگ همون دو دام رو 700 رو کاملا تحقق میگم تمام تانی کشیدن و ساعت میگم دیگه بریم اکا افتو 300 دون اکا جون اکا اکرون جون 100 رو پارت اکا جون بریم اکا اکرون 100 رو پارت اکا جون اکا اکمال دامین ساگو بودی پراسوی تو اکا جون نشه پا اکا اکرون جون هول پارت اکا جون میکفونا پارت دارو کسگم تو شام کime gelme رقم 50 بیایم بوزه ما نکسیم بالا رقم 1 10 رقم 2 چی هم شد رقم 2 21 رقم 3 11 رقم 4 12 رقم 5 20 رقم 6 10 رقم 7 11 22 11 11 20 توغری o şahı 28 zar badı nereyim Gavri, takay majoq shoshi bacha. Diki bu. Akay shujo o shoshi faranjo. O shava. Tamam. Akay ekran raket ham ekinim. Akay ekran raket ham ekinim bacha. Beni dar shi rakam na farqidir. Akay shujo 700 ruble josh charchacha. Beni dar shi.
زنده و شروع نار رقم میدوزن رقم سمه من دیدی یک دستیم بازی میکنم تمام نه بچه ها بازی تایستن شه بچه ها بازی کردیستن بریم بچه ها بازی کردیستن اکه اکمالی و مالش اگه بود انا گفتم بود رو رقم تاکی ندارو وارده اکمالی 100 روبلی به اگر رقم داره 100 روبلی که ندارو وارده بریم اکه افتو 100 روبلی دیگر نمونا اکه اکمال 200 دیگر نمونا اکه ایشون 600 روبلی دیگر نمونا اکه ایرمان خشون اکجون شوی جنگل او مشی اکه اکرام رقمی هفت اکه اکرام جون 300 دیگر نمونا شه فلان میره دالشی کارتا da بازیای رقمی 3 او مگین 20 هم اکساخ شه فلانگو رقمی 4 20 رقم 5 11 رقم 6 10 رقم 7 20 رقم 1 22 رقم 2 21 شیپالانگو بو رقم 1 اکل او شانگه من رقم 2 او مگه شیپالانگو او مگه گلا داو تاک پافتو او شابالی اکل شوی جانگادو راکتا بکشه بچا شوی جانگا راکتا بکنیم من داوسی او مگه شیرین او مگه گلا داو تاک نه که کوکاکولا تاک دیم برین داوسی شیرین برین دالشی تو تاونی دوستان رو گم نکنید دوستانی مهربان رو گم نکنید بریم او مگه شیپلانگو او مگه در خمیت بریم اکای افتو اوش چا 500 دیگر نمونا اکای اکماجون او مشی اکای ایشون 500 دیگر نمونا اکای اکرام 200 دیگر نمونا شوی جانگال اومدن او مشی بریم رقمی 2 او 11 شیپلانگو رقمی 3 20 رقمی 4 20 هم اکساخ شون شیپلانگو رقم 5 21 او مگیم رقمی 6 21 رقمی 7 12 رقمی 1 10 21 21 اینا می درو گیریم اینا بگیریم اینا بگیریم 20 تا بگیریم 20 تا بگیریم اکوی برا درو 300 براش شیپلانگو برا می درو شیپلانگو 300 روبلی اکا جونو براش رقم 5 رقمی 6 اکا افتو رقم 1 بریم اکوی برا درو شیپلانگو برا می درویم دوباره پاس اکا اکرام رقمی 7 اکا اکرام جون سال دیگر اکتا بکشه بچه 2 3 4 شد سویبوش شیپلانگو برون میدون 2 3 4 دوباره خولیای اکا اکرام درام بگیره گا اکا اکرام 7 2 میریم 3 و 4 شیپلانگو برون میدون 3 و 4 دوباره خولیای 3 و 4 او مگه شیپلانگو بگیرم خانم تلقتایی میریم 3 و 4 او شیپلانگو میریم دال شیپلانگو اکا ایرمات 3 و 4 اکا ایرمات دوباره 3 و 4 گرفتای میریم دال چی اکا ایرمات جو 600 رو رکتا بکشه باشه 600 رو رکتا بکشه میریم دال چی هم اکساق شون شیپلانگو او میگیم زنده و سربالا موشه گذشت اکا اکرام جون گذشت اکا اکرام جون گذشت همه کارتو پول شگر 1800 رو شد اکا اکرام 3 و 4 گرفت میریم دال چی او میگیم شیپلانگو او میگیم میره شروع دار رقم 5 زد نشون رقم 6 میریم هم اکساق شون شیپلانگو او چابرگدی لبرگدی جابرگدی یو لبرگدی جابرگدی لبرگدی جابرگدی میگم می واکشه لنجر ساده خانم می شیپلانگو بریم اکای تو پوش شدم اکای هفته و شیپلانگو 200 دیگر اون اکا جون
Akay ikram haftadır. Akaydan çorsa hafta olmuşum. Akay elma pulu da oluştum. Buran oxşay palango ago tad buran çorsa sadiye pansadiye buran. Afto yak dı xatmeri. Du panc akmal. Okey yak du okey uftay. Çorsa değil. Akay akmal dı xati panc dı xati hafa yak xati dı. Raftiyan. Hiç kanamı Amerika fonşay palango rakam şaşay. Rakam şaş xati kime şey palango. Merem hiç kanesa ak. Hafşaş okey. Akay akmal xati rakam şaş meri çorsa değil. Akay akmal xati rakam haf meri şaş haf pansadi. Pansadi okey merim. Okey akay ki komedi. Ho boşa bu kafonu. Okey. Rakam şaş. Bistese. Rakam haf. Da. Rakam yak. Da. Rakam d. Yozda. Rakam se. Yozda. Rakam ço. 20. Rakam panc. 20. Şey parango bu rakam şaş rakam o şangı mı sezar. Mem rakam haf. Pansa da rakam haf metep haf akay ana ikram var. Amu megin şey parango o şava. Ha ne de bozi prası odan dola kajon. Akay ikramjon da bozi prası odan dola. Amu haf olacak kola şey parango haf kolya. Akay şoy jangal paftoy şey bacha. Şoy jangal paftoy şoy jangal. Au megin şöyle verin. Şoy jangal paftoy şoy jangal. Tamam abi. Akay hafta o olmuşum. Akay akma o butik karta zan la kanisa. Hazır saat gel ona pansa da bakam etti. Ey. Hazır sabah hazır saat gel ona pansa da bakam etti. Akay eşin çorsa gel ona. Akay bu ne? Akay ikram ana çorsa gel ona pansa da. Akay şoy jangal paftoy akay. Ne boşa şey parango. شعرنا رقم سه خوله بیرون مردم رقم سه مو خوله مو شپالانگو درانه سه اکای روما رقم سه میرن دارچی اکای روما رقم سه میرن دارچی یاکم اکای روما نه شپالانگو با رقم بودکن اکای روما دادون اکای روما رقم که شپالانگو اکای ارما دابودی پراسو داو شبنه اسمود اوکی گاو تکه کرونجون اکای ارما دابودی پراسو داو شبنه اسمود اکای روماجو رقم که بوده دومتی هو تمام یکم او شخصه اکای هیچ کنیست برین دارچی tamam arkadaşlar şu an akay romajo rakıta mekan boza devam edeyim. Akay akmajo o şu şaşı falan. Akay roma çorsa parsa sesler diğer şey ona. Beni daha şey rakami haf. Rakami haf. Bistiyak. Rakami yak. Bistese. Au. Rakami d. Omad. Yo bistiyak. Akay pıldım akay roma rakami se. Bist. Rakami çor. Bist. Akay panc. Bist. Rakami şaş. Bist. Bu rakami yak o şamem rakami d. همون میگه شی پلنگو هم اکساک شون شیروی نه هم اکساک شما دیم می جانگیم شی پلنگو می جانگیم
زنده و سربلند و شیرین همه کسا خوشان شیپالنگو به جنگیم شیپالنگو به جنگیم او هفت بیو اگمو هفت بیو بچه هفت بیو خیلی بریم یا از اصلا میدونیم شیپالنگو بریم اکه هفت 400 گرد اونا اکه اکمال 900 گرد اونا اکه ایشون انا 300 گرد اکه ما اکه ایشون جان او میگه شیپالنگ اکه اکرم 300 گرد اونا اکه شو نست اکه روما 200 گرد اونا 1 2 3 4 5 6 7 او میگه من رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 11 رقم 5 10 رقم 6 11 رقم 7 12 رقم 1 21 21 اینو بگیریم اکو بو بالاش 300 روبلی هفت چور میره شیپالنگو بالاش رقم 1 رقم 2 اکه هفت رقم 4 اکوی برادرو برا سلام علیکم اکه یعقوب جان 400 روبلی در دست مداری با چی گذارم گفتون در واتساپ نیست که من یعقوب جانو در چی گذارم اکه جان اکه اکرون رقمی 7 5 که 5 نمیدونم 5 اکرون میره شیپالنگو رقم 6 4 دواره خولی های این 4 بودم 6 3 خولی مو شیپالنگو رقم 6 اکه یعقوب جان 400 رو داری در واتساپ نیست اکه دست اکه جان بالاش بله بالاش 6 3 خولی های 5 اکه باید رو رقم خود 12 اکه 5 اکه اکرون رو گفتیم در برنامه دور خوب شیپالنگو رقم 6 3 خولی هیچ کنار دور اکه گفتیم اکه همینجان نبودی اکه جان بالاش اکه همینجان 6 3 خولی های اکه اکمال جان خود 900 رو داری میره شیپالنگو 6 3 خولی مون یک کسی گم بوده کسی بچه ها بود جنگن شیپالنگو اکه اکمال 6 گم نیست اکه اکمال رقم 6 3 خولی مون شیپالنگو 3 خولی چمون میریم دو نشون ده اسه میریم زواره رقم 3 خولی مون شیپالنگو هر شبگی یکم نیسته اکه امینجان رقمی هر شبگی اکه امینجان انا 3 را بگیرم تمام اکه امینجان پیش همه تا اکه امینجان نیسته هر شبگی رقم 6 از سوله بشید اگر 3 تو خولی بود 3 را بگیرم میتونید اکه ایرومد چون جامد ما حیرم اکه امینجان 6 از سوله بشگیری اکه امین 6 از سوله بشگیری سوی بش صحیح باشه پلنجان سنش میره رقم 3 همه تو بود بوله 1800 متر شما اکه امینجان شه پلنجان 6 سوی بشگیری اکه جان میره دارشی اکه افتو 100 دیگه دون اکه جان اکه اکرام چند سو پاس اکه جان اکه اکرام 300 چند دیگه پاس اکه اکرام اکه اکرام 300 دیگه پاس میشه او رقم 6 اکه ای اکمال سوی بش 600 دیگه اونا اکه امین دیلدار رقم 3 اکه جان 200 روبل دیگه اونا اکه امین جان 200 روبل دیگه اونا میره دالشی 1 2 3 4 5 6 1800 روبل شوا تابع میزنه در میز میکفون شیپالنگو میکفونیم اوکی 46 500
شیرپلنگا رقم 3 خط کیمه را و یگانسومی رقم 3 خط کی یگانسومی شیرو نار اکم اینجا خطی رقم 5 خط میره یگانسومی اکم اینجا اکم اینجا اوکی 500 اوکی تمام دو سه سری اکم اینجا دو خط 3 خطی 5 رفت رقم 3 20 رقم 4 20 رقم 5 21 رقم 6 11 7 10 او ده رقم 1 او 22 رقم 2 20 شیرپلنگا بو رقم 1 او شوا میره دارش رقم 2 او میگه اکی هفته شوا شباچا تمام اکی اکرانجا رقم 7 پاسپا باشه زیر شیرپلنگا رقم فکر میره دارشی او میگه شیرپلنگا او میگه نه کن بیم هم اکسخ شون شده نه او شوانگ اکی هفت را برم رقم 2 او زنده باشه شیرپلنگا اکی هفت و 100 داشتی که هفته از اکجا 1700 دیگه اونا اکی اکماجا 400 دیگه اونا اکی ایشن 200 دیگه اونا اکجا نیما اکی اکرون 300 پرس 200 دیگه اونا اکی روما 100 رو دیگه اونا خلاص اکی همینجا خلاصه داود بساز خالی میشه با دم اکی ایمت تکجا رقم تست خودش است اکی همینجا دلدارو رقم 2 او میگیم رقم 2 10 رقم 3 20 رقم 4 21 رقم 5 20 رقم 6 او گام نیست 23 گام نیست رقم اینجا رقم 7 11 رقم 1 توکن او رقم 6 اکل او شانگه من رقم 7 او میگیم او شاکه اکمار او شاشره نه هم اکسخ شو شما شو هم اکسخ شما دی هم زوده شما چی با نکنه سخن رفته تا یا شهر شبیه اولی من که اکرون یک ایزومه که شو خواهتا میره دارشی اوه کومه بیچگه بشه اکه 7500 اونا اکه اکمال 1000 اونا که جو ترز ای توی 800 اونا که جو 400 داشتی اکه ایشون 100 رو دیگه اونا که جو نیما اکه اکرون 200 دیگه اونا اکه روما آمشیم میره شیرپلنگا رقم 6 رقم 6 برام 22 با بگو اگه جو سینه برو رقم 1 21 رقم 2 10 رقم 3 11 رقم 4 10 رقم 5 21 رقم 21 شهر بو رقم 7 شهر رو آوردیم زد او شواکا من نکنیتسا ایزو کشید من دارچی او شاشره نار سه پافتو گل زکر رو مجال نکتر کشه باشد
همه وقت شما شده نه همه وقت شما دیم خوشت نجدیدی وقتا تمام وقتا فخری جون میرسگیم تا بعد یه دو دام فتا جون تست رقم خودش تکه فخری جون میرسیم به جنگیم میره دارشی شما تکه فخری جون سلام علیکم و علیک سلام دیگه اگر فخری سلام علیکم دروالگی فقط اول دورید در رقم بگی با سلام علیکم نرد به مکه فخری جون زنده باشی شیطان جون زنده باشی همه وقت شما شده نه همه وقت شما جود بیو میره دارشی اکه افتو 1300 دیگه اونا اکه اکمال 600 دیگه اونا اکه ایشون اوش دیم اکه اکرون 600 دیگه اونا اکه روما اکه تر کشه بچه اکه روما 500 400 دیگه اونا میرن دارشه پلانگو اونا شو زنده باشه که فخری جان رقم یک 10 رقم 2 21 او رقم 3 او 23 رقم 4 20 رقم 5 21 رقم 6 او سه دنقره میون پیونش سه شکست رقم 7 خاک کنه بو رقم شواکه بریم رقم 7 او میگه شیفالانگو میونو سه شکست اونا شما برای میونو شکست بریم دار شیفالانگو بریم دار شی این روز دوز شخص زایه نه این روز دوز رقم یک های سبزو پاس اکه که اونجا دامو بیرم تنشه وقت جو بریم اکه ارمات همینجا اکه ارمات اکه که اونجا مدامو اچتا بوده همین خونه باشم با داخلتون بریم اکه ارمان رقم ده خده بریم دارشی اکه ایشونجا شیپالانجا شما در کجانی ما زنده و سلامت باشی شیپالان ای نرزی وقت جو نری دا نر یه تو دانه جتی موسیقی موسیقی همون گاوره سکا بریم اکه افتو رقم یک رقم 4 اکه 1100 دیگر نونا اکه اکمال رقم 6 رقم 5 600 دیگر نونا بریم دارشی اکه اکرام شیپالان رقم 7 اکه جان نیمه که باشی شیپالان میمونه تا 500 دیگر دارشی اکه روما رقم 3 4300 دیگر نونا نمود که بزنی اکه ارمان رقم 2 400 پرسگی اکه جان میمونه 300 دیگر بریم دارشی باشد باشید زن زارده گاب نیست که فرق جون گاب نیست باشه بعد یک بودم از این دهمت دسال بولدورا وقتی یک جون اکه پوپلیون اکه گاب ندارم وای میشه اکه جون after سپرام خانمش موسیقی گوش کردن میشه اکه جون بریم دارشی بریم رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 20 رقم 5 23 رقم 6 22 bu رقم 5 اوشا اکه اکمال اوشا شبچه او مگه شده نه او زنده و شپلانگو خود پاس چرا داکه هم میبتیم تمام یک کسی بود بکنه گرم نیست اکه همینجا دیلدارو همینجا اکه همینجا دیلدارو رقم 6 5 رقم 6 میرید او مگه شده نه زنده باشی شپلانگو زنده باشی گاوه تاکه هفته جون اکه 7000 بمونا اکه اکمال 1400 دیگه بمونا اکه اکرام 400 دیگه بمونا اکه روما 200 دیگه بمونا
Aka Erman disa دیگر اونا anamel darşi. Aka Eminjon Dildorov şey falan. Rakamı çoğlametimi disa disa دیگر سی boşuna boşuna rakamı bigi. Merin. Rakamı şaş. 20. Rakamı haf. 11. Rakamı yak. 20. Rakamı 2. 11. Rakamı 3. 21. Rakamı çok. 11. Rakamı 5. 20. Şey falango bu rakamı 3. O şamagem 20. 11. Tobu. O şamagem ve rakamı çok. Au megen şey falango au megen. Akay hafta sonu hareket ettim dilijgav nez. O şaşe falango. زنده و شروع نار زنده و سربلند باشین گرم نیست اکادو گرم نیست اکای انا همین باشن گرم نیست اکای کروم طول بسن چوبت دارن که چور اگر خودشان بتونید اکای فخردین همجا اکای فخردین بلد دیالی چوشتا بدون شارمش بگذار بابا اکای افتوجو من اسمود افتو hazır. Ama akşam ek pil ben yapar. O kadar kadar buna pil tapar to şey bacha. Akay ikram. Akay akmal. Akşam çağırdı hazır. Hazır düşer geldi ona. Akay ikram. Akay fahrine sadece rakam şaba faiz bekliyor. Göz beden kom. Akay ikram. Rakam ya kabutu mud. Akay ikram rakam dirabutu mud. Rakam ya ka. Akay ikram rakam ya kabutu mud. چور هفتگی چور بازی داره یک دکه روما میتونیم بریم اکه اکرام 300 دیگه دوم اکه جون اکه روما انا 201 ساعت او میشی اکه ارماد 100 دیگه دونا اکه همینجا او میشی میره دالشی اکه روما رقم اخیر اوش میشه بچا میریم رقم 4 12 بلی اکه کارتاش زده بخشا کجون کارتا اتزاد کجون رقم 3 دادن بخشیش اکه روما جون 300 اکه جون ما کارتا از 700 روبل دیگه نمونه شی فلانجون میره دالش رقم 5 21 رقم 6 11 دو کارتا داریم تاکجون رقم 7 10 رقم 1 11 رقم 2 خاکی خنه 20 رقم 3 20 چیکار شد 10 هم بگیریم 11 هم بگیریم 21 bu رقم 5 o şaka 21 دار بره دارش رقم 6 ama kısa şuma değil او نگه şey پلنگو بره دارش şey پلنگو 5000 رقم 6 بریم آن اکی رقم 4 خالی شد اکی انا اکرام رقم 4 بوده بود او تمام یاد رقم خودش اکی فخره دارم میگم بیا که بجای بره دارشی اکی گپ جون اکی داوش شب رقم 4 şey پلنگو اون اکی فخردین بخت اکی ما فخردین رقم اکی اکماجون 1200 geldi ona ka. Aka ikram sadır bil geldi ona hafta çor eftay. Aka erma 500 geldi ona. Aka erma o meşe avcı olmalı yak de se çorpan şaşa. Hava da murd var şey falan go. Aka mi şaş. Bistiyak. Aka mi haf.
20 رقم 1 21 رقم 2 10 رقم 3 11 رقم 4 12 یاد تکه ماجون شفاق شو یخجما رقم 5 زنده باش که خود کنید او دیزنم 21 شفاقو اینا میگیریم اینا شفاقو سه سالبلی براش شروع نه گاب تموم من شروع نه اکه اکبر 5 وارا کو خطا که ما کیو داشته پلنگو اکه اکبر رقم 5 واراشی رقمی انا 6 رقم 1 اکه اکبر رقم 5 اکه اکرون رقمی 7 رقمی 4 بله خطا که خزو داشته پلنگو بدون شروع نه اکه اکرون دو رقم دو اکه هم کسی وارا بدون خطا که اکه اکرون اکه فخر دو واتساپ نه بله شروع نه اکو وارا بدون دو اکه رومن رقمی 3 اکه رومن رقمی 3 دو خولیمون اکه فخر اکه علی جان خوشحالی اکه بدونیم رقم خولی شگم بیشتر جون بریم اکه علی جان خوشحال اکه نالی جان نول هاف ای بچه دکی جوی اکه علی جان رقمی 2 اکه علی جان رقمی 2 دوارا میشه پلنگو اکه علی جان سازی خوبه اکه بیمه دکی جوی بچه چند خشتی کل بازید بخدو اکه داکونت بیا سلام علیکم بود دو جان سازی خوب بود برو اکه جان اکه رقمی هاف بریم اکه علی جان خفا مخشه بچه نوخی یک بونه بیا خطه بیا احول پرسی میکنیم موخی اما اکه همین جان بیا سوالمان است رقم چند خونه اکه فخری ها زبازی پراسو رقم در داخل میتونه اکه جان او چه داخل بود اکه جان ما با من بود داشتی اکه علی جان رقم تا میکنیم ولی بالاش اکه فخری جان بالاش اوکی مرسی رقم میتونه رقم تو میتونه اکه علی جان رقم تا میکنیم بچه علی جان نول هاف اما میگن شروع نه شپلنگو شش شده هاف بریم ای زنده و سربلند خوناباد وشین ای نه کمی شروع نه اکه اکرام جان خود شپلنگ 100 روبل دو اکه 500 دیگه بریم اکه اکمال 1600 شکر جان 1300 دیگه نمونه بریم دارشی اکه روما 500 200 دیگه نمونه بریم دارشی اکه اکرام 500 اکه علی جان کجاش اکه علی جان میپره بو اکه علی جان پول پارس پولش اومده اکه اکرام جان 500 دیگه شپلنگ جان بریم اکه اکمال اکه 5300 اکه اکرام 74 اوشدیم اکه روما 200 دیگه رقم 3 انا اکه امین علی جان پول دو اوشدیم میریم میکه خون شپلنگو همه ده همینجاییم 5 هفت میری 5 خط هفت میری شپلنگ 7 خط 5 میری گسمی 7 خط 5 میری 500 اوکی 7 ها گفتار اکه علی جان همینجایی رقم 2 میکه خون شپلنگو رقم 7 رقم 7 20 یک دوباره بدون یک یای اکه روما رقم 1 22 رقم 2 اکه علی جان 20 رقم 3 اکه روما 12 رقم 4 10 رقم 5 22 رقم 6 خب 22 22
شیپلنگو برای ششره نه اکوی برای درو مرحمت برای جنگین اکو نه صدی برای شیپلنگو برای رقمی یک رقمی 5 میرم دو یک هیچ کلمه دو شیپلنگو اکاجونو برای درو دو پاس گل سکالجون دو پاس بدای بریم هیچ کلمه باید هر شده بکسیم شیپلنگو نه سروری تقسیم تون کنم یا بکش باید هر تون اکل جونجا خوشای اکل جون دبوزی پراتو دو شبنه است شیپلنگو نداره تقسیم تمام اکل روما رقم یک اختار تقسیم جواب رفته و رقم دو اکل فخردین همینجا اکل فخردین اکل اکرامجون پافتور شیپلنگ یک اکل اکرام درمو آنا باگم شد هم 5 متر نه اکل اکرامجون تقسیم دادن نمیتونه خنامه دون با خودش میدونه اکل جون همینجا تمام برای که تقسیم شده خب ما نمیدونم چی بگه اکل اکرام خودش برای که نه اکل اکرام هیچ کس دیگه نیست ای بازی بگیم پس تقسیم میکنیو آخی گو دیم برا براش اکل اکرام او بازی گو سوخ نه تو زدی نه ایزا تمام جابرس انا تقسیم تمام اکل فخدین رقم دو ها خوله بگیری هر شا اکل با ما نمیدونم باش فرد نمیدونم که مقصد خلیصا یک رقم دو میری او تمام برای که با براش شیپلنگو ای با برای که شما اصلا موضوع سوختگی هست منه دارشی اکل اکمال 1300 داشتی جمعی 100 2200 نمونه کجون 1900 جمعی 1300 2100 چشید 1300 جمعی 100 2200 2000 او نمونه اکل اکرانجون شیوچه رکت بکنی آخه اکل دوارم نیستی کاکا او ما پرسیدیم گفتی که تقسیم میکنه تو 500 همه تا گفتی زن چه نمیدونه گفت مکه جون گفتی 500 همه تا برای مکه جون اخی با ما گفتی که برای شد نه اگر bu dura ma eser mekeşim hiç gama dura farkla dura. Aka ikram eğer bu dura eser mekeşim ton. Yo, aka ikram ha dura kamota begiri. Aka ikram بیو برای بود شیشه بچه ها اوجه کش دین تو در تمام اکا اکرام هفت چرا هر دش میگه یاد تاشا هر دش که باشه تمام اکا اکرام رکت میکنیم اکا رو مجون انا 200 دو شکل کارتا دا 1900 او به مرکه جون اکا ارمات برمالگیا اکا فخدین اکا فخدین هفت سوی بجگیر تا جون پاس کدای اکا میدرم میتم دا جون 1900 گل اکا رقم دیگه خودش با میتم اکا فخدین جون رقمی 2000 اکا فخدین حضورش رقمی 2 اکا اکرام رکت میکنم رکت هم میکنیم شیپلنگو به با میکروفون شیپلنگو اکا اکرام تا اگه وارم من اسم من کشیدم تقسیم شما میکنم خیلی تمام اکا اکرام رو ضبط میکنیم شیپلنگو تو نبینه میکروفون شو اکا دونم اکا اکرام پول چپارت یا شتوی بوده تماشا کنم او مرن داشی گذاشت اما اکا اکرام جون پول دوم اکا جون 500 دوم اکا 300 گل قبل اکا جون
Baba baka. Ola baka jun. Elim vay falan tuğriya ka. Tuğriya ka bozuş para bakım ka tuğriya. Aka ikroncu ve aka akmalma davasal zanzan mega ki aka pulizdaş ses geldiğinde mega maksat kafana şamega ibo varaş gibi aga ben bezedim. Tagda pansa mı dedim maksat. Ne konuş hem ya ucu vara kişiler bu sefer ucu sıktaki mişim da. Merim. Rakami dı. Hama tunda buri au aka fakhidin. Rakami dı. Da. Rakami sey. 11. Rakami 4. 22. Rakam 5. 12. Rakami 6. 21. Rakami 7. 10. Rakami 1. خود کنه چه پلنگا بور رقمی 4 او شوا کم به رقمی 2 رقمی 5 اکا اکرونجون نکنه سا او شوا اوش بولتو اکا اکرونجون چه پلنجون اوش چا شری نار او میگه شری پلان گلا دا او تا کنه کفو کفو از تا کنه بریم دالچی زنده اوش اکا اکرون شری پلنگو ها ما تو خوش اومده زنده و تبلان اوشین لابرگادی لابرگادی یو لابرگادی یو همیشه شلوخی همیشه که تام شعر خوندی و نوشیگی شعر خوندگی اکای اکمال 1800 دیگه اونا اکای اکرون انا از کارتا 1300 دیگه اونا اکای رمان 700 دیگه اونا اکای فخردین جون 800 دیگه اونا تمام 1 2 3 4 5 6 7 او میگه میرم رقمی 5 لابرگادی رقم 5 جابرگادی 20 رقم 6 خولای از آمازان اون 11 رقم 7 11 رقم 1 21 رقم 2 10 رقم 3 خاک خنک رقم 4 11 bu rakam ya akar o şamege pravina 21 o şaka rakam ideme akai romara akai roma şey falan oş borsun benim dar şer falan go benim dar şey boyun söylemeyeceğiz asa aka çoğsal ve pardon tecrübe tvagi çi aka çoğsal ve pardon teraj tvagi aka çoğsal ve pardon taraj tvagi tagi taraj taraj şu акай чорсал мефарду бахло гап тараф ҳамин чӣ мегӯ акай фаҳмида мо ту нефаҳмӣ ту гап дашме акай ҳасанҷон рости гап тараф ҳамин чорсал мефарду чӣ мекунӣ акаҷон акай и бози садурмула акай бози узбака буи хуб хаби бози неста якза рақами дунем и рази садур ака не ки ман нафаҳмид бахло гап акаҷон акай эрман акай акмалҷон 1600 дигади уна акай икромҷон 500 дигади уна акай раман 1100 дигади уна акай фахриддин 700 рубли дигади уна мерем далчи акай ҳасанҷон шепараҷон гап танафаҳмидам акаҷони ма чӣ гуфтӣ рақами 2 22 рақами 3 11 рақами 4 20 рақами 5 21 рақами 6 20 рақами 7 21 тоист рақами 1 хоки хунук шепаранго бурбу рақами 2 о шаваканг мера рақами 3 ау меген ҷабргади ё ҷабргади ё холаи азамазан нуруд қалбамазан нуруд қатмехазан бере шепаранго о шашери на о шава зинда боши шепаранго ҳама қиса хушоми шери на ҳама қиса хушомадин мерем дарши рақами 2 зад рақами 3 мерем мо бо шумо мефахрем шепаранго ау мегем мерем рафтем акай ана акмал 1400 дигади уна акай икром 300 дигади уна акай раман 900 дигади уна акай фахриддин ана 1200 дигади уна мерем далчи 700 шака рақами 3
Bilgi dikkat ama. Raqam 3 12 بگردیم. نگفت که خوله از مزه لیگو پرینسس با مزه. رقم 4 21 رقم 5 10 رقم 6 21 رقم 7 20 رقم 1 20 رقم 2 22 oş bolsun akı faxri men raqam 3 au megen şeroy na au megen men darşi حوله از آمازان و سر بامازان بسر تکیم پرا نانو شکیم پزا برشه پلانگو دوزا رقم سمین اک حوله از آمازا بریم بریم پیش حوله از آمازا اکه اکرونجون چیزی نیسته که اون صفحه نخونده و دلیل کردی اکه اکمال 1200 دیگر اونا اکه اکرون 100 دیگر اونا اکه رومان 700 دیگر اونا اکه فقری 1700 دیگر اونا او خونه سکو بله بریم رقم 3 گلی گفت نفهم صفحه شو دلیل کردی بریم رقم 3 دا همین صفحه خوشون داره بکنیم اون کسی رقم 4 12 رقم 5 10 رقم 6 11 رقم 7 او 7 چی گناه داشت که تو 3 روز نیومدی بریم رقم 1 21 رقم 2 22 با 22 من که میون تاکه فرقی داشت هستن بریم داشت رقم 1 اکا اکرانجا آشوا زنده باش اکا اکرانجا زنده باش اکا اکران چیزی نمیتونید باقی تاشد دارم دوست پر نکنه خوندن دا سر گردونو بیدیم تفکر گلی شگه اینی میخواه بدیم سرم اینی میخواه گردونو بیدیم که کپا سکته گر نگه اون قبل نیست 4 گل کرد همون 4 ازوراش رو میکشیم میونو یا پشا خدا که میونو و اشکاست گیرونه سلام پاک عزیز اکا لامپا گیرونه استای بریم دارشی پلانگو بریم دارشی اکای اکمالجون حضور اونا اکای اکرانجون 500 دیگر اونا اکای رومان 500 دیگر اونا اکای فخرین 1600 دیگر اونا تمام دارشی رقم 1 11 رقم 2 21 او رقم 3 20 رقم 4 11 20 فقط دو تا رقم 5 20 رقم 6 خوک شد رقم 7 خوله از مزا نونوی دخترت با مزا 22 او شامه و رقم 1 این کار چی گناه داشت که تو دو بار و 7 نیومدی بریم دارچی سیچ یک گولی جاب نیست یک ایزولاش هم بکشیم کوتاگ یک در چیگه پاک بریم رقم 4 تا نظر گولیش کن 4 تا نظر گولیش کن تمام ایزولاش هم بکشیم که تاگه همه چه برم اکی اگم آغونی انا ها اگم آغونی سیاه نبیره تمام کپاتون سوز اما اکی اکمال 800 دیگر نونا اکی اکرون 300 دیگر توی کارتات زده بوده اکی کارتات زده 900 دیگر نونا انا ها اکی رمانجو 300 دیگر نونا اکی فخردین 1500 دیگر نونا بری دارش رقم 1 رقم 1 شی پلانجون که باشه اکجان مک باشه 11 رقم 2 گلا دا او تاکه خوب که کنه رقم 3 22 او
رقم 4 او 22 2 تا 22 شیپالانگو گپ تمام. رقم 5 یا 20 حاجی با جان کدوس. رقم 6 11 رقم 7 خاک خنک 20. برید لبرگردی شیپالانگو اکوی ما برادرو شرم کنای آمد که تو دو کارتا برا کردی. شیپالانگو بالا شد رقم 3 و رقم 4. اکه اکوان رقم 5 اکه فقطی رقم 2 5 2 اکه سلطان رقم 6 اکه سلطان رقم 6 اکه سلطان جان نکی اکه جان تا قدواره اخت اکه جان رقم 7 تابتون اکه رومان رقم 1 اکه رومان رقم 1 اکه اکرون رقم 7 اکه اکرون رقم 7 اکه سلطان جان اکه تمیکن شباشه سه سرولیه بعد رقم صدقه دامین 923 زبران کرد اکه تمیکن شیپالانگو میره رقم 3 رقم 4 همه تو نبول بولا اکه سلطان جان خوشم سلطان شیپالانگ با مثل نام سلطان بودو او میگم بریم گپ تمام حاجی با جان خود گپ کرد خولای عظمت جان خود جان زنده و سربلند باشه زنده و سربلند باشه. بره در شیپالانگو بره در چی خولای عظمت زن اونای دختر با مزا دختر تکی میبره اونو شکی میپزه رقم 2 بخیر اینا تا برن و خدمت قصه کنیم برین سه نشونه رقم 4 میشه فلانگو برین اکادمی اگه خوبه ایتون زپاس خوبه که فرقی خاطر نمیری بود تمام میخونم تا اکه سلطان جان به پارتو میکفونه اکه سلطان جان به پارتو میکفونه شیپالانگ جان رقم 5 اکه انا اکمال 800 دیگه نمونه میره دارشی اکه فخردین رقم 2 1500 دیگه نمونه میره دارشی اکه سلطان اکه روما شیپالانگ اکه روما کجاش جون 300 او شدیم اکه اکرام رقم 7 900 دیگه نمونه میره دارشی 4 5 7 15 اوکی 4 که 4 اکه اکرام اکه سلطان جان کجاش شیپالانگ جان اکه سلطان شیر نه هم مختاج داده جان هم مختاج داده شیپالانگ اکه بحردین شیپالانگ اکه بحردین بیمه اکه بحردین دودار دوست هم دوشگی اکه بحردین یک بار نمیاد سلام علیک ای بچه بازی نکنید من بازیگر فروس همین سلام دوداردون سلامتی سوزر کورکوت سوزر همین مدت خیام میکنه که شما 100,000 دارم بازی کردین 100,000 بردیم برو رفتین اکه سلطان جان پول دوما شه بچه او شدیم بهتره میره کفون شیپالانگو رقم 4 اکه سلطان جان پول دوما شه بچه 1800 رو بیش کس رو شد یا سودا که بحری جان رقم 4 رقم 4 کیای وارد بخدوش دا رقم 5 11 رقم 6 اکه سلطان رقم 6 21 رقم 7 اکه اکرام رقم 7 22 رقم 1 11 رقم 2 11 رقم 3 20 شیپالانگو بول رقم 7 اکه با 23 پراویل 21 11 20 او شبکه این دارشی اکه اکرام رقم سان رقم سازدیش رقم سا او مگین 500 در رقم 5 مثل شیپالانگو مسئولیت سنخری بودن نقصه پفتور اکه اکرام جون اکه روما جون پفتور شو ادمی اکه جون اکه میشه شیپالانگ جون بریم دارشی او میگه شده نه هم اکثر شما ده شیپالانگو زنده و سربلند باشین زنده و سربلند باشین
Акай Султонҷон дар бозии Парсои дар оч шаб расид Акай Султонҷон. Оша. 600 шуд. Акай Икром вақтара гуфтесам Акай Рома гуфтесам Акай Рома. Акай Ромаҷон адими ракет тамешем Акай Икромҷон шебака 600 рубл мерем. 70 боз дад. Оша ака. Акай Ромаҷон худ адими ракет тамешебаша. Мерем. Акай Акмалҷон 500 доша Акай 500 1000 беша 800 дигар намуна мерем дарчи. Акай Икром 600 доша 1300 1900 меша 1700 дигар намуна акаҷон. Правильно? Правильно. Акай Ромаҷон Акай Фахриддин 1100 дигар намуна. Акай Султон яъне Акай Султон рақами холисан дар оч шабрас якум одам худ меша Акай Султон. Баъд дигим одам Акай Баҳриддин. Акай Баҳриддин очаҳоз камай рози бигем қариби асра оча камай. Бигирем бесен вай баъди аср баъд роз ба кам ташо да ба капа месуда. Мере Шерпаланго Акай Рома ждан мекуше Шерпаланго. Акай Рома 400 500 200 дигар шуна. Биги. Навистун Акай Султонҷон. Медону. Акай ду карта хош медем. Габрес, мереше Паланго. Рақам 1. Ау, рақам 1. Ey нард бину Акай Рома. Баба Акмалҷон. Хтарам мега фаҳмид. Туғра Акай Акмалҷон ки хош аҳамат 100%. Аймак бурдесам 100%. Шерпаланго ман бурдесам бекам буде 100%. Ман медонам ки даки чӣ кардем. Рақами 1 31. Рақами 2 20. Рақами 3 10. Рақами 4 10. Рақами 5 22. Рақами 6 10. Рақами 7 11. бу рақами 1 оша мегем. Акай Фахриддин ё медонӣ чӣ қадр маслиҳат кардиам. Агар рақами 5 мезад ҳам да 4 медод ҳам да 7 500. Фаҳмидӣ 1000 гол мегирӣ Акай Икром. Агар 5 мезад Акай Икром 1000 мегирӣ. Фикр кардӣ акаҷон? Алло. ҷон акаҷон. Фаҳмид. Медонӣ маслиҳатшон чӣ қадр дака? Не, ту нафаҳмидӣ. Нигоҳ чӣ қадр буда. Акай Акмал мегӯяд ки ман зан зад гуфт ки агар 5 ма мезад фаҳмидӣ? 5 ма мезад ҳам да 7 да ҳам да 4 500 медум. Ҳам да 7 гоҳ 1000 рубл мегирӣ бо одам. Фаҳмидӣ акаҷон? ҳамон мегуфтам ме омад акаҷон ҳамина барои чеми ба ҳаллеш мекунем акаҷон. Аву мегем мо бинем бай кам тана. Ранги ӯ ба 500 ба бози Франса да мега ку 500 мере. Давай. Мере шерина. Я Акай медрумад бозӣ мекард Тоҷикистон. Тоҷикистон бозӣ мекард баъдаш ҳамесити пул мепартофт. Акай Икромҷон 100% акаҷон онҷа ягон шамо хумон нигоҳ мекунем мега ки инҷа чӣ хата нест. Баъд бозӣ мекард бози Франсои рафтем сар Шерпаланго фаҳмидӣ бигири 600 рубл охир бигири 600 рубл. Рақами дилам мегуфт ки рақами 500 рубли бере. Рақами 500 рубли бере. Ва бози Франса ӯ ака навбозикӣ буд вакая. Акай Икром ягон камбуди накард 100% ам қабул мешавад. Туғрияк. Акай Акмалҷон ана 600 дигар намуна. Акай Икромҷон 1700 1500 дигар намуна. Акай Рома 400 дош акаҷон. Акай Рома мегум.
Акай Ромаҷон хама 400 тоис парту сакадон 200 мондагӣ буд ана. Карта дар шепаранҷон мемонад 600 рубли дигар. Акай Фахриддинҷон 1000 од мемонад. Мерем дарчи. Гап тамом аз дигар гап сар мекунем. Рақами Акай Икромҷон хита 1500 1500 дигар. Акай Ромаҷон 200 мондаги карта зад там тури акам радной дарш ман нотури фаҳмидам. Мерем 100 фоида мерем шепаранҷон рақами д ау мегем 20. Рақами 3 22. Акай Фахриддин баша дод ҳаста дар бози профессор мегӯфт мерем. Рақами 4 10. Рақами 5 20. Рақами 6 11. Рақами 7 11. Рақами 1 хоки хунуд. Бу рақами 3 о шака ба 20 зад. Акай Фахриддин бега давара 1500 дурум адем ку беги 7500 зади. О акама рақзан пули мана бугардон мега бача мего пул бра Фахриддин биги. Бега насиб мега. Акай Фахриддин пули ама балад дишаяк я 150 я 1000 ша. Тобай. Ама я худа хайрон хам боди ата. Хам бридан шаёд бигирен. Боям ҷе боҷдам ёд бигирен да. Ама мақсад назар дорум. Ҳоз мебуд ахирсанда да ҳо парвоз мекард. 28 14 мезак пул ма парт ракета ки пул парт ракета ки. Карта ки зад ям да пул ма парт мега. Назар пеш. Акай Акмалҷон 400 дигар мемона. Акай Икромҷон 1300 дигар мемона. Акай Ромаҷон 1000 од мемона. Акай Фахриддин 900 дигар мемона. Мери дарчи. Ау мега шепаланга рақами 4 ҳаматон бурд боли шерона рақами 4 21. Рақами 5 21. Рақами 6 20. Рақами 7 рақами 7 ҳамура гуфтам охи 20. Рақами 1 31 ау 5 занама дар ранги удофаш намедод дига намерафт. Эннеме 5 зана. Рақами 2 21. Бача чӣ гап шуд? Бу рақами 1 бача чора мешуд. Рақами 3 хоки хунуд. Бу рақами 1 ошта. Чика 5 занама дар ранги удофаш намедод дига. Не мед Акай Акмалҷон Икромҷон ва ҳамун хибутки ше бача. Агар бараша бо бараша фаҳмидед гол ай бози парди одам буда бози мон. Их меша шай бача. Мереса чо наметад чо наметад. Метамам. Мери дарси. Аби шумо дагаворотон накунед. Акай Икромҷон шумо ҳамин дагаворотон накунед. Ва комментарам мехоҳам ҳам бидем ки шумо рафтага ма худам мегирам метун бегуфтанам ако. Иҷаз мақсад бози маърака ҳастам мегӯфт. 100% ака 100% ҷавоб мегӯфт. ҳамин комментар соз менависед ки ҳамин рафтагӣ бошед ҷавоб шумо худам мегӯм. Мерем дарши. Мерем. Акай Акмал 200 дигар мемона. Акай Икром 1100 дигар мемона. Акай Рома 1400 дигар мемона. Акай Фахриддин 800 рубли дигар. 100% Акай Икром. Гап тамом аз дигар. Гап тамом аз дигар сар мехеше бача ҳоҷибо ҷанг кадод. Рақами 2 21. Рақами 3 12. Рақами 4 10. Рақами 5 20. Рақами 6 10. Рақами 7 22. Рақами 1 хоки хунуд. Бу рақами 7 акал ошта миёнот мешкаст. Бема рақами 1. Ау шепаланго гап тамом ҳоҷибо ҷанг кадод. Мега аз дигар гап сар мекунем шепаланго аз дигар гап сар мекунем. Мерем дарши. ҳама қисам шумо шерои на ҳама қисам шумо ден. То тавонед дӯстон гуна кунед дӯстони меҳрибон гуна кунед. Дар ҷои меҳрибон шуда мушкил аст. Мушкил осон кунед касонро гуна кунед. Ман на чарах киса. Ва ин чарах фалак. миян чарах параш. Акай Фахриддин аки гап тамом дӯстона тамом фаҳмида ше бача. Акай пардавой блогер. Хуш омадед ту блогери. Гап тамом блогер. Миён. Миён. Чо калай бу миён акаҷон. Мери дарши.
3 گل. اکای روما جون دیگه کشی باشه جون کشیدی من نیست جون. اکای اکمال جون او بشیم. اکای اکرام 1500 دیگه اون جون. اکای رومان 1200 دیگه اون. اکای فخردین 700 دیگه اون. میره دالشی. اکای پاردابود بلوگ شما دی. رقم 1 10 رقم 2 22 رقم 3 11 رقم 4 21 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 شی پلنگو بو رقم 2 شا میره به رقم 3 او میگن شیرو اینا او لامبورگانی جامبورگانی لامبورگانی یو لامبورگانی جامبورگانی لامبورگانی جامبورگانی لامبورگانی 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 یو 4 گل گابریل اکای روما یگان کارتا گلی کنون برین اکای پاردابود بلوگ اسید دست براد میره دارشی تمام گابریل 3 گل میکنید شی پلنگو 3 گل میکنید چند گل 4 گل رقمی دو زابده اکای اکمالجون پافتوری 3 روز هیچ خوراکی نیست میگه او خوراکی نیست میگه باشه و میگه 3 روز یک قشقشو خورد یک قشقشو خورد ببین اکای اکرام 1300 دیگه اونا اکای روما 1000 اول اونا اکای فخردین 700 دوشه 1000 انا 200 دیگه اونا اکای اکمالجون اکای تمکشه بچا میره شیروی نال رقمی 3 رقمی 3 21 رقمی 4 12 رقم 5 خدا رقم 5 31 دروغ باید درجه رقم 6 10 رقم 7 10 رقم 1 11 رقم 2 20 bu رقم 5 اکل او شانگه میره رقم 6 او میگن شروع نه دروغ هم بخدا باید درجه او شانگه کمارجو دروغ هم مونا شما باید درجه نیه بخدا میگه که 3 روز میگه او برنامه شدگی 3 روز میگه که او ده هم اجا فریکور زبده 3 روز میگه هیچی نخوردم زر میرفتم زر بو میرفت فریکی نکرد زر داود میرفت جو یکم کوردگاه میکرد یا من میدونم از دیگه جو اوفر دنیا دادرش زر میرفتم میگه استاد هیچ هم تاج میگه من دونه برنج نگیرم بودم بعد میگه خاص هیون یک کاغو خوردم او اونا شما داجوش تاگیم کارتا میکشم ای تاشنگه چه میشم او زال رفتم باش کش خرید نهایی درو او برای تو نوست نه اصلا نوست همه که شو اکن اکمالجون Windows 200 بدی انا همش اکرام 600 زدی 200 دیگه اون اکمال بره داشتی اکا اکرام 1300 1100 دیگه اونا اکا رومان انا 800 دیگه اونا اکا فخری 1200 شکری 1100 دیگه اونا بره داشتی ای روش سیام روش رقم 6 نگاه اونجا بخوام میشد همین کارتوی در سرش مایده رقم 6 20 کارتوی در سرش مایده میکنه رقم 7 11 اما ها رقم 1 20 رقم 2 20 evet چیه پای رقم 3 20 رقم 4 22 رقم 5 11 bu رقم 4 نکنه سومازا میرم رقم 5 اکای پاردابو هیچ گامه اکای تو کجا میگردی اکای برو ما دیدن خیلیش کردی با دیوارانه اگم چی اکای با خودو خفا میکنی بلوگر تو خیلی خالی کنین با دیوارانه خیلی خلا نگوشی خیلی دو درجه ما رفتم نه من نگوشتون گپ تمام نگوشتون گپ تمام از گپ سالی کنین یک گولی تمام یک دوشه میکشین
او اگه شی پلنگو 14 خیلی پایین برین یک گلی کشیم. یکی بافکی کارت بانمون سیاست هیچ نبودم. اکه اکمال او میشه اکه اکرام هزار انا دوش تکجون ما هزار سال میونه تکجون نه سال روبلی دیگر اکه رومان شی پلنگاب تامو هم لخن کیزا اکه اکرام جون کارت خیلی دارن اکه اکرام جون 1500 دیگر نمونه هزار سال داشتی اکه رومان جون 600 دیگر نمونه اکه فخری هزار او نمونه تاو پلیس ترین پرومادی خیلی اکه 5 20 اکه فخری اکه اکرام جون 1500 مخجون اکه فخری هر دیگه گلی که داده بود کشید معلوم باید کیف داد مرد گلی اکه 6 22 7 20 یک 20 اکه 2 21 اکه 3 کی بعد 21 مرد گلی همین مردم 21 شدن کیف 11 بور اکه 6 او شوا ای هاف میریم او میگه شیطانانگو گپ تمام حجبو جان کنید گپ تمام از دیگه گپ تاریخی شروع نه از دیگه گپ تاریخی او میگه شروع نه او میگه هم اکثر چون شه بچه هم اکثر شما دیم ای نار کومینو بریم به جنگیم دارشی به جنگیم دارشی بچه به جنگیم دارشی هی دوست بیا که هم نفس شویم خاله از مزن اونو دکتر بمزن اکه مردون 400 دیگر اونا اکه اکرام هزار 300 دیگر اونا اکه رومان 400 دیگر اونا اکه فخری هنانه صدی آقا اونا میریم او میگه میریم 12 رقم 21 11 رقم 2 20 رقم 3 11 رقم 4 21 انا ها رقم 5 11 رقم 6 20 اما این چی شد؟ خاکی نشد 21 زد برو 4 21 11 20 11 خاک خنه bu رقم 4 رقم 5 میره اوش آکای اکرام او میگه شیفالانگو میرین دارشی او توتاونه دوستان را گم کنید دوستانی مهربان را گم کنید در جهان به دوست بودن مشکل است ای مشکلاتان کنید تکان را گم کنید ای دوست بیا که همدرد شویم ای دوست بیا که همدرد شویم تا توانی دوستان را گم کنید ای 4 5 بریم ای 4 5 بریم ای 4 5 بریم ای 4 5 بریم اکه اکمل جون 100 روبل دیگر نمونه اکه اکرام جون 1700 دیگر نمونه اکه رمان شباچه 200 روبل دیگر نمونه اکه فخری جون 800 روبل دیگر نمونه تو توانه دوستان رو گونه که می سری پاورو تا اکه 5 هم یکشون چی می بره خاکی خنک 11 6 خاکی خنک 10 7 خاکی خنک 10 1 خاکی خنک 11 2 خاکی خنک 11 3 خاکی خنک 12 4 خاکی خنک اوچای دروغان برای کو 12 زد 12 زد 11 همه گیریم 10 همه گیریم 10 همه گیریم 11 همه گیریم 11 همه گیریم 12 همه bu رقم ise اکه با 12 زد او شما بله دار چی پریزور چی نه اکه پریزور دارم 3 توت پریزور تمام 3 توت تو خواست 3 توت او شما اکه اکرون 5 liraydı. Evet, şimdi o sana bana bu şey. Ben sen tuzdan da sarı prizler ki maço.
دومی پریدک کشونه سر نکنیم. همه خیلی تمام مگه میریم. تا 3 طول میبره که آدم گریج میشه. تا تاونه دوستان گناه کنیم میریم که. خب ولای از اکای اکمال او شدیم. اکای کرم 1500 دیگه اونا. اکای روما انا او کارتا دا کجا 206 دیگه اونا. اکای فخردین جون 700 روبل دیگه اونا. او میگن 12000 شه پلنگا که رقم چون چی میبره رقم چون اولش ساده آخرش 20 بعد نه رقم 5 11 نداده رقم 6 21 رقم 7 12 رقم 1 10 رقم 2 21 رقم 3 20 21 شه پلنگا 200 روبلی برا بره 200 روبلی برا او وارش نه رقمی انا 4 رقم 6 رقم 2 اکل رو ما رقم یکسی اکل که رقمی هاف رقمی دومون خوله بفکرشه پلنگو این رقم 5 مون اکل فخدی رقم 5 این دارچی خوله آزان امید کردم از کدوم میزنم 1000 سال رو شوا این دارچی چون شما بر پای میرید ای نه کنشه پلنگو چی میفتم شنیا یا کنشه پلنگو بریم دارچی همه کسان خوش آمدین او شوا زنده و سربلند و شروع تا تاونه دوستان رو گم نکنین او بریم 4 شرخ پروریم بریم شه پلنگو اکای رمان 400 دیگه دوش 600 200 دیگه اونا اکای اکروم 1500 1300 دیگه اونا اکای فخردین جون 7500 دیگه اونا وی گرش 1200 رو بود بره دالچی وی گرش 1200 رو شه پلنگو میکفونون اکای 5 12 6 20 7 20 1 20 2 20 3 21 4 21 600 روبلی برا چی گپ شد وراش رکه پرده بوجون وراش 600 روبلی بریم دارچی وراش رقمی 3 رقمی 4 بگی دیگه اکه فخری رقمی دیره میگم درو بره 600 روبلی شه پلنگو کیمه درویا وراش 600 روبلی شه پلنگو اکه امین رقمی هاف کو صاحبش نگه اکه امین جون اکه اکروم درو وراش بچو اکه اکروم رقمی هاف بریم اکه امین 65 خولیای اکه امین 65 خولیای 65 خولیای شه پلنگو اکه امین رقمی 6
یک 5 خولی مون داورا یک خولی یک 5 نمیدونم او خولی ای اکای روما داره خولی ای میریم بالاش اکای معروجان خوش اومدی اکای معروج رقم 5 میریم یک خولی مون شی پلنگو یک خولی مون میریم دالشی کاروچی این نشونه ای میریم میریم شی پلنگو اکای پردابوی دو دواره خیلی بچه‌ها دو دوارگی همه سوی باش دو باشه بچه‌ها اکای پردابوی رقم یک کبوتر یا یک خولی شی پلنگو تموم والا 600 روبلی اکای معروجان رقم میکنی درا بگی اکای پردابوی دو سوی باش دوارگی شه بچه‌ها یا یک خولی اون تو که تموم بریم دارشی تموم یک اکای کروم گیری تای بریم دارشی ای بلین 5 پاس معروف یک اکای معروف یک کدوم رفت وجهی رقم قطعی ما توقع همه رقم قطعی ما توقع تمام توقع وش توقع وشی توقع میریم اکا جونو هم بلاگه ای بچه ها خونده سن تو در رقم دیگه من گفتم که اکا در صاحبش گیرید اگه همه رقم پره غیر رقم یک بود یک هم گیری سن اکا گفت تو مدیانی بچه ها یک کنه میگیری یک کنه میگیری دو ده همون دو نگی که باز یک گفت دیگر میرسیم موقعی همین بلوگ گیریده پروسا بلوگه اکای معروف ولی بریم شاکو اکای معروف یک ها گیریفتگیان اکای معروف اکای اکرام هفت یک ها گیریفتگیان او فهمیده همه خوری شاوخ کو اکای معروف منو به خوری بود بیاد تمام خود بود تمام برز و چه تا بنویسیم و چه دسته بچه او بیاد رقم خولی میشه اوخی بیا رقم خولی میشه بدون اکای معروف رقم 5 اکای معروف اکای معروف رقم یک گیتایا 5 میگید یا نه 5 پاس میکنه اکای معروف دا برای 800 روبل اکای معروف برای 600 روبل دا نه برا او تمام خول رقم 5 دا برای 600 5 خولیمون جواب نیست اکای معروف که 5 نمیگیریم شی پلنگو 5 خولیمون 5 خولیمون دا برای 600 روبل برین دارشی ای چور میرم 5 خولیمون شی پلنگو اکو 5 اگی اکای اکرم رقم یک میگیری رقم 5 پاس اکای اکرم هفت یک گرفتگی با میگیری یک اکرم تماشا من نفهمیدم سه میگیری یه بچه تو تموم فرق نداره میریم همین دو تباس اکای اکرم اگر هر شاگیری 500 روبل گر اکتا میکنی اکای اکرم اکای اکرم 500 روبل گر اکتا میکنی میریم اکای فخردین 500 و شاگیری 100 دیگر اکتا میکشه بچه ها میریم دارشی اکای اکرم اکی دو داریم چی میگی شوخی 3600 میشه 1800 میشه میریم اکا اکرم 500 روبل میرسه اکا حوزی اکا جون اکا اکرم جون 500 دیگه اکا اکرم جون میریم دارشی اکا اکرم میریم اکا امین رقم 6 پول بودم اکا جون اکا معروف رو بده شسته
Ака Икромҷон шебача 500 рублига партия бозида мекафонем. Шерои на. Ака Икром се рақам. Ака Икром ракета мекем 500 рубли дига. Ака Икром. Ака Икромҷон охири вараи бози чест не шебача. Ҷон тна парти бози ни чест меша шепалан. Ака на парти бози ни чест меша. Мес махаҷон ждат мекунам. Тамом гап нест. Ака Фахриддин рақами 200 дига хай. Ака Икромҷон 500 дига. Ака Амин рақами ша. Ака Пардавой омад бесто бади рақами метон бози кун. Ҳама сахшон шерои на. Зинда боше паранго. мо бо шумо мефахрем. Тамом медом ака Фахриддинҷон тугрия. Ола ди рақам холия дахил метавонед шава. Вик 3600. Мери ҳоз мен мегӯ чанд меша шевачо. 1200 бун се рақами ака давай 1800. Ҷамъи 600 дига. 3600. ма чанд доштум. Ака Икромҷон худут 1300 дошти. Ака Икромҷон худ 1300 дошти. Ана се рақам дори 1800 мешуд. 500 партӣ оғоз шудем. Акаи ҳоз акаи Султон аша ака Баҳриддин ака Баҳраш ака Пардавой ака Маъруфҷон худ шебача. Якум рақам аввал ака вай. Акаи Фахриддин да. Ака Пардавой ака Маъруф. Меша шебачо рақамо холӣ меша метавонед то шепаланго ҳоз баъд маълум меша ки чӣ холӣ меша чӣ намеша. Шеро на. Не ки 6-5 холӣ акаи Акмалҷон тамошо кард сави шебача дар WhatsApp нариси админ нариси гуфт ки як бор ё хади баса гуфт дигин бора нашава. Мерем. Мекафон шепаланго. Рақами 4 мерем. Рақами 4. Берем дар шепаланго. Чоркияй. Ака Икром я ау мегем. Ака Икром ау мегем шепаланг. Ака Икром ау мегем. Си. Рақами 5. 10. Рақами 6. 20. Рақами 7. 20. Рақами 1. 11. 2. 22. 3. 12. бу рақами 4 ака Икром 3600 доша шавад. Мерем ай рақами 5. Ака 3 рақам дуроварагири. Ака Акмалҷон дар акаунт ака бахшиш бахтидо занг зад гуфтанд ки натек. Мақсад ман як бор буд ёрдам кардам. Шепаланҷон хафа намешем ман ҳамин даст омадагиша мекунам. Мақсад ман нависам ака вақтидо ака гуфт дига намеша шебача. Берем дарси. Ака Икром 7-4 пафторай. Ака Икром 7-4 пафторай. Берем дарси. ҳама каса хуш омадед. Тамом. Ака Акмалҷон бахшиш бахтидо ака як бор сухан кард ака мардак ҳамин сухан тавеш кардем. Мақсад хафа наша шебачам як бор дама дастгирӣ мекунам. Берем дарси. Ака Фахриддин рақами 5 меги 6 мегирӣ. 5-6 меги ака. Берем дарси. Мерем. Ака Фахриддин ака Акмалҷон бахшишам як бор ака бародарҷон ака оча хатар шебача. Ака Фахриддин кадом рақам меги ай 2 ай 5-6
یک سو پاس اکای فخردین ای 2 6 کدام میگه اکای فخردین 5 6 اکا بنویس در واتساپ بنویس بچه‌ها میپرتم و در واتساپ بنویس 5 6 تمام 5 6 5 6 اکای فخردین بریم دارچی دیگه 1005 تومن خوب چند سپاس اکای فخردین جون بعد بله واتساپ موضوع تلفن میمونه اکای فخردین 1000 تومن داشته بچه‌ها اکای اکمل جون شیپان جون خفه نمیشیم یک بار سخن کردی سخن تا زمین نموندم با خاطر که سخن کردی اکید همین یک بار دستگیر کردیم اکای فخردین مینوس 300 دکه جون 700 دیگه دونشه بچه 5 6 اخید اکای پردابای همجایی اکای اکرام رقم 47 شی بچه اوش دیگه بدیم کارت زد دکه جون ما 3600 و 3400 بنویس 3000 تا رقم میگیشه بریم دارشی اکای روما رقم 1 رقم 3 اکای او میشیم بریم دارشی 1 2 3 4 5 6 اکای پردابای همجایی نباشد اکای معروف میتون اکای پردابای همجا اکای پردابای ندارم واتساپ نیست میفهمم آخه تو تا 89 هستی او همه شده ایستان در کرای اکای اکرام نمره تلفن تا بنویس کی در زبربنک پیوست باشه نمره تلفن تا بنویس در زبربنک پیوست باشه تمام اکای پردابای نباشه اکای معروف نمیتون اکای معروف رقم میدونم بگیری اکا نه بس اکای پردابای در همینجا داده شیپانگو اکای پردابای رقم 2 اکای 500 پاوی 400 دیگه اونا میرین اکا او چه همین اسم اکای معروف جون اکای پردابای در همینجا بدن یکم او چه اکای معروف شیپانگو به خفگیش هم اصلا با او چه برای برادرای عزیز اکای معروف یکم مدام دی مدام اکای برادر حالی بس بعد وقتی بور رقم خودش رسن شیپانگو بس خولی میشم به جنگی میریم هم تو بور بوری اکای اکرام زبربنک های اوخما فن زبربنک های اکای فخری 700 دیگه مونده فن بخجون اکای افیل بین براد نوشتم اوخی دک چوش نیست بچا نیست اکای اکای اکرام ندور واتساپ گذارم راز زبربنک های اکای اکرام دک جون نیست که بچا نیست اوخا جون تقاوز سر شکل معروف جون میمار اکای اکرام دین اکادون بنویسم که یابردن 4 تا اوکی شده نویس همون نمره تلفن تا بنویس که زبربنک داشته باشه دامو زبربنک همون نمره پیوست باشه با نمره تلفن بگیر پارتون بود میریم رقم 5 21 رقم 6 شوکی خنود رقم 7 او شواکه 3 دادا اینا نیست او دکی جو نیست او خاکا اکا اکروم اینا نیستون اکا فخری اکا شما میگون چی دیگه که مکنه نیست اوشا رقم 1 20 رقم 2 21 رقم 3 12 رقم 4 11 او رقم یا اوشا اکا اکروم دکی جو نیست اکشه بچه رقم صدقا یک سپاس قبل اکای معروف همجا اکای معروف بله داشت اکای رو مجون خشون شیخ جون زنده و سربلند و شکر جون رحمت که اومدی بازی کردی بچه اکای معروف همجایی 3 اکای معروف تموم اکای برادر خود می‌نویسید واتساپ تمام اکای جون واتساپ نوشته اکای برادر همجا اکای برادر اون اکای برادر رقم یک اخید که پلنگو رکت میکنه اکای معروف اکای برادر جون رکت میکنه جنگی هم اکثر شون شه بچو زنده باشین 7000 رقم یک میرین اکای اکرام جون سر رسما نشه بچه مو اگه جون میگیرید مو دارن تا کم میره چند شده باشی میگم توضیح اکای فخردین
شیباچه 500 دیگر نمونه اکای کروم 3600 بود کارت بزرگ 3400 بود با کارت از اکای 3800 دیگر اکای جون اکای روما بروما اکای معروف رقم 3 اکای معروف رقم 3 اکای جو رقم میکنیم اکای پردابو رقم 4300 دیگر نمونه اکای انا بارودا رقم 1 اکای میکنیم اکای سر عثمان ما در همین جای شی پلنجون هیچ جا نمیشه نه ما در همین جای اکای معروف 600 پافتی 500 دیگر نمونه بریم دارشی اکای بارودا رقم که بوزه دوام میشه شی پلنج اکای برادر جون که جوشی شی پلنج اکای برادر او شی پلنج تیک دی براد موی اکای برادر جوشی اکای جون اکای برادر پولش اپارد 100 روبل دیگر شونه میریم داشتی رقم یک اکای برادر اکرام نتونی ما مامور خودم پارتون توش بکنیم رقم یک 22 رقم 2 21 رقم 3 20 هم اکسک شده رقم 4 10 رقم 5 22 رقم 6 20 رقم 7 10 اومدم اکا پول نکارتا و براش شد چون پول اکا نیست اینا 22 شی پالانگو 300 روبلی برا شی پالانگو 300 روبلی برا کدوم ما اکا اکرومیدین از 3000 رفت اکا جون اوش چوا میرین اکا اکرومیدین یو پول تگزان شی پالانجو اوش چوا ناتور ریسک کردید یه خیلی بازی کردید مینوت اون رفت گیدا بگیم براش اگه شی پالانگو رقم 1 رقم 5 اکا فاخری رقم 6 درواردا میرین اکا ما رقم 3 درواردا اکا پول تگزان اون اکا جون 3000 اکرومیدین ام برا اکا جون گزاروندو میرین شی پالانگو وادرو 7 2 4 سوبه رقمو اوکی اکو براش دای جو هست اکا اومجون 2000 شو اکا جونو دا بودی پراسو اکا جون داو شبرنس نشه بچه اکا مودان خود اکو وادرو اکا اکرون وارا ندروی 800 میلیون اکا اکرون میره شی پالانگو 7 2 4 سوبوش سوبه 7 2 4 داوارا اکو براش شی پالانگو براش دای میره اکا اکرون 7 2 4 خله اکا پردابو همینجا که پردابو چانسو برو 800 روبل دیگه اکا 7 2 4 براش شی پالانگو او شی پالانگو 7 2 4 براش 7 2 4 خله تو چرا اینا برا درو اکا اومد 7 2 4 پاپ کی میره 7 2 4 پاپ کی میگیره پاپ شرکا او مگین اکا اکرام رقم تاگم شب درو خاطر بیاد شب درو خاطر بچه‌ها بجان پالام اکا اکرام او تو تمیا رقم اختار بود در بازی تمام دو دو رقم تا رنگ هر دو فاز میره شی پالانگو نداره کاش نداره بکشیم شی پالانگو بریم یک نشون داره رقم سه میریم اکا اکرام هم دوره شی بچه‌ها خاطر بیاد اکا اکرام کاش جیلان نیست تمام میریم 7 4 2 خولیمون یک نشون داد رقم سه میریم 3 5 6 7 3 5 6 3 5 6 7
یک دو سه چهار پنج شش هفت هشت نه. بریم دارشی. اکای فخری دین. دسته دیگر اونکا. اکای معروف. دسته دیگر اونکا. بریم دارشی. بریم. رقم 3 کس بزن او شوا. اکای پردابوی جون تاگا نمون پاگاش رقم 3 20. اکای پردابوی فیتا پیش او خاک جون رقم 5 20 10 تویز. رقم 6 21. رقم که جوارا بود 30. او شاکا اکای برادر او شما رقم 1000 روبل بیگش بود 20. اکای پردابوی فیتا پیش اکای با کشتیم کارته بنویسی شه باشه جون. بریم دارشی. جواب نیست. اکای پردابوی فیتا پیش که او خاک جون ما میکنیم تو نمیویم تو شروع نه. اکای پردابوی بریم. اکای برادر او شما بریم درس شروع نه. او میگه بریم شیرپلنگو گلا داو تا کنیم که فوکمان تا کنیم. او میگه رفتیم. زنده و سربالان باشه شیرپلنگو زنده و سربالان باشه. بریم. یک زن رقم 2 بریم. اکای فخدین یو او اوشتیم. اکای اکرام او 600 گلون. اکای معروف او 100 گلون. اکای پردابوی او 200 گلون. اکای بردار او 1000 او دمونا. بریم درشی. رقم 2 22. رقم 3 یا 12. رقم 4 20. رقم 5 10. رقم 6 10. رقم 7 20. رقم 1 20. بو رقم 2 او شامه و رقم 3. اون میگه اکه پردابه او شیشه بچه بریم درچی. اکه فخری پفتای شیپاران زنده و شیره گوه تکه بریم درچی. اون میگه شیشه بچه او زنده و شیپارانگو زنده و سربالان باشه. بریم درچی بولشیم برشی. در تو بشه پرگو پفتو گوه تکه فخری جون شیپارانجو رکتا بکنم بگیریم بریم درچی. اکای فخری رکتا اکای اکرام 400 دیگه بلین گولی فقط فراموش کردم بخدو. اکای اکرام جا عیدت گولش کنید چه بچه ها بخدو فراموش کرده شا. بریم. اکای اکرام جا 400 دیگه نمونا. اکای معروف او شدیم. اکای پردابوی کارتا دا 700 دیگه نمونا. اکای برادر 900 دیگه نمونا. بریم درشی. رقم 3 12. رقم 4 10. رقم 5 11. رقم 6 20. رقم 7 21. رقم 1 21. رقم 2 21. 21. یه میگیریم ورد صادربولی. ورد شاشه پلانگو دو صادربولی. گه بیزا فکر اونجا ورد شده دو صادربولی. شه پلانگو ورد شده رقمی انا 7 1 2. اکه فخریون 400 پارت خود طرف تو کارتون نزد ورد شده جون. اکه معروف رقمی 3 5 6 فرد. اکه فخری رقم 5 6. اکه اکرون رقمی 4. اکه اکرون 4 هم دارم تمام گم نیست. من درشی. هفت نشون رق میریم.
Akar farklı dışarı diye şevaçlar hakkında bekleyin. زنده و شویدار زنده و سربلند و شوی ما با شما میفخریم گپ تموم. هزار سر خود بیر کشید بچه میرین درشید اکای معوجا شیپالان جان او پلو اکا جان ای نردون شیپالان زنده و شکر معروف شیپالان من نری دار که میرین درشید اکای معروف 600 پاپ اکا جان او بی 400 دیگر نمونه اکای فخری جان 200 دیگر اکتا میشه بچه میرین اکای اکرام 400 دور 200 دیگر نمونه میرین درشید میکفون شیپالانگو رقم 1 22 2 11 3 22 4 20 5 20 6 20 10 توز 7 31 او شوا من رقم 1 او شوا که من دارش او مگین بگلا دا او تا که فوق واسه کنی زنده و سربلند و شروع نر من دارش شکلانگو من دارشی من دارشی شکلانگو زنده و شنی او شوا که اکرام بود او شوا خوله از همازش کن اونو دختر با مزه بریم بره داشتی اکای فخردین خطی اکای گونسمی رفت اگه بدی 4-5 اوکی خطی 4 رفت ده توبره اکای فخردین جان بریم اکای فخردین پاس کدای اکای اکرام اکای دلچور رقم 5-6 خولی های اکای دلچور رقم 5-6 خولی های اکای اکرام 4 ها اکای 200 داشته 1200 داده جان 1200 نمونه رقم بگیم بریم اکای معروف 300 دیگر نمونه اکای انا پردابوی 600 دیگر نمونه اکای برادر 800 دیگر نمونه میریم اکای دلشو جان رقم 5 چشم بگیریم اکای دلشو اکای دلشو جان در این جنگ نویسگیم تا 700 روبل دیگر اکای دوری اینا دلشو همونجا برون 700 تومن انا چخالی کنیم 5 چشم بگیریم تا اکای دلشو اکای دلشو 5 چشم بگیریم اکای بگیرش اکای دلشو 5-6 اکای 500 دیگر نمونه بچه برین درش همه تا برد بوری او مگه من رقم 1 10 رقم 2 10 اکای فخردین جان خوشان شیپالان جان رقم 3 21 رقم 4 21 5 11 رقم 6 ای او 22 رقم 7 20 بور رقم 6 اکای او شاگه من رقم 7 اکای دلشو جان او شاشه باشه او مگه 4-7 گلی جواب نیست اکا جواب نیست 4-7 گلی تمام اکای دلشو جان که باشه پفتور کدانش بگیم تو خود پاس نگوشا
از نرتون شه پلنگو ها اکساف شده شه بچو اکای دیشود 900 گرد اونا اکای اکرام 1000 آد اونا اکای معروجان 200 میلیون شه بچا در اکانت خیلی اکای پردابو 500 گرد اونا اکای پردابو اکای برادر 800 شه یا 700 میلیون اونا نه دالشی او هفت فورید هفت فورید او هفت سه تا ولی او شوا یک 21 دو 10 سه 12 4 21 5 11 6 31 نه که بفویده 7 میلیون تشکر علک میری او میگه شیفرنگو اوش هوا اوش زنده و سربلند باشین بریم میرین درش دوانش بکشه بچو دوانش بکنیم 7 زن رقم 3 گلی گل زکه مراجع 3 گلی کردیم اوه سه هم بد نیست میریم اکای دیر شد 700 گرد اونا اکای انا اکرام 1400 گرد اونا اکای معروف مشه 100 روبل گرد اونا اکای پردابوی 400 گرد اونا اکای برادر 600 روبل گرد اونا میره دارش شیپالانگو او شوا کسی میزنه رقم 1 او رقم 1 شیپالانگو خاکی کنوک 20 رقم 2 21 3 22 4 11 5 10 6 10 7 22 اکاجانو 300 روبی برا شیرپلنگو و بالاش ده رقمی 3 و 7 شیرپلنگو برادرو مرحمت برا بدرین اکای برادرو برا بدرین ادامه که پاس این پاس میرسین اکای برادر جان 600 روبل داشته بچا اکای برادرو کدو بکنم در پاس میرسین اکای دیشودان شش درو واردای اکای اکرام 4 درو واردای اکای پردابوی همینجا اکای پردابوی رقم 2 اکای پردابوی اکای پردابوی تیز دست برات اکای پردابوی دو تمام اکای پردابوی رقم 2 درو واردای گاب نه تکا چند سون دکن 300 دو تو میشه میره داشته بلاگی خوش آمدی بلاگی میره داشتی یک دو سه او اکای پردابوی بلاگی لایک رو مونی لایک رو زیر اکای پردابوی لایک رو زیر میکنیم اکای برادر رقم 1 300 دیگه دونشه بچه رقم 6 اکای دیشود 400 دیگه دونا اکای اکرام 1100 دیگه دونا انا میریم اکای پردابوی رقم 2 100 روبل دیگه اکای پردابوی 5 خالی موند او میکفون رقم 4
22 6 20 7 11 1 10 2 11 3 11 مونده کارتون منم bu رقم 4 o şarkı ve رقم 5 او میگیم هزار پانصد رو شاکایی انا اکروم بریم دارشی برانگو به جنگه دارشی او این نار توشه برانگو خودتاونه دوستان رو گم نکنه دوستان مهربان رو گم نکنه بچه بریم دارشی 14 رقم پانوشه بچه زنده باشه پلنگو زنده باشه که اکرام جون اکای دلیشو دوستان دیگر اونا اکای اکرام 2600 2700 دیگر 2600 بشه انا دو کارتا میتونیم 2400 دیگر اونا میره دارشی اکای معروف او میشه اکای پردابوی او میشه اکای برادر دوستان دیگر اونا میره دارشی اکای 5 او انا اکای 5 10 6 22 او 7 20 1 22 2 10 3 21 4 20 22 22 20 şey پلنگو 302 با براشه میرم اکای برادرو اکای خوشبخت او شان اکای خوشبخت şey پلنگو براش در رقم 6 رقم 1 6 نشون رو 7 میدیم 3 پاس گاب نیست ورده ایکون پاس ورده ایکون پاس گاب نیست زاشی پاس ای پاس روشه ایم تمام پاس کرد نامباین هر شما کشم میریم دارشی اکای خوشبخت اودامو ایکشون هیچ که درم اگه نیست درواده ندارم اکای خوشبخت جون اودامو ایکشون هیچ که ندارم یک کسی درم اکای پردابو رقم دوارم داری اکای خوشبخت جون خیلی دوسته ورم کسی اودامو ایکشون اگه کسی درم اگه نیست ندارم درواده اکای خوشبخت جون او میگه اکای نه او اکای قانون داره جون اول یک شمش همین تو داریم میکفر دستلا تمام کفر سوق با بریم اکون اگه که زخمش شنون داشته بچه‌ها بریم هیچ کنستای بریم 1 2 3 4 5 6 7 8 9 10 چورا پو دیگه رفتیم اول یا بالا بکن رقم 1 چوشا 11 6 10 bu رقم 1 600 روشا و رقم 2 تخفیف گاو نیست میره دارشی او شاشلو نار زنده و تبالا موشه میره دارشی او اکای خوشبختون خولی خوبی خولی باشه میتونه چون نی اکای معروجون در بازی فرانسه پاس کرد اکای معروجون میره دارشی دو تا اسم یک زد میریم اکای معروجون در بازی فرانسه پاس کرد اکای ما پاس تمام من اکای معروجون شفرانجون خوشون شیر نار زنده باشی در ببینم اکای خوشبخت رقم سر بگیری بگی اکای خوشبخت رقم سر خود اکای دلشود اوشنیم اکای اکرام 2400 2200 دیگه اونا اکای معروجون خوشون شفرانجون نار ببینم اکای پردابود پافتوری اکای برادر صدر دیگه اونا اکای پردابود پافتور اکای پردابود
Akay Xushbaxtjon aka tabii ki. Blogger. Abi بچه tam efirde میشینی یا نمیشینی؟ یا ما بکشم efira. Abi بچه آش دی بله دور اکای قربانجان خوش آمدی. اکای برادرجان بخشک جان بدن. اکای برادرجان خودش 100 جان ما توی 160. اکای برادر اکای که بچه آش دیگه جان. اکای قربان قرغنی اکایان دا آش شبنه اسم اکای آش خدود. اکای پردابو رکت میکشه بچه ها. آش دی آخ میگم. تمام داوی. اکای قربان قرغنیان دا آش شبنه اسم اکای آش خدود. اکای خوشبختجان اکای تا میکنیم. اکای بلاگ اخشان توی داریم. آخر اخم خونه دارم زکه جون. اکای برادر صوت کردم بازی همون 600 روبل بزد اکا جون. 600 گرم مگه 100 داشتی. من دالشی. اکا جون ما اکای دل شد. اصلا 5 رقم 6. تو اکای قربانجوز ببر هم بعد کوچه شه. آش دیم من دالشی. اکای کون رقم 7 رقم 4. 2200 مونگه اکا جون من دالشی. اکای پردابوی رقم 2. راکتا من دالشی. اکای برادر شیپان رقم 600 گرم 102 جون بریم دارشی. اکای خوشبخت رقم 3. اکا 500 دیگه پارت گفتم 500 پارت 400 گرم نه. اکای برادر جون او 102 جون کارتا زد جون 600 گرم نه. ویگیش همون 600 بود جون وراد هیچ کدوم اگه نبود. اکای پردابه 400 دیگه شمونا من دارشه پلنگو رقم جنگ زد رقم 2. آمدم الان میخوام بیشی 12 بچه وارا مرا شده نیست او شیفانا اکای بلاگر رقم 2 اکای بلاگر 11 رقم 3 11 4 12 5 20 6 21 او 7 20 رقم 1 شیفانگو 11 بور رقم 6 های پراویلا او شانگه میبره رقم 7 او میگیم اکای بلاگر بیش یا خی دوازی بیشی که لایک نمیمون یا لایک نیست. اکای بلاگر مردک بود یکم لایک کی زده گیتار 7 4 گلی گابل اکا بریم دارشی. او میگیم شی پلنگو او میگیم همین اکای بلاگر ما سوال با میون اومدی سر اکای بلاگر سوال باید جواب تی یکم لایک کی زده گیتار شانس ده هفت بریم 7 4 گلی گاب نیست. اکای دلیشوجون 400 دیگه اونا اکای اکرام 2000 آورد به اونا اکای پردابوی 300 دیگه اون دیم خدای اکای برادر 500 دیگه اونا اکای خوشبختون 300 دیگه اونا همه تون برد بوری بلاگ اوج نت تو چخ چخ پخ پخ بلاگ اوج نت تو چخ چخ پخ ایو مریم اکای 5 رقم ها اومجون دوباره پجار و 20 رقم 1 11 اومجون برای 60 سوابون نمر ده برات رقم 2 11 رقم 3 او 10 رقم 4 11 بهروجان سلام علیکم صادق برات 12 5 6 خاک خنه چی گپ شد 20 اینا میگیریم 20 همونیم اینا میگیریم 11 میگیریم اینا میگیریم شی پلنگو 300 روبلی برا بهروجان صادق برات سلامتی و سوز تین مانا شیرو نار والاش رقم 7 رقم 5
Акои вардро марҳамат вара медони шепаланго. Акои варадро. Акай бародара кадро варда мешав. Шикри худо браҷон. Худо ва шукр. Ҷимбиде семайдамада. Акай пардабо, акай хушбахт. Акай шепаланго вараш акаҷону. Ҷавоб метен шеруи нар. Пас баго пас менесен шеруи нар. Акаҷону шепаланго. Акай пардаво тиздес брат. Акаҷоне ки на илтимос пас бинависен шебача бозиа будамонем. Акай хушбахт ҳамҷа ака. Ау шепаланго. Гап тамом. 2 3 4 6 соҳибош. Набоша. Акай икрам рақами 4. Аваша ҷавоб тен шепаланго. Акай икрам рақами 4. Медон дарши 2 3 6. Соҳибои 2 3 6. Акай хушбахт. Охин акаҷон ҷавоб тен шебача небоша бугу не охи дига напурсем шепалан. Абча 7 5 вака 7 шуда як медем. Берем дар шепаланго. Рақамои холии 2 3 6 давара холиай. Ба худои соҳибош дама ҳайрон ҳами илтимос бинависе ки пас охи пас акаҷон дем дига напурсем ку. Берем дар чи ау мегем. Кас мезан ошава шевачо мезан ошава. Зинда бошед шевачо зинда бошед. Мерем дар чи. То тавонем дӯстонро гум накунед, дӯстони мисли беҳрӯзро гум накунед. Анаҳа. 7 5 баракаи шепаланго 7 нишона рақами 1 4 5 7. 1 2 3 4 5 6 7 8 9. Анаҳа менем дарши. Акай бародарҷон шепалан 200 дига думона. Акай икром 1700 дига думона. Мерем дарши. Ау мекафон шеруи нар. Рақами 1 11. Рақами 2 11. Рақами 3 рақами 5 22. Рақами 7 20. 5 ва 22 ака ошавага мерем рақами 6. Ау мегем шепаланго. Ау мегем. Гила дао та кардем кафон кафона та кардем. Акай дилшоҷо ҳамҷа акай дилшоҷо ошу шавшавача. Ҳафтод гап нест. Берем дар чи нар тому шепаланго. Гила дао та кардем кафон кафона та кардем. 5 рақами 6 мерем. холаи азамазан нанои дасардомаза беҳрӯз бар падараи раҳмат. мерем. Акай дилшоҷон 1200 дига думона. Акай икром 1400 дига думона. Я 1500 дига акаҷон бахшиш. Акай пардавои 200 дига думона. Акай бародар 100 дига думона. Акай хуршед 200 дига думона. Акай хушбахт 200 дига думона. Мерем. Рақами 6 10 7 21. Рақами 1 20. Рақами 2 10. Рақами 3 10. Рақами 4 22. Рақами 5 12. бу рақами 4 ошава акай икром. Берем рақами 5. Ау ҳама қисақ шумо шепаланго ҳама қисақ шумо меҷангем шеруи на меҷангем. Гап тамом ҳоҷибо ҷанг карда мега меҷангем. Ау зинда бошед шеруи нар зинда ва сарбаланд бошед. мерем дар чи шевачо мерем дар чи. то тавонем дӯстонро гум накунед шевачо. мерем дар чи. Ау ҳама қисақ шумо рақами 14 рақами 5 мешевачо. нар тому шеруи нар.
صاف اینی می تاریخ میگیم او اکای دلشو جون هزار آد بمونه اکای اکرام 1500 شکر جون 1700 دیگر 1900 دیگر نمونه جون اکای پردابوی 100 دیگر نمونه اکای برادر آقا میشیم اکای خورشید 100 روبل دیگر نمونه اکای خوشبخت بشید او زنده باشین رقم 5 20 رقم 6 20 رقم 7 اکای برادر 500 شکر جون 500 داشتی دوباره درون 200 دیگر نمونه بعد دوباره یک خونه بین دیم کنه شکر جون آقا میشیم رقم 7 33 رقم 1 10 رقم 2 22 رقم 3 11 هم اکثر شما شما چه رقم 4 خاکی خنک لابرگادیجا برگادی لابرگادیو لابرگادیجا برگادی لابرگادی رقم 7 هم از همین رقم 7 اکای برادر 500 داشت دوباره درون ماجا کجون د سالمون بعد دیوار دی خود جا کجون اوشی میز شفا اکای برادر جون پافتوی شفا جون بریم دار شیره نه افراد چهار تا دخی خیلی رقم یک جون وارا رقم 5 رقم 5 چهار رقم 5 رقم 5 رقم برادر بریم دار شی رقم 5 با 20 زد چند زدش بریم دار شی او میگه شفالانگو او میگه هم اکثر شما شده نه هم اکثر شما دین زنده و سربلند و خانه آباد باشین بریم 7 رقم یک میشه بچه اکای برادر هم بعد دیواره دو خود گذاشت کجون دو خود گذاشت 500 داشتی دوباره 300 روبل در اومد دوباره 200 روبل نه برای 300 روبل در اومد 200 اونگی بود در اومد بعد دیواره دو خود رو کجون یکم خود چاینا کی زد اکای یکم خود این پنج زد یکم خود اکای اکرام زد دیوم خود اکای اکرام زد یکم گذاشت دو کون گذاشت کجون اکای اکرام بعد دیواره چند کون گذاشت ببین دو کون پادر اکای اکرام داشت اکای برادر جون بریم اکای اکرام 1900 شکر با کارت زد کجون 2000 یعنی 300 دیگه نمونه دو کون بریم اکای دلشو جون 800 اکای برادر جون دو کون گذاشت بچا اکای پردابوی اوشتیم اکای برادر اوشت دیگه کجون ما راکت به کجون اکای خورشید خوشبخت او میشیم بریم دارشی اکای برادر پفتای شپرانجون تمام ها زکر اگر داخل به تکای قربون خغانی اکای برادر پفتوری و پاس کجون اکای برادر شپران پنجا کی بود 5 اکای دلشو اکا اکای اکرام جون 1500 کارت 1900 بود 1900 1300 کجون دواره اکای برادر جون دواره اکای 5 اکای دل شد اکای برادر پفتوری کجون پاس کجون زینه باشه کجون اکای برادر جون شپران جواب تا کجون راکت میکنیم اکای برادر جون راکت میکنیم برای 5000 چورنی 5000 داره بریم اکای برادر جون راکت میکنیم اکای قربان خغانی اون میسم تون بیخ اکای برادر جون اکای برادر ای بچا اکای برادر جون همین اکای چما میاد آخر شپران همین خم میکنی وقتی بوی میتونه اکای جون وقتی میبره همه داول نی همین 500 داشته اکای جون همین خم بود خیلی سرکی بعدی برای یک کون گذاشته نه که میگم دو کون گذاشته همین خم بود
دو کمپاده هم که اکرون زاد که خیلی نمیشه در کم صدقه راکت هم که شیپلان جون اگه هم درست آدم ایسوکا هم خیلی نوبای نمون پر درخت هم نیست میکنم یا که برادر جون ما بیا کنه راکت که شیپلان چه مال خوشی سوش میکنم جون گپیته گپ شما کنیم ما با شما میفخر شده نه ما با شما میفخر شیپلانگو اگه قربانجان خودش داخل میتون درخت هم میتونه دو خود میتونه کمک چه میکنه اگه برادر جون راکت هم که شیپلان اگه برادر اگه پاس باشه اگه پاس های موزه من کنه شیپلان جون در اکران ساخت یک سوال شو که جون ما کنه کنه اگه قربان قرغانی ما رقم که بگی تو پارتوساش بعد اگر دو کمبران زدی نزدی خد دما کنید اگه قربان قرغانی رقم یک کمی تو لکه جون گفت یک دو سال پارتوس دیگه اونا ببین دارسی رقم یک 22 رقم 2 20 رقم 3 20 رقم 4 31 30 رقم 5 12 رقم 6 خاک خنک رقم 7 22 bu رقم 4 اکر اوش همگیم سیم کنم دیدو سیم کنم افشه بچه‌ها توبری من سای ساعت بود اکر بالا ایکرونجو آخر که همه درست رفته همه اکر خاطر میتونیم بریم دارشی اکر برادر اومد و رقم 1 تا اکر بعد بگم قربون دوما دیر بعد کلمه گفتم نمی پارتوی زدی که خواهد تنگی که پارتوی انا رقمی اکر قربون راگا اختر خود گم برامود اکر پاردابوی پافتور اکر پاردابوی اکر خوشبخت اکر پاردابوی پافتورین بریم رقم 4 دست اکر اکرونیو فسال بود اکر انا برادر دست بعد 4 300 دوری 300 پافتی اوکی بریم اکر دیشو 600 دیگه اونا اکر اکرون 2700 دیگه اونا اکر پاردابوی پافتوری رفت اکر خوشبخت 500 اومد جون اکر قربون او میشیم اکر خوشبخت 500 400 دیگه اونا اکر خوشبخت جون تمام وقتی وارمش در اکانت التماس پاس بده ای فایل کنه بخدا چی میشه اکر نخو خدا همین خشاش فلان جون اوناش هم که به قدر که آنه کی پاس بریم اکر پاردابوی همجا که پاردابوی اکر پاردابوی زنده باشه فکر جون اکر پاردابوی همجا که جون نستای اکای برادر رقم درا بگیری اکای برادر رقم درا بتون باز میکنی به اکای بیا تخصیص اکای شما بیا تای باز کنی کو دا ben اکای پول پافیا بازی شما رو مخوز پیری فکر مارم میکنم اصل خود میخزیم اکای برادر رقم درا بتون دو اکای خوشبخت اکای خوشبخت جون دو اکای 300 گلون اکای جون بریم دارشی رقم 5 او مگه بریم 21 رقم 6 20 اکای دیشو جون اینا کارتو تا شدون 600 گه دوری رقم 7 21 رقم 1 10 رقم 2 21 رقم 3 او شاکا رقم 4 21 bu رقم 3 میره راش رقم 4 اکای دیشو جون 600 دیگه دونه با کارتو میره 400 اون جون میره دارشی اکای برادر افیرا پیش کشه بچه در اکای سبخه بچه بره دارشی پلنگو همون میگه بریم 5 6 پاس تمام اکای دیشو جون بونه نیست اکای سر بکشه بچه بره دارشی او شیره نه هم اکسخ شما دیم
Akay Dilshoja 700 داری. Akay قربان خرقانی پسک جون. قربان خرقانی پسک جون. کیزد سه زده. Akay اکرام 2500 دیگر نونا. Akay قربان خرقانی پاسوری. گاز Akay قربان جون خوشان شیپالان جون زنده و سلامت باشی. Akay خوشه خوشبخت 300 شکر جون انا 700 دیگر نونا میره داشی. شیپالانگو Akay برادر افیرا پیش همینجا Akay برادر گاونه زنده و شکر جون. Akay برادر همینجا Akay برادر. او Akay برادر رقم یک تابوت ما براد نه رقم یک تابوتم افیرا پیش Akay برادر جون. او Akay برادر رقم یک چند پارتا بودی؟ Akay برادر 300 پارتا دیگه 200 دیگه نونا. Akay برادر سوکن 200 دیگه نونا. شیپالانگو رقم 6 مخوله شیرنا. رقم 5 6 خوله او میگه شیپالانگو میرم رقم 5 6 چند زدگی های. Akay خوشبخت یکم نشه شش بگی. Akay خوشبخت 6 کیلومتر 400 600 دیگه نونا. Akay برادر 5 بگی نوید. 100 دیگه نونا. میره شیپالانگو چون تا بی تاف شد بریم رقم 4 22 5 10 6 21 7 11 یک شیپالانگو 22 2 شیپالانگو خوک خنک رقم 3 شیرینم 20 22 اینم بگیریم شیپالانگو 300 روبلی برا اکوی 300 روبلی برا یکم کسبه دوره ایونی اکوی 300 روبلی برا من شیپالانگو 300 روبلی برا چو شدن بریم با اکا بودی بریم شیپالانگو اکای اکرومیدی داشت نداره اردون بریم 4 یک برا کن 4 یک 5 یک برا کن بریم رقمی هیچ کنه دو اومد خاطر کنیم هیچ کنه اومد است بریم اون زیاد پیری بکنیم بعد پیری نمیشه سیلکا پدی سر که مردم فرار نکنه هیچ کنه نمیشه شیپالانگو کنه 4 یک برا 4 یک برا بالی Akay اکرام میدونه یکم کس آفیش کنه دوباره Akay محمد جون یک کدام بوده خیلی معلوم هیچ کنه میدونه چه میدونه یک جون واسه یکم کس بوده کدام میدونه کاش یا Akay خوشبخت جون یک طبیعت چبینه مخشه بچه‌ها 4 یک وقت رفتیم Akay اکرام رقمی ها میریم اکو بالا شده رقمی 4 رقمی 1 Akay اکرام رقمی 7 Akay محمد رقمی 3 دوباره میگیری Akay محمد رقمی 3 میگیری اکا او Akay محمد رقمی 3 اکا جو رکت میکنیم 2 6 5 خولیمون 2 6 5 خولیمون Akay محمد جون وارا 300 روبلی رکت میکنیم
بریم درسی. بکشیم که بچه‌ها خیلی شدیم شما. 4 نشون داد 5 میرم 5 خورده 6 خورده 7 میرم. ها ای اون تو برا. 7 1 3 4 7 1 3 4 7 1 3 4 1 2 3 4 5 6 7 8 9 اون میگه میشه پلنگو اکا اکران جون 2200 دیگه نمونه اکا محمد رقم 3 اکا محمد جان رکتا تا اکا محمد جان میجونه شه باشه جون میجونه باشه جون ما برکان سفتا او میگه شه پلنگو او بریم درسی اکا جان محمد جان رکتا میکشه پلنگ جون اکای کرون اکای محمد جان رکتا جوش اکای محمد اکای محمد پول شما میمونش او میره ویگش 1000 روبل کدونو میکفم رقمی 7 اکای محمد همجایی اکای محمد جان همجا شه بچه او میکفم رقمی 7 7 خطی سه سالی میری اکای خطی 7 اکای محمد خطی رقمی 7 سالی میری هو میری هو تا رقمی 7 23 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 4 21 بو رقمی 7 او شوا میریم رقمی 1 او شوا کدوم او شوا شی پلنگ گم تمام پافتوش میکنیم بریم دارشی 1 5 1 5 5 گابلش اکای محمد رقم 5 بگیری گابلش کن اکای محمد رقم 5 بگیری گابلش پاشو میره دارشی اون اکای شوی جانگردوز بیسا که صبر میکنه در اکان صفقه او چی هستی تمام اکای محمد جان دم تیم بازی کنه میره دارشی نه تمام اگرنی میتن داخل شوی جانگل اکتر کنه رقم 5 اخیده میره دارشی اکای انا اکران جون 2200 700 گذاری گو بگیم 2900 2700 دیگه اونا اکای برادر او میشیم اکای برادر جون او میشم جون اکای خوشبخت 300 دیگه اونا شوی جانگل رقم 5 اکتر کنه دوام تیم اکای محمد جون خود دست 300 رو دور جون او پافتور کنم که خوشبخت جون دو سرش پافتور کنم که جون انا 300 دیگه موند شوی جانگل اکتر میکنیم شوی جانگل 300 دیگه اونم برین دانشی رقم 1 اومد که شوی جانگل 400 و 300 دیگه رقم 1 20 رقم 2 22 او رقم 3 20 رقم 4 او 10 رقم 5 21 رقم 6
22 رقمی 7 10 شی پلنگو براش داری برا 300 روبلی برا وقت دار گرم سکه برادر جون برا پاس گرم نیست شی پلنگو هر جا یک آدم آید یک آدم میدونه تو اگر اکا اکرون داد بتون شا اکا اکرون بتون شما میدونه اکا جون دو نشونه هسته میریم تو همون چی بگم تمام میره شی پلنگو رقمی 3 اکا شی پلنگو رقمی 1 اون خوری شد اکا برادر جون خوشان شیر نه زنده و سلامت شکر جون ادعا بینم او میگه شی پلنگو او میگیم گاوز اکا جون تافتوش قدم میگه تو پاس نگه که میره دارشی تمام یک میگه میتون ساخت ای مو بوشکم ولا بگردی جا بگردی میگه میریم شی پلنگو اکای اکرام یک هفت چور 2700 2300 گردم 1400 گردم اونا اکای خوشبخت 600 گردم اونا اکای شوی جانگار 200 گردم اونا میره دار شی پلنگو رقم 3 31 او رقم 4 20 5 20 رقم 6 20 رقم 7 20 رقم 1 22 بعد نی رقم 2 22 او رقم 3 او شاشه بچه‌ها رقم 4 او میگه شروع نه او میگیم مدونی شه بچه‌ها او میگه شه پلنگو او شاشه رو کدوم بده او شاشه بچه‌ها میداشی نه تو شه پلنگو هم وقت شدین یا می تکه که هر سه شخصو 5 گلی یا او ما تو وقتی کارتش رو چطور می‌سازی او میگه شروع نه دو چهار شش نی چهار تقسیم کنم اوه اونا شو بود هست سه تا بخور چهار تا شکل دوازی پاس بریم دو در رقم سه بریم اکای خوشبخت ای او چه شد دیگه کارت چپرم در بریم اکای دیل شد دست اکای کرونجون سه رقم همه گیرم 2100 گردم اونا اکای خوشبخت دو سه شش اکتک رقم سه زد 900 گردم اونا اکای هومبکس اکای شاف میزنم 100 گردم اونا اکای انا شوی جنگل بریم کاس میزنه او شما رقم 4 میریم رقم 4 21 رقم 5 11 رقم 6 20 7 20 ندادی رقم 1 11 رقم 2 11 رقم 3 20 بو رقم 4 او شواکه میگیم 2 3 6 4 او شواکه правильно او شواک تمام 5 جای وقتی کنسا گل شد گاوی تکجون 5 گل بودی شده 5 گلی سوخان حرکت تکجون سوخان حرکت میریم دارشی گاو نیست بچه‌ها اون میگه میری شروع نه اون میگه دوستش مطلب گاو زکای کرونجون اکای کرونجون اصلا دیگه پاتو اصلا جان 14 رقم 5 بریم بریم
Akay Ikronjon karta da 1400 geldi ona. Akay Xushbaxt 600 geldi ona. Akay شو جنگل همه اکدم من واجه 700 پارتون 100 روبوش کم پارتن 600 پارتن هم پلم اکلا پارتن چو رقم اکای اکروم اکای شو جنگل 400 پارتن بی کارت دارم 300 اون 300 بعد 300 سامه کنه اون میشه چورم خود رفت سکجون بریم هیچ هم نداشته کو 21 5 21 خلاص 31 رقم 6 10 رقم 7 20 رقم 1 20 رقم 2 12 رقم 3 20 رقم 4 22 bu رقم 4 oşa میرم رقم 5 bu او میگه بریم اکاجونو کارتا میکنه پیری میکنه اصل خون میره اصل میخونم بعدا میام و در خدمتتون میشم بچه‌ها میکشم تقسیم نمیکنه ایش تو میکنه روی شما میکنه اصل خدمت میشم برای ساعت 6 دار میریم درسی دو سه پاکش گابلس 14 اخر 5 میریم 6 اخر 5 پاس نه اکای شو جوزی انا ما پیری میرم که بچه‌ها اصل خونی اصل میخونم نوشه پرنگو با من اصل که پادیسان که ایشون نمیشه میریم اکای انا یا تو زنایش رو میکنم با میرم اکای خوشبخت رقم 2 رقم 6 600 داشت چوانا کارتا دادا 400 دیگه دونا 5 پاس کردی اکای اکروم چند رقم میگیره کجا برای که ما بیا با سیرکه پادیل سکنم مردم در رقم متنشه پرنگو تمام دوسته تمام شش پاسه تمام هفت یک چهار پفتور میکردای 2400 2700 گرد اونا اولم شیپرانگو پیریف میرم شوی جنگل همجا شوی جنگل نوشیگی شوی جنگل همجایی او رقم شش زایم تکنم یا نه او شوی جنگل رقم 6 اکادون اکتا میگه شیپرانگو همتون بخشش انا چی کی شش گرفتم اکادونو خدون نگابون تو اکادون میگم وام خیرن چه 10 15 پاس هم اصلا خونیم او میگیم 5 پاس کردیم اکای کرونجون در واتساپ نه همون نمره که دست همون خطی زنگ نزنم و دنج بیا کردم 10 15 پاس دیگه بیام اکای خوشبختون خیلی نمره تا دو زنگ میزنم شوی جنگل ترا میوم زنگ میزنم در واتساپ با برگه بنویسه که ما کرونم ما انا خوشبخت ما شوی جنگل او میگه خدون نگابون تو
Hamma kasa kışoy şey palango. Au mege men şerena. Benim dar şey palango. Kışoy yapma kasa. Arkadaş şu pulu da var kaçacağım pulu da gel. Benim dar şey. Olmadı mı arka? Arka komedinin 2000 taroy kadın şey maça. 2000 taroy kadın. Hafsa دیگر دانا 3 کارتا تا بازی های. Arka komedi جون. Arka معروجا آمد کجون. Arka شوی جنگال 500 پارتایا کجون ببینم. Arka معروجا رقم میگی شفالان جون. Arka معروجا رقم. 400 دیگر دانا arka شوی جنگال. 5 6 رقم چند خوره. Arka معروف رقم 5 خوله شفالان. رقم 5 خوله. نونانه نه آب تا کنی کفون سر کنیم سر کنیم بله اکای شوخ شون اکای افسجون بله اکای کرونجون مود نیشولو بگی اکای معروف رقمی 7 رقم 5 اکای معروف رقمی 5 اکای افتو شی پرانجون بوزیا سر میکی داو چبنه اسم یکم ودام خطا اکای افتو خود 1000 روبل دور دستمو اکای معروف اکای تا میکنیم بوزیا سر میکنیم اکای خوشبخت از همزه میگیم بودرو اکا nar tomli şey palango. Akay خوشبخت همیشه akay خوشبخت. akay خوشبخت. Çok akay خوشبخت. Noş کنیم. Bakın hoş biliyorsun. Akay معروف akay tabii ki değil. Akay معروف. O tamam akay avtobus korfuna. Sad giday. Lütfen akademi var kaptalusi. akay خوشبخت ki coş yirmi dakika domates sonrasını gelmesin. Ha ne? Trezden hüküm tak donda payım bu dakika üstüne aynı çıkıyor. Akay معروجان پول دادم akay 300 پوند دیگر گردم نه. هم akay خشون şey falan گم میام akay خوشبخت باردارم بوزاسم نه بارو karşı pas میکنم. akay خوشبختان سلام akayjon. akayjon چخالی کنم افیرا هوی دادم بوزیتا انا پیش برم پاس کنم چخالی کنم. نه هوی کردم 400 داد کارتا دا بوزیای. گامز. روز میدونم بوز میکنم akayjon. میرم akayjonu 400 akay پام میرم. آمون میگیم akay 5 همه تا برد بوری موفقیت پیشروی. akay 5 12 akay 6 20 akay 7 20 akay 1 21 akay 2 20 akay 3 20 akay 4 22 şey parango bu rakam 4 akar oşa megin men davşa rakami 5 au megin هم کسا خشون شروع نه زنده و سربلا باشین رفتین اصلا کم خوندیم اوچاجان با 14 اوش با 14 اوش اوچاجان خطی گاز دادیم وقتکوشون خوش انا که با از اون وقت مخشه بوزه دوام میتیم بریم دار شی پرانگو بریم دار شی او میگن شروع نه او میگن گلا دا او تا کرده که فکران سا کرده
زنده و سربلند باشین، زنده و سربلند باشین. 6 گل گاب نیست. 6 گل بکنین. زن 6 اضافه بکشین. سوخاناتون راکت هست بچه‌ها، سوخاناتون راکت هست. خیلی بیان گلی کن. بره دارشی. انا هو. اکای خوشبخت. 200 دیگر نمونه. اکای کرم 1100 دیگر نمونه. اکای شو 300 دیگر نمونه. اکای معروف 100 دیگر نمونه. تقابلی سرش اکای معروف جون تقابلی سرش اکای 5. او 31 اکای معروف. اکای 6 او 22 میلیون شکست. اکای 7 20 اکای 8 10 اکای 2 20 میلیون شکست. اکای 3 21 اکای 4 22 شی پالانگو بو اکای 5 اکای او شاگه میبره اکای 6 ای اما کسا شما او میگه من شده او میگیم زنده باشه شی پالانگو زنده و سربلند باشین سیم دوبرو پاجال وات برای چند برای جزیش بله برای جزی کرد برای جزی کرد او میگه برای جزی کرد 6 دفعه میون شکست او شاکه معروف جون بره دارشی هم اکسا شما دین زنده و سربلند باشین خانواده باشین توی دقیق خاندم باشه اما ها زد اکای 6 میشه بچه‌ها او میگه میشه او میگه اکای خوشبخت همینجا باشه اکای جون آشتگی اکای اکرم انا 800 دیگر نمونه اکای شوی جانگال 200 دیگر نمونه اکای معروف 106 800 رو دیگر نمونه میشه پلانگا اکای 6 اکای 6 20 او اکای 7 20 اکای 7 بله اکای 7 یک 4 رقم 1 12 پس که شد آمد رقم 2 22 رقم 3 22 رقم 4 20 رقم 5 خاکی خنک 2 3 برای کنشه پلنگو 22 میدونیم اکای برادرو مرحمت برای میدونه شه پلنگو برده پس گم نیست اکای برادرو کی برده میدونه شه پلنگو میریم اکای برای شه بوده اکا جونو برای شه پلنگو گپ تموم چندیه برای سیصدی اکای افتو شه پلنگو برای 300 روبلی اکای افتو بیاک اگه رقم پاس میکنه میتونم اکای اکرام جون شه پلنگ اون سه رقم یک تا پاس نام اکای افتاته موزیک نشه بچه‌ها همین هول هیچ کنه درماده شه پلنگو هیچ کنه نداره اکای افتو دور شه پلنگو او مردم اکای ایشون سلام علیکم او زنده باشین هیچ کنه درما هر جای کدام میتونه شه پلنگو یک نشون ده همین دو سمرین نه خیلی میشه تو یک کدام نداره نمیتونیم بریم اکای اکرام همینجا اکای اکرام هول یک همی گیره تیمز کافو اکای اکرام جون انا در بودی پراسو یک تا پاس نمیکنه که جون بدر رقم موز که مثلا وارو بی خوری بونده سای یا رقم پاس کن اکای افتابته دو جنگ ختیمون هر جنگ کدام و هر جنگ کدام دوستی بره دارش شه پلنگو اکای اکرام داورا ندارو واردی رقم تا بونه شو داور دو وقتی خلاص اک دو کن پاس میتون دو کن پاس میتون دو کن پاس میتون گابرز اکای ایشون جون رقم خلاص در کجا ندارم شه ماشاءالله دو نشون از سمرین دا اوش شبنه اکای معروف رقم 5 میدرو وارد بیو وارش شه پلنگو رقم 2 رقم 3 اکای معروف رقم 5 اکای افتو میدرو شه پلنگ اکای افتو بریم وارش شه سروبلی شه پلنگو بجمع شروع نه او اکای ایش وارش در شه پلنگو هیچ کنه بوش اکا بخیر بکشه مخی ایش خیلی بوزه مانا کنون او یک اکای ایش رقم 4 5 دوباره اکای افتو رقم 1
میریم چی شد بودیم اکا آخران کنتا او اوشتگی کارتو دواره های اکا ایش رقم 4 اکا ایش رقم 4 7 6 خوریمون 7 6 دواره خوریمون است شیپلانگو 7 6 اکا اکران رقمی 6 7 بریم داشتی اکا ایشون جون اکا تمکنه شی بچه اکا تمکنه سه سالو بود بریم به جنگیم اکا خوشبخت میگو سه کن رفتم این از سهیم کنش کارتو دواره او اوشتگی کارتو دواره تشورا اکای شوجون پاس کرده دوی کارتا بو بارا دمه دورشن گازا میگه کدوم به دورش سوی باش گازا ادامه پاس کرده یه پاس کنه گردن میگردونم برای کوچه دا کارتو دو دگیر شما شو کارتو دو دگیر من میگردونم برای کی پاس نمیتگه بریم اکای شوجون هم پاس نمیتگه اکجون دو دومرخ ما چیکار باید دست رو بگیریم التماس همین پاس نمیتونم خواهم که کاسا اکجون ما شیپلانگو بالاش رقم میل روز ما بگیم تکا دو سه اکای ما رقم 5 اکای افت رقم 1 اکای ایش رقم 4 اکای اکرام اکای ایش تفلوش اوشتیم اکای افتو شبچه چوی مگی تا او اکای اکرام جون ما گیرتم اکا جونو بریم 700 دیگه اون اکای افتو بریم اکای معروف رقم 5 300 دیگه اونا اکای اکرام رقم 7 اختا سوی بشی اکا جون 7 تبیتم تا انا 800 500 دیگه اونا تمام اکای شوی جنگار رقم 6 شوی جنگار رقم 6 میگیری بشه پالانگو شوی جنگار رقم 6 میگیری هو شو شاخه دو دموش شوی جنگار 100 روبل دیگه راکت میکنی برید داشی 100 دیگه راکت بوده دامو تشه پالانگو ویگوش 1800 روبل کادو میتونه او شوا نرشه پالانگو هم اکا ایشون جون همینجا اکا ایشون جون او میگه میریم اکای شوی جنگل همجایی اکای ایش همجا شه پالانگو اکای تو میره خطا پاس میکنی اما اکای افتابت موزیک خاتمو شوی جنگل همجا بچه اوز دبور اکا جون ای بخری وارد سربرا هشت تا میذارنی شوی جنگل تیز دیگه جواب تی گاب نیست کشک نو او اکای خوشبخت جون پولش نمیشه چه بکش اکا جون ایتم نیست که خوشبخت جون او کاش دیگه چه پاس شو اکا جون شوی جنگل ما ای بچه همجا شوی جنگل یا اوز دبور میری رفت اومد اکا میکفونو رقمی 3 او 21 رقمی 4 21 رقم 5 او 20 هم اکساق شانشه پرنگو رقمی 6 20 رقمی 7 10 رقمی 1 او 22 رقمی 2 20 بور رقمی 1 اکای افت اوش چا بریم رقمی 2 او مگه شه پرنگو چرا پافتو دوست پاس دادم جا مثلا شه پرنگو خوب اکای خوشبخت جون شون شه نه اکای افت رقمی که دوازی پلاسو میگیری دو سه خولیمون شه پرنگو بیرون میدان دو سه خولیمون اکای افت رقمی که بتو دوازی پلاسو اکای ایشن همجا اکای ایشن چورا
Ака Икромҷон ду рақами хати бозике се рақам бозӣ варо пони холи мешава то. Ду рақами соза одама беёна кунем. Ака Эшн ҳамҷа ака Эшн. Мероз оли ҷомаҷо то мекунем шои паланго. Акай Карим хушомад акаҷон. Акай Карим нарӯз бинӯ хушомадӣ. Акай Авто рақами 1800 задӣ. Бале бале. 2500 2400 мемона мерем дарчи. Ака Икромҷон 74 500 300 дига мемона мерем. Акай Шоҳ 300 дига мемона. Акай Маъруф 200 дига мемона мерем. Акай Эшн ҳамҷа ака Эшн. Акай Каримҷон рақаме гири шерпаланҷон. Акай Каримҷон рақамо бутун шерпаланд. Акаҷон акай Каримҷон салом алейкум шумо акаҷон рақамо бутун. Гап нест. Эфира пеш мекунем шерӯи нар. Ау. Ока. Акай Каримҷон 2-3 холе акадон ша бутун. Акай Каримҷон 1700 нависагӣ тайёр мондагӣ дидеси. Дина бозӣ кард набуди ку ва ба гуфти монужина. 1700 акаҷон. Кадом ша бигӯ 2-3. Тамом. 2-3 1700 1500 дига номера мерем дарчи. Мерем буза давом метем. Акай Эшунҷон эфира пеш ака рақаму мегӯ бутем намеда ҷавоб наметии. Рақами 2 20. Рақами 3 алалаша 20. Рақами 4 10. Рақами 5 22. Рақами 6 20. Рақами 7 21. Рақами 1 шерпаланго 21. Шерпаланго бу рақами 5. Ака 5 кия. Акай Маъруфҷон ошу чавшевача мерем рақами 2. Акай Каримҷон ҳамин овозаи ман фаҳмидасам шербача як аву мересем. Шери нар. Овозаи ман фаҳмидасам як аву мересем. Гап нест. 7-4 гол мекунем. Мере шерпаланго аву мегем шерӯи нар аву мегем. Ока аву зинда бошӣ. Акай Каримҷон 2-3 яхта як худда 1500 мага дигим худ мерам шербача. Зинда бош акай Каримҷони ман зинда ва сарбаланд бошӣ. Аву мегем. Вел нарудим акай Карим. Шерпаланг вида. Мерем шерӯи нар. Рақами 5000 рақами 6 мерем. О шокабдон мезанам шербачаҳо. Ау. Дарш рафтем. Акай Авто 2300 дига мемона. Акай Икромҷон ай блин голи вақто фромӯш кардам. 100 дига мемона. Чива голиш накардам. Фромӯш кардам вақто. Акай Шоҳ 200 дига мемона. Акай Маъруфҷон 700 дига мемона. Акай Каримҷон 1300 дига мемона. Айдов голиш мекунад Айдов. Вақто фромӯш кардам акаҷон. Рақами 6 20. Ау мегем мерем шерпаланго. Рақами 7 11. Рақами 1 20. Рақами 2 22. Ау. Рақами 3 22. Рақами 4 10. Рақами 5 21. 22. Акои барадро марҳамат сисадрули бара. Тамом. Шерпаланго вараш рақами 2 рақами 3. Меҷангем давара шерӯи нар. Пас барада. Гап нест. Акай Авто рақами 1 мерем акай Маъруф рақам танамду акай Маъруф. Акаҷон кадом наду пас расида ҳар шаф. Акай шои ҷангалҷо биам акко дурмадиса надурам микрофону мухӣ. Акко вара ҳеҷ карам да шерпаланго як вақто сирка пади санак мешехи.
5 پاس پولنی акай 7 هیچ канал дар рақам табудорум 4-1 акай 7 هیچ канал омадаи сақатид ау мегем акай 7 هیچ канал дар чаликинум 5 меги кон 6 пас мекам акай шои ҷана исмон бурди ва рақам гет исмон бурди мекашам паса акай эши мега 5 меги биё рафтем хай рафтем вааса шей паланго рақами 2 рақами 3 акай 7 рақами 5 э рақами 1 акай эши рақами 5 акай эши 5 да вара мегир акай эши вара акай эши рақами 5 чор мерим будем рухи вара да будем шей паланго вара пур кине шеро на мерим рақами 7 6 холимон шей паланго рақами 7 6 холимон шеро на рақами 7 6 акай эши ё 6 7 тамом акай икром та 6 7 акай икром рақами 6 7 акай икром ҷо ти хиёми одам наду як ҳаст буду айход одам дурмадан мега иш иш жад ке ва ҳич канам дуруя ҳамин ҷидан нибара медурем тамом гап тамом шаба акай эши ҷо се сару рақам акай эши акай мезанем ҳамин бози чӣ дора вара дуро хона хона мере далши ау мега меше паланго ау мега гила да о так кафон кафона сар кан шурина ду нишона рақами 3 мерем акай эши ҷо рақам ки ше палан 300 буд ола акай 7 мара сика падис агра хадам ба дипери кун ҳамин хон дур мадум бачона о я сика падис ки бо акат сафт бемешам акай 7 2300 дига димуна акай икром 6 7 акас 500 дига димуна акай икром ҷон акай эшин 300 дига димуна акай ҷон мерим акай эш на пулш омад акай икром 500 дига окей тамом рой мекем бозам мекафон ше паланго де зинда боше шерина зинда бошем хуш омадем акай эшин ҷон гардес акай икром ҷон акай эшин ҷон пул домад акай эшин да бози прасои рақам бутун ҳама қисақшон шерина зиндаву саломат шеше паланго ау мегем каса оша бале каса 1800 ошава берем далши акай меҷуми 500 ро мекафонем акай эшин ҷон да бози прасои рақам бутун акай ҷон ош такша акай каниҷон овозе ма фаҳмисам я ау бугу ҳамин бо эфир хафа набоша я ау бугу акай каниҷони ма наридбим акай карим акай икром куҷо шуди акай икром шерпаланг ба худои ҳоли бад гап нест акай чиҷо гап нест бахма зарани сирка партани томака партана чӣ хина мешам акай икром омад акаҷон акай икром омад шепаланг
اوکی میشه گرد نیست. بریم رقم 3 رقم 3 11 رقم 4 10 رقم 5 11 رقم 6 20 رقم 7 پیش رقم 7 11 گذشت رقم رقم 1 23 رقم 2 20 bu raqami yaka aka boş şanlar binin hamur ki var da durmadaki zadagi ve karta o şu aka das akay afto yürüz das akay afto paspa poli ta akay kronjo şey falanjo şon şeyler zinde و سلامت باشی او میگیم گاو akay kronjo gav نیست şey falangoy raqam duro رقمی 7 4 6 خلیای 7 4 6 خلیای هو 7 4 6 خلیای اوشک شاته افتو ایروز ریختاکا میریم اکای کنه اوش شامگا میریم اکای افتو در رقم قدی باز میوه رقم قدی از ما هشتونی خلیای اکای افتو باید رقم باز میوه با در رقم چون ابو تو میدیو نی اکادون اشوت و پیش کشه فلانگو او ای بخت بریم اکای شو رقمی 5 اخیر دوستی 5 تی 100 دیگر نمونا بریم دارشی یک چون اکای 1700 3300 دیگر نمونا اکا بریم دارشی اکای کارینجون شیپالان در اکان ساخته 1300 دیگر نمونا بریم دارشی 1 3 4 5 7 6 مخوریمون خلیه اکای شو خود چانس پارسم دی ما o zaman biliyorum öyle pil tabii chance pasa di dışarı diğer tutuyor memnun ya kadın ma verin ako maya silka padil sakın ay ham otom bakşiş bari ki yani efi bakı gananda bezerasa verin darşı dışarı mı akadın dışarı mı şey palango rakami haf ço aftı şaş kola şeruna rakami haft şaş kola me duran şey palango ve cangim lakin خیلی زنده باشه şey palango زنده باشه şey palango rakami haft 5 خلیمون haft 5 خلی yay verin au mega şey palango شرونه رقمی 7 5 خلیای هم aksak چون شپنگو اکه автомобиль هستی که پریسا کریستانم یاگم بسیم میشه و همش بوم دورم به جنگیم هفت شش خلیای و 5 خودتون بریم şey palango rakami 7 6 خلیای شرونه rakami 7 6 خلیای اکه رمانجا خشون شه بچه رقمای خلی داره اکه رمان 7 6 خلیای به جنگیم رقمای 7 6 خلیای şey palango اکه رمان 7 6 5 6 ای 7 5 اوکی اکای شوی خود رقم چند نگیرسگی او زیاد اکای رمانجون اکای شوی خود 5 گیرتیو ششا شوی جانگا همین رقم خود چند 5 و 6 5 ما تمام اکای رمان
رقم 6 رکش بچه رکت هم که کجوری ما رکت هم کنیم یعنی دالشی شیر پلنگو رقم 6 رکر امان گرم سکر امان جون 7 مو خولیمون شروع نه رقم 7 خولیمون بریم دالشی بولشی شیر پلنگو بریم دالشی بولشی اکر امان جون رکت هم کنیم بوزی اگر کنیم شیر پلنگو او میگیم شیر پلنگو او میگیم بریم شیر پلنگو رقم 7 خولیه اکر امان جون رکت هم کنیم اکر امان جون رکت هم کنیم اکر امان رکت هم بوزه میبریشه بچو او مردم برش زنده باشه شیر پلنگو اکر امان همینجا اکر امان تمام 8 نه گل میشه بچه آمد بریم شیر پلنگو اکر امان 300 و 200 گرد نمونه میریم دارش شیر پلنگو او میگیم ای چکر برگردی یو میریم خدا هم خیر بچه بله رقم 2 20 رقم 3 شیر پلنگو 21 او نار تومی رقم 4 گلا داو تا کن 4 20 بروردیم رقم 5 هر کی مو رو یاد کن 11 رقم 6 20 رقم 7 22 رقم 1 21 بو رقم 7 بو رقم خدم اوش مشاوگه میم رقم انا یک او مگه شی پلنگو او مگه اوش هوا اکای اکای زپاروچ شو شه بچا اکای زپاروچ رقم 7 خولی داریم نمیدونی بجنگی اکای زپاروچ رقم 7 خولی داره شه بچا میریم داریم الک زپاروجو شو شه بچا میریم داریم رقم 7 مو خولی ها بگیر بتونو نگیری مو خود نگیری میبرمش بازی میگه رقم شما خون بگین دو تا خیلی بازی هم بودن نمیتونیم با میریم اکای 7 و 3 از دو ساعت دیگه اونا اکای انا شو نه اکای زپاروج ساعت دیگه اون اکای شو اکای کلینجون انا نه ساعت دیگه اون شه بچا اکای رمان 300 پاوی 100 روبل دیگه دیگه خود میره میره شه پلنگو رقمای خولید رقم 7 مو خولی رقم 1 20 رقم 2 21 رقم 3 20 رقم 4 22 رقم 5 20 رقم 6 10 رقم 7 22 شی پلنگو برادرو مرحمت 300 روبلی برام جنگیم اکوی برادرو می جنگیم دا شی پلنگو انا وراش رقمی 4 رقمی 7 می جنگیم ورا بشه ورا اوشک 22 ولی میره شی پلنگو بالاش در کجونوی ما
اکای رمان رقم ششم برای گفتای اکای رمان دو رقم شش اکای کریمجون دو سه درو واردای اکای کریمجون دو سه درو واردای میره چه پلنگو اکای اف تو رقم یک درو واردای اکای اف تو رقم یک درو واردای پنج خولیمون اکای رمانجون رقم میشه چه پلنجون اکای رمانجون رقم میشه کس میدون او شوا چهار نشون دو اپان میریم چه پلنگو رقم 5 دوباره خولیمون چه پلنگو خطی رقم 7 رقم کس 500 روبل نمیره با شعر نه خطی رقم بله پیشکی میگه کسی اوشک شاشه بچو رقم 7 خطی رقم 500 روبل نمیره شعر نه رقم 7 خطی رقم 500 روبل نمیره با ولی دارسی خطی حافظیش که نمیره شعر بچو کریم سیوا اکر کریم با 3 و 7 گاب نیست اکر کریم جون گاب نیست 4 نشون و 5 خوله است شانس میدیم گاب نیست اکر کریم جون قبول اکر کریم جون قبول است خونه 1 2 3 دهنی سیرکه کنم شوال بخیلی تمام اکر کریم جون سوخن اکتا بریم اکر رمانجون شیپالان اکر رمانجون بلین در اودم بیگونات سیرکه پارسان ایتا کتو آدمای کارگرای میگرانسن کرد کپای ما سوخت لبک جون ای نه بلنم در اودم بیگونات همه اودال کلی سبدون کیم کی طرف نمیدونم که دبیر که زبلوک پابلوک شدم درش کده پارس میشه اودم کانتاکت بودم وکده اکر اما 300 پارتایی 300 مگه جون 300 پارتایی 300 مگه جون اما میمونا اما اکر رمانجون 100 روبل دیگه نمونا همون باید اکر کریم جون شیپالان انا 600 دیگه نمونا که جون ما میریم دارچی رقمی 1 اکر افتو 3300 دیگه نمونا بریم دارچی 1 2 3 4 5 6 او میگه میریم انا دارچی ما چند دونم اکر مارجون خود 700 روبل اکای ماروجون خود 700 بود اکا برین دارچی شی پلانگو برین دارچی نه کفونم او همه تو باش کم تا وقت نگیتون یک کیم بیاد چروی کده رقم 6 کاس بزن 1500 شو اکا کلی پوش بسیار رقم 7 ای پا بوته دا خلی هست خلی از میون اکا جون رقم 1 بسیار رقم 2 بسیار رقم 3 11 رقم 4 22
پلنگو بود اما اوقتا کپول پرتیم موزیکه رقم 4 22 باخده با یادم میگم بگم بریم رقم 6 بلین در کانتاکت ساخته فهمیده که بلا چیخی موقع نجا نه آنجا سروسا سیلکه نپارت کنم نمیزن اتاکتو چه پلنگو میریم به جنگ درسی آکای هفت و 4 آکای هفت و 500 آکای زمین آکای کریم آکای معروف رقم 7 خوله بگیری آکای معروف جو رقم 7 خوله های بریم درسی کپای ما سوخ باخته دو شیف منا دیز در کنو چوب بزنم نه با شیف جون بلند نه هیچ کاری از سالوسان تاگ تو تاگ رو میاد که حضرت رو دالش میخوام بیش چندون باخدو ندم که من دم یک زوله دالش کردم بریم آکای افتو شیف فلان آکای ما رقم ما باخده آکای افتو 2800 شکجون جامی 1500 دیگر 4300 بشه 4100 روبل دیگر بریم درسی آکای شو او اومشی آکای کایجون 400 دیگر دیونا آکای رمان رقم 6 آکای رمان رقم 6 او اومشیم آکای معروف رقم 7 700 600 دیگر دیونا بریم شیف فلانگو درسی انا ها تمام لارکون چوزا گاب تمام شیف فلانگو رقم 14 رقم 5 بریم هم اکساق شما داریم رقم 5 20 6 20 رقم 7 20 رقم 1 20 رقم 2 21 رقم 3 20 رقم 4 22 شیف پلنگا بو رقم 4 بو اکل او شوا بری درس رقم 5 او شوا که افتو همه اکل کارینجو یک بونا داده دست اکل نیست اکل کارین میسه میسه برای وافی نمیزنه اکل کارینجو خیلی بیسی برای وافی نمیزنی او میگه شیف پلنگو زنده و سای بالا و شیف پلنگو بله اوشک شوانه که من پرابلم باشید کفه ما سو گپ تمام او میگه شروع نه میریم اکای افتو 3900 دیگر اونا اکای افتو 4500 دیگر اونا اکای شوه پافتوری یک سال چونی کنه یک سال چونی کنه اکای شو همین گپ بگو اکا جون اسبی خوب داده میده بله اکای شو جون او دو چون کدو زنگ اکا جون التماس دا کام ساکا یک کور ساو کو بس روی بکن اکا جون همین کانال ما ختم زبلاکی و کدا میتونی بگی اکا زبلاکشن اکا کریم دو سه اکا دسات گرد اونا اکا متام مجبور نکنه خوب درو اکا رمان 370 دسات گرد اونا اکا جون اکا مارجون او اکا کریم اکا خوشبخت جو میگه رقمی 5 خولی ای اکای کریم اکای خوشبخت جو رقمی 5 میگه اکای خوشبخت تموم اکای خوشبخت شیپالا رقم 5 بریم دارشی اکا جون بریم دارشی نه اکا جون تو برای 4100 400 4500 بیسور بعد از این سو مگون کدو اکای خوشبخت جو اکا تن که شیپالا بریم دارشی او بگیم زنده باشی شروع نار زنده باشین همه کساخ شون شه بچو
بریم داشتی پلنگو بریم. او بریم اکنون خوشبختجان اکنون میکنیم بوزه دوام تشه پلنجان هفت حالی میبینیم اکنون خوشبختجان روی کنه باشید اکنون خوشبختجان پروگرام 400 دیگه اونا تمام بریم اکنون 5 من در اکنون دود نگفتم اکنون 5 20 اکنون اسمان جان که فضل بگیر اکنون 6 20 همین رقم نفت نوار من زورا کنم دختر اکنون تمکو 20 رقم 1 20 رقم 2 10 رقم 3 21 رقم 4 22 او شوا میرم رقمی با 5 اکا او شوا اکا دست میگن که با خدا داد بحث که او رو خدا داد با خدا داد ستان که او رو خدا داد دست میگن اکی با همه بحث کردن در کار که دست شما نگه هم اکسا خشون شما شو هم اکسا خشون دین زنده و سلامت باشید نه زنده و سلامت باشید با خدا من همین اکا پروس هایون خدا بخشش ده همتون آنا همو اکا ورزم نه او شباله اکا معلوم تنگ بودن نکنه اما اکا مرا زمان تنگ بود بخدو ای در سبیل اکا التماس چون کنم ما گفتیم مردا گفت چونش کردم مجبوری نیست رو کنم مقصد من هیچ کم مجبورم نکنیم من گرفتم من دو روز گذشت بخدا 7 ساعت چون 6 ساعت من نمیدونم خدا دروغ که خوب زن اکا التماس تو مرا چون میگم افیل جمعه است بچه ما در افیل نیستم ها التماس تو مرا بگی یا طول ساعت میگم مرا بگی اینا با ما گرفتن تو هم آدمی تو بگی باید من که التماس بگو بریم اکای افت 4900 دیگه اونا اکای خوشبختجون 400 تکریم انا 300 دیگه اونا اکای کریمجون او اکای رمانجون انا 100 رو دیگه اونا اکای معروف 400 دیگه اونا من دارشی 5 10 رقم 6 20 رقم 7 10 رقم 1 10 رقم 2 12 رقم 3 22 رقم 4 11 şey parango bu رقم 3 akar o şamegin benim رقم 4 akay kalinjo o şu çan şey paranjon oş bolsun ben tamam dar şey parango benim dar şey ez inda salbalan konu obod bu şey bacho şu raket akay ahtojon davasa benim hoz raket abi ku joshda benim dar şey parango ham raket şone şey nar zinda salbalan bu şey avun mege benim şey bacho avun mege Oşak şan yakay karıcı. Valla yakay karıcı oşak şaşırtı. Benim dağışı. Seden akam şovmeyin. Ne nar ton şöyle nar. Akay afto. 4700 دیگه اونا. Akay تاکی بعد پول برای تاکی کنم تاکی چونش اونو کامل میگه. بریم. Akay خوشبختجون 200 دیگه اونا. Akay کریم 400 دیگه اونا. Akay رمانجون o meşe. Akay maruf 300 دیگه اونا. بریم دارشی şey falan. بریم دارشی. Akay автона 4000 راه. Oşu çava. بریم دارشی falan. رقم 4. رقم 4 11. رقم 5 22. Ana ha. رقم 6 20. Au. رقم 7. Gıla da ol takır hafta köyün dah vurma. Caburgadi laburgadi şeyse رقم 1 10. رقم 2 12. رقم 3 çok yakın. Şey palango bu رقم 5 akar o şarkı mı رقم 6. Akay 5 kişi. Akay خوشبخت اکر خوشبخت نوشو چاشه بچه برین دارچی او زنده و سربالان موشین هم اکسخ شون شه بچه هم اکسخ شون دیم بریم به جنگیم
میره جنگ گیم شیر پلنگو 7 گلی تمام 7 تا ایزوش میگن 7 تا میگن ایزوشو کرد 7 تا ایزوشو بکشیم پدرت نعلت دیکاتش اون میگیم انا که شیر پلنگو ده گپ تموم اکر انجام پفتوی شیر پلنگو بریم دارشی اون میگن رقم 5 رقم 6 میگیم اکر امان رقم 6 پفتو بده خیلی پفتو بریم دارشی شیر پلنگو بریم دارشی زنده و سربلند خانواده بشین توی تاریخ خاندان بورشا بریم اکر هفتو 4700 شکل 4000 کدوم و 500 دیگه اونا اکر خوشبخت ما داریم 4000 اکای خوشبخت 200 رقم 100 دیگه اونا آنا اکای کریم جون 200 دیگه اونا که جون ما اکای رمان 400 دیگه 300 دیگه اونا اکای معروف اکای خوشبخت جون خود تویست انا 700 دیگه اونا که جون اکای خوشبخت جون خود 700 دیگه اونا اکای معروف جون خود 200 دیگه اونا بره دارشی رقم 6 اکای خوشبخت جون خود 700 بچا 21 رقم 7 11 رقم 1 21 اکای خوشبخت جون میگه خطا کنه که صحبت نکرده باشیم همین صحبت که اومده دیدیم که رقم کی زده بود گفت صحبت کردم ها بچا میگه که ما میگیریم خانم خطا که بود صحبت کنه که خوشبخت جون رقم 2 دا رقم 3 او 11 رقم 4 20 رقم 5 20 برشه پلنگو ورادون شدن 21 21 اینو میگیریم اینو میگیریم اینو میگیریم اینو میگیریم اینو میگیریم کوی ورادرو با خودم دینا چیزی خونده روش کامرای بکرده کی برشه پلنگو کوی ورادرو رقم 6 6 اکای اکای 6 یک ورا کدن اکای هفت رقم 4 برشه پلنگو کوی ورادرو مرحمت ورا میدلو 300 روبل اکو کدومی که پاس وردا پاس تمام اکای خوشبخت جون داورا پاس بدای بریم اکوی ورادرو شی پلنگو کدومی پاس میرسیم با بوزیا بکشیم شی پلنگو اکای کریم جون 200 درو آدا اکای کریم جون خود اکای 400 بگیریم که شش رامونه بعد اکای 6 اختر جون 7 5 7 5 داورا خوله شی پلنگو بعد اکای کریم جون 400 وقت جون اکای معروف رقم 7 تا بدونم اکای معروف رقم 7 5 خولیمون شی پلنگو 5 خولیمون اون میگه من شروع نه شخص شما 7 بریم اکای معروف اختاس 100 رو دیگه کجا رفته میشه بچا بریم دارش آدمی رفته کنه شی پلنگو کشیدن شی دیگه مکو همه تونا بود بولی شی پلنگو همه تونا بود بولی زنده و سلامت باشه نه تومی ها اکثر شما چو ها اکثر شما گلا داو تا کردن که فوتبال سر کردن شروع نه گلا داو تا کردن که فوتبال سر کردن من دارش پلنگو من دارش او میگه فقط من او میگه زنده باشه شی پلنگو شروع نه رقم 6 نشون رقم 7 بر 5 مون خولی مون شروع نه رقم 5 مون داوره خولی مون رقم 5 داوره 300 دلار خولی مون من دارش 1 2 3 اکای افتو شی پلان میمونه 200 دلار دیگه 500 دلار جون اکای کریم جون انا 600 تا 200 میمونه جون اکای معروف صد دیگه اکای معروف همینجا شه بچا برین داشه زنده و سلامت باشین او میگیم زنده و شکر ما زنده باشین شی پلنگو گپ تموم بریم اکای کریم جون همینجا اکای کریم جون شی پلنگ همینجا کجا اکای کریم همینجا باشه میکفونیمش اکای کریم جون همینجا باشه میکفونیمش
акаи Каримҷон пул дома лакаҷон мекафон шевача рақами 7 20 рақами 1 20 рақами 2 ау 31 рақами 3 20 рақами 4 10 рақами 5 11 шепаланго бу рақами 2 ош шавакара мегем мерем рақами 3 акаи Каримҷон эфира пеш кун акаи Карим ошак чаа шевача ошу чаа шерина мерем дарчи зиндаву сарбаланд бошу шеринар зиндаву сарбаланд бошем мерем дарчи дарчи бошига заван мекунем намеистем зинда бош акаи Карим бошу чава ракане цака ака ракане рақами 2 рақами 3 мерем акаи маъруф пас акаи маъруф пас гамри ака сада рақта кеше баша ҷон ана рақами 7 мо холия шерина рақами 7 холия акаҷон рақами 7 мо холия мерем акаи афто о мешем акаи хушбахтҷон ана 600 дига нумуна акаи Каримҷон 200 дошти 1800 химон кетонем 1500 дохил бигиш 1500 як картон мухолиф лакаҷон тамом акаи Раманҷон ана 200 дига нумуна акаи маъруф пас кара шепаланго рақами 7 холияи шана мегира мерем фай акаи маъруф 20 100 рубли мара ракетаке мерем шепаланго рақами 3 22 4 11 рақами 5 10 рақами 6 22 рақами 7 10 рақами 2 10 рақами 3 хоки кунем 22 бо 22 бо акаи хушбахт бо акаи Раман вара кара мерем варадуро марҳамат вараша 300 рубли шерирои нар варадуро акои варадуро марҳамат 300 рубли вара медуроем вараша рақами ана тамом рақами 3 ва рақами 6 акаи Каримҷон рақами 2 мерем акаи афт ҳамҷа акаи афту акаи афт ҳамҷаи акаи афт рақами 1 рақами 4 гирифтай мерем акаи афт рақами 1 рақами 4 гирифтай акаи маъруф 75 холияй 75 мерем акаи маъруфҷон рақами 75 холияй гап тамом рақами 5 холи монда акаи маъруф рақами 5 акаҷон ракета мекеше бача акаи маъруф рақами 5 7 холи мон тамом 5 7 фара 70 5 7 70 акаи хушбахт 5 7 чӣ пафт акаҷон вара акаи хушбахт 5 вара медури акаи хушбахтҷон акаи хушбахт 5 вара медури шевача гап нест дар бози пласо 5 7 гап нест мерем дарчи шепаланго мерем дарчи ау мегем шепаланго ау мегем ҳама киса хушон шевачо ҳама киса хушонем мерем дарчи шеринар ҳафт мухолимон се нишон додум чанд нишон кор се нишон дод ай 4 4 5 6 1 2 3 4 5 ҷота бе 6 1 2 3 3 3 1 2 3 акаи афтоҷон 1000 дома акаҷон 600 дига нумуна то есть 400 дига акаҷон ана акаи Каримҷон 1500 шепалан ана киша акаҷон 1200 дига акаҷон
Akay معروف شیرپلنگ آماده او اوشتین کس بدن او شواکه جانو میرین ویگیش 1500 روبل او میگیم بریم رقمی 3 نشان ده رقمی 4 بریم رقمی 4 رقمی 4 کیا اکای افتو رقمی 4 21 5 22 رقمی 6 21 رقمی 7 رقمی 7 رقمی 20 رقمی 10 که کریم 20 رقمی 3 21 bu رقم 5 اکل او شامگیم ما مونده کاتو اکل انا مارجو 1400 دلار میشه باشه دوری اما میگم من شروع نه اما میگم من دار شی پلانگو من دار شی بوشی او شاواری او زنده باشه شی پلانگو زنده باشه همین دیگه باشه او روز من دار شی او زنده و سربلند باشه 5006 میریم او رفتیم اکای افتوجون 200 دیگر نمونه اکای خوشبخت 5 7 اختر کردن 600 400 دیگر نمونه اکای کریم جون 1000 او نمونه اکای رمان جون 100 دیگر نمونه اکای معروف نیست اکای معروف جون 1400 راست داره اکای جون اکای معروف 1400 بود او میگه میشه پلنگو گل داو تا که کفون ساکن رقمی 6 رفتیم رقمی 6 دا اولی می ساکن برای دومده رقمی 7 11 رقمی 1 او 11 رقمی 2 21 رقمی 3 اکای کریمو دا رقمی 4 22 او رقمی 5 20 bu رقمی 4 اکر او شانگمه و رقمی 5 او میگه شی پلنگو او شاه شروع نه او شاه هم اکثر شما شروع نه زنده و سربلند باشین تا توانید دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل آسان کنید و کسان رو گم نکنید ای دوست بیا هم دار شاین جابرگدی یو لبرگدی یو خانه از آمازان ای بلین ابرانا میمونی از 5 شفت گو اکای خوشبخت و پیش حنیفه و پیش 3 tur da dedi kadınlar 3 tur da erkek kuşmak dedi kadınlar ben dağışı اکای افتوجون انا 600 دیگر اونا اکای خوشبخت 200 دیگر اونا اکای کریم جون 800 دیگر اونا اکای رمان جون او اکای معروف نیست میریم چون ماشش ها هیچ نفهم اکجون گپتا اکجون گپ تر خود نفهمی هیچ که نفهم اکای معروف جون رقم 5 10 رقم 6 20 رقم 7 20 رقم 1 12 رقم 2 رقم تکن او 3 تا بوشخالی بوده 20 اکه به فوردن 10 اکای کریم جون آخه این خیلی بد نه اکای کریم جون آشا اکای کریم جون اکای کریم کای پای فبو گیریم تو اکای کریم بودی برین دارشی زنده و سربالان باشی شروع نار زنده و سربالان باشی برین دارشی نه اکای ما گفتن اکای تکن برین دارشی اکای کریم او بلاگه نمیکنم اکا
لکه تنه بکنم اکا جون شه حوض لکه تنه بکنم جون 10 میشه 1 minut جات بگذار اکا جون باشی با کارتا زد و خواهد اکای هفتو 400 میلیون اکای خوشبخت او شدی چیا من موندن نمیتونم اکای کرینجو کارتا دا 1800 1400 1400 میلیون باز بپرس اکا جون اکای رمان 1000 پارت افت اکا جون با فکرم 1000 پارت نه سر دیگر میمونا بری دارچی همه تا بود برید اکای که پول من اکتا که گاب نیست پول تا حوزی اکتا میکنم حوزی میگه تیچه 10 میلیون شدی منم خون خود سازدان میده اکا میگه تیچه 10 میلیون من تیچه 1 میلیون پولتون روی کتا میکنم 10 میلیون شما اجرا نکنید این زبیر داد نموتون روی کنید اینی میخوید اکای کرینجون 800 داشتی انا 800 دیگه داد 1600 کارتا دوازی دوردم 1400 میگه کجون دو سالو پدرکا داشت میرم رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 22 او رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 21 رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 او 31 اکای کریم در او از 31 کتبی او شوا بریم دارشی نگاه جابرگردی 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 او شاکا کریم جون او شوا شوا او شوا اینی می تاریوش کتا اکای کریم او شوا زنده و سربالا موشه ما بشمو من فکر شیروی نه گب تمام بجمو جان کدوسه بجمو مگر زیاد سرکیم 2000 رقم سه بره شیروی نه او شوا نه تون شیر فرانگو هم اکسخ شانه شیروی نه رو ما بشمو روحان جسمان بفخیم اکای افتو شیر فرانجون 200 دیگر نمونم میون تشکر سن اکای خوشبخت پفتور اکای خوشبخت اکای اسمو کدون شد بخوام جون نمیدونم 7000 اکای خوشبخت جون 1000 اکای 800 دیگر نمونم او شوا اکای کریم جون 1800 دیگر نمونم که جون اکای رمان جون 800 دیگر نمونم میریم 1 2 3 4 5 6 کدوم شد اکای شده شده نفهمیدم رقم 3 او دا ایو زاتو رقم 4 او 20 رقم 5 دا رقم 6 اکای رمان او 12 رقم 7 11 رقم 1 او 20 رقم 2 او او شواکای کریم اوش بولسون شی پلنجو او شواکا جونی ما همین بگم کو دست کیو همین خلال اینا اکای افتون خیلیش میدونم که گپ چی معنی دورا وقت سه بو برای پادر اکای افتون چالش دیگه امروز روز ما اول اکای روز اکای کاریو شگر بعد این اول 4 5 6 هم با تو دست چانس دو 1400 چانس رو تا اکا جون هول پیوت چانس رو کدوم ای اکا جون 400 رو دیگه قرار بکنیم مخصوص تازه میکنم اکای مراجع حال 400 رو دیگه روی بکنیم یا حال به والا شام دو خوشه باشه بریم دارشی او مگه شروع نه او مگه بخون او چیه بخون شب نیم شب دو وقت زدن بود بازی تریکا تو سهر زدن بود شب نیم شب بود وقت زدن بود بازی تریکا تو سهر زدن بود بری انا اکای افتو او او شدیم اکای خوشبخت 600 دیگر مون اکای کریم 1800 2200 دیگر مون جون بریم اکای رمان جون 700 دیگر مون شه بچا بریم دالشی رقمی 3 رقمی 3 شی پلنگو 20 رقمی 4 10
رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 او 23 اکای رمان شیپلان رقم 7 22 رقم 1 اوش اکای هفتم میون 23 شش شکستی رقم 2 همین اکای هفت نمونه که یک بورک بزنه اوش اکای میریم رقم 2 همین اکای هفت یک بورک نمونه که اکای هم بزنه میریم سه تمایی خبر خطوم اکچنگا که اکای هفت خب بید مویوش اگه رفتون میریم اوش سه تو سه ولی همین اخیر سه تا شش فایده میشود در اون یکی امان جوی مو نشه پلنگو دارشی او میگه شیره نه بلا داو تاکه کفون کفون سرکن شه پلنگو زنده و سربلند و خونه عبور بشین توی در این خاندان مبارک شود گپ تموم شه پلنگو گپ تموم اکای افتو کارتا زد که اون 400 دیگر اونا اکای خوشبخت 400 دیگر اونا اکای کریجون 2000 او اونا اکای رمانجون 600 دیگر اونا تمام میشه پلنگو رقم 2 رقم 2 او 20 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 22 او رقم 5 22 او رقم 6 21 رقم 7 21 20 نرداکا 22 او شامگه شی پلنگو شاشلیکا توقع زدن گرفتن شی پلنگو موهن فکر مونه که ما گوه بخوریم شی پلنگو ما گوه بخوریم میره شری نه واسه رقم 4 رقم 6 رقم 5 اکوی و درو یک درو تموم و دو رقم 1 افتو اکل کریم بشه که دو سه جوش درو اکل کریم دو سه اکای رمان ششانو اکای رمان 7 6 شی پلنگو اکای رمان ایش کمی اکای رمان جو نمه داره شه بچه داشته که بارا اکای رمان اکای درو آردای میره 7 وقتی رو نمه درو را اکای خوشبخت زوارا یا بوز نمی کنی گاو نیست گاو پیتا کجون دلش شست سه نشون چون میریم او رقم 7 خولیم شی پلنگو گپ تموم حجبو جان کلوتا گپ تموم زنده و سربلند باشین شی پلنگو زنده و سربلند باشین همه کسا خوشمال شده نه همه کسا خوشمالین میریم دارشی بازی میکنیم شی پلنگو میریم دارشی اکا پلو دوما اگر شی پلنگ رقم 4 زد رقم 5 میره شده نه 4 نشده 5 میره هفت مو خونی های او میگه شی پلنگو او میگیم سه یک دو سه شیروی نه میریم اکای هفتو 600 رو که 400 شکر جون 700 دیگر نمونا برای چی رو که من حیرون میریم اکای کریم دو سه 2002 شکر جون نه میمونه 1400 دیگر اکای رمان 300 دیگر نمونا که جون او میگه شی پلنگو گپ تمام حجبو میگه رقم 5 شو رقم 5 اکای 11 اکای خوشبخت رقم 6 12 رقم 7 11 رقم 1 11 رقم 2 11 رقم 3 10 رقم 4 10 شی پلنگو 12 زدگی های 11 10 11 او شبکه رمان شی پلنگ با 12 زدی
مونده کارتون من ها I have many او مگه شیر پلنگو او مگه اکی رمان او شاتا شیوچا با 12,000 او شیشه آوردن گوری برین دارشی او هنوز دیوم آدم های سیم آدم با 12,000 خواستن برین دارشی زنده باشه شیر پلنگو او ای نار تنو رحمان او شبکه جون برین دارشی 6 داره خمی هفت برین Lamborghini, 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 yo. Lamborghini, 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 yo. Açıyoruz, bas küneton. Açıyoruz, bas küneton. Gap tamam, yine söyleyeyim. Akay hafta panser geldi ona. Akay şubah disadur bir geldi ona. Akay kalecon hazır disad geldi ona. Akay raman sesadoşi hazır haşta hazır hafsat geldi ona ka. Ve o şava. Oş borsun şey falan var. Akami haf. Akami haf. 12 رقم 1 21 رقم 2 21 رقم 3 10 رقم 4 10 رقم 5 11 رقم 6 20 21 این رو میگیریم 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 بچه ها یاش برام درویم şey parango varaysa rakam 1 rakam 2 akar hafta rakam çok şudur varday akar kar rakam şudur varday akar aman amca akar aman akar aman hafta akar aman rakam şudur varday ana hafta pan bu xolmemuna davara akar davara şudur varday bere şey parango adamı berun aydon hafta pan davara xoliya verin yak nişon da verin şey parango hafta pan davara xoliya au mega şerena هفت پنج دواره خدا شیپلانگو دواره سکن بولا اکای معروف دکجا که معروف بریم دار شیپلانگو بریم دار چی زنده و سربالان باشیم هر وقت شای شیرده هر وقت شاره ما با شما میفخیم گپ تمام شیپلانگو یک نشون داره خمی بریم هفت پنج خوریه 1 2 3 4 5 6 اکای هفتو 200 دیگه دمونه جون اکای کریم جون انا 900 دیگه دمونه جون اکای رمان رقم 6 1700 دیگه جون 1400 دیگه دمونه ویگیش 1200 کالا بزن او شوا او رقمی 2 رقمی 2 20 رقمی 3 رقمی 3 21 رقمی 4 رقمی 4 او 22 رقمی 6 11 رقمی 1 22 مونده کارتو 800 روبلی ورم بشوا شیر پلنگو 800 روبلی ورم بشوا 800 روبلی هر جا گودم وای اکو اگه پس بدوره ندوره میتونی کوالاش 800 روبلی oşak şava vali kuçuya gake aftojo ندوره میتونی شیر پلنگو 800 روبلی ورا جواب بده 600 ای 600 شه بچو 600 1200 بود تقسیم 600 کردن و دوره 600 داشته بچو میره براش شه پلنگو 600 برای اکاجانو رقمی یک رقمی 4 برای 4 شده 5 بریم 5 خوله اینو بریم اکای کریم 3 و 2 درو واردای اکای کریم 3 و 2 اکای رمان رقم تمام ده 600 بولی اکای رمان
Akay Raman okey. Budurum çay kınım. Akay Raman cevap eteşe başa. O. Budur tamam. Akay Raman rakamı şaş. Bu hamil rakamı Akay Kalinjon kılıç başa sesal dolu rakata mekini. Benim dağılşı. Ay şaş mekaşi. Au hazır ede hazır çortarım bir hazır hoş bolsun. Hoş bolsun. Akay Ma'rujon 5 xo'liya durmadan nameshava. 5 mahkama Akay Ma'rujon man 5 mahkama. 7 5 mahkama. Agar bacheh‌ha rozi bosh hame durur bud. Sherpalango roziye ki raqami 5 da odam dururum. Agar ho bosha ho ne bosha man namidurum farq nadura. Au ne Sherpalango ha kaka. Homon megam. Akay afto rozi, akay afto. Akay afto, akay Raman roziye ki raqami 5 da dururum qatom bu janga. Akay afto, akay Raman. Ho. Akay afto rozi durur. Tamam. Akay Ma'ruf raqami 5 خود 200 رو دیگه رقم میشه بچا 200 دیگه که رقم کی با میکفونیم 4 نشون داد 5 میکشیم اما روزی باشم بدونیم مود فرق نداره شه بچا یا 2 3 بریم اوکی Akay Ma'ruf رقم کی با میکفون شو بریم Akay Ma'ruf رقم 5 Akay Kalinjon شیپالان 900 رقم 300 دیگه رقم میشه بچا ما Akay Raman انا Akay Raman 1400 رو 800 دیگه اونا Akay Ma'ruf 400 رو 200 دیگه رقم میشه دبوبای 500 بود از 300 Akay Kalinjon 300 رو Akay Ma'ruf جون 200 دیگه شیپالانگو رقم که موزه میکفونیم انا 600 6 کپ هم 3000 ویک شده او شوا Akay Adanjon سلام علیکم خوش اومد Akay جون ما این نار بی добро пожаловать Akay Ma'ruf رقم Akay Ma'ruf پول اومد Akay Karim اجداد که Akay کندم باشه و Akay بفهمم پول پارتویا نری او از زنده باشن شیپالانگو Akay Ma'ruf جون پول دوماگه Akay Karim اجداد میکنه میکفونه Akay Karim پولش اومد Akay Karim 300 اومده 200 دیگه میمونه 500 کرده Выигрыш Шейпалангу. Сейчас скажу сколько. 3000 рублей. Кто мезана ош болсун? Чор мезана. Хай. Кас мезана ош шона кардам. Акай Карим ҳамҷаи? Ошак. Бале. Мекафам рақами 5. Оҳо, Шейпалангу ба ҳамин наша рақами 5 зад. Мардагури. Шаш мезанам. 5 зад бачаҳо 5 зад. Ака бозия дига пас намекунед 5 зад. Шӯхӣ кардам мегӯ пас накунед. Надидам ша ба худо. Берем. Akay Karim ҳамҷа Akay Karim. Akay Karim ҳо. Akay Алиҷон хушома шевача рақами 5. Ау 10. Рақами 6. 6 кияй? Akay рақами 6 оши чашевача. Ау 30. Дальше мебинем. Рақами 1. Парид. Рақами 2. 10. Рақами 3. 11. Рақами 4. 22. Бур рақами 6. Акай Раман оши чашевпалан мерем дальше рақами 7. Ау мерем дальше ро наро мерем дальше
و او زنده و شکر اما اوش شوا اکه جه خولی حسن اکه علی جون جای خولی ندارم اگر بخوری در اوش شد یکه آدم بونه نسید اکه علی جون اوش شد هم نتشه بسه جون برسیم اکه علی جون این کجا شید صاحبه که بگم نشید اکه جون ما بریم اکه افتو او بشیم اکه شبخ او بشیم اکه کریم او بشیم اکه رمان 800 3000 انا 700 گل اکه کریم اکه رمان علی نیست یکم آدم اکه علی بریم اکه علی بریم او شاشه پلان میرم رقمی هاف رقمی هاف 22 رقم 1 20 رقم 2 20 رقم 3 21 رقم 4 20 رقم 5 20 رقم 6 خاک خونه بو رقم 1 اوشا الله کریم جون اکه کریم جون 500 روی کدی انا 300 دوار نمیرسید دسته دیگه خود تبردون با خود نزد اکه کریم جون من دارشی خود تبردون اکه کریم جون بعدی من بعدی برای خود داشت اکه جون گاروز اکه افتاد جون خوشان شفان جون زنده و سربالا باشه اکه جون آو میگیم اکه علی همجه اکه علی به جنگ اکه علی همجه اکه جون گیر اکه علی دوست اوکی دوست پاس اکه کریم جون شفان جون اکه کریم جون مقصد فهمیدین 500 روی کردن 300 دوار نمیرسید دو دوار کردن دسته دیگه تمام خودتون رو بردم اوش نکه جون این نه خودتون رو بود شد بعد دیوارا اکه معروف ده اخیر اکه جون میریم دارشی سه خولی اونا چند رقمه توبری اکه 1 4 و 3 گیری تو اکه کریم جون زنده باشه اکه جون اکه معروف رقم ده اخیر 1 3 4 خولی اکه علی اکه علی 1 3 4 خولی باشه بچا همه شگیر تو راکت میشه اکه جون راکت چا عادی می راکت چا اکه جون اکه علی رقم 1 4 3 اکه کریم جون خوشون در اکه جون ما زنده و سلامت باشه بچا او میگیم نری دکا اکه معروف رقم 2 راکت ها اکه رمان رقم 6 3600 دیگه اونکا اکه خوشبخت او بوده رقم 7 رقم 5 کارت 1400 دیگه اونکا جون این دارش اکه محمد سید اوز رقم هم مفروش اکه علی جون راکت میکنه اکه معروف راکت میکنه اکه معروف پول دما 400 دما 300 گل اونا اکه محمد سید فشون اکه جون علی 300 هلوی کدو رفت اکه جون دیدی ندیدی انا میریم اکه علی 500 روی کشه بچا تنا 200 گل اونا میریم دارشی علی اکه علی 500 روی کشه 200 گل کس بزن او شو رقم 1 رقم 1 21 رقم 2 10 رقم 3 11 رقم 4 20 رقم 5 12 رقم 6 21 رقم 7 11 21 21 اینو میگیریم اکه واراش 300 روبلی وارا شیر پلنگو واراش اکه جون ما وارا جون بعد پاس اکه خوشبخت وارا 75 پاس کدای 2 3 4 اکه علی رقم 3 و 4 اکه معروف نمیدونه وقتی میره شیر پلنگو رقمی هر شونه میکشون پاس هر شونه میکشون بریم او میگه شیر پلنگو او میگیم زنده و سربالا باشین
یک نشون بده از رقم 6 میکشه بچه‌ها. همون میگه بریم. یک شد 6 یک 6 یک 6 یک 1 2 3 4 5 6 7 8 9 10 15 رقم 6 10 رقم 7 رقم 1 20 او شامل رقم 2 او میگه که علی رو شاه رفت داشتی چابرگادی لابرگادی یو لابرگادی یو میریم داشتی اکه علی اوش چاشه بچه میریم داشتی او میگه میشه پرنگو او میگه زنده و سربالا باشین همه کسا شما شیرین ها که مردم چه چیزا کن اکرم نموندید بود که بابنسی رقم 11 رقم 2 میشه پرنگو اکه مردم رقم خود رقم 10 اکه مردم اکه مردم رقم 10 اکه علی کارتا زکجو 600 سه رقم دوی 500 دیگه نمونه اکه معروف 200 دیگه نمونه اکه رمان 3500 دیگه نکجون اکه خوشبخت انا 200 رو دیگه نمونه میریم او شی پالانگو رقم 2 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 21 رقم 6 20 رقم 7 22 رقم 1 31 او شاکه رقم رقم 2 او لابرگادی یو لابرگادی یو میگه وقت داشتی اوش توشان شپرانگو اوش ورسون زنده و سربلند باشه خانوبا باشه توی مبارک شد انا هم توی مبارک شد زنده باشه بچه ها زنده و سربلند باشه بریم رقم 1 زد رقم 2 میریم وقت داشتی لابرگادی یو لابرگادی اکه علی جون 800 روبل دیگه اونا اکه معروف جون 100 روبل دیگه اونا اکه راست کردن 400 دیگه اونا اکه خوشبخت او اون شکر خوشبخت جون من دارش رقم 2 رقم 2 10 رقم 3 21 رقم 4 20 رقم 5 21 رقم 6 11 رقم 7 11 رقم 1 21 شی پرنگو کپ باین شون 21 اینا میگیریم اینم 21 اینا میگیریم شی پرنگو بالاش ده 200 روبلی آکاجونو داوره 200 روبلی هست نگو کس بودروی هاش بودروی بریم شی پرنگو بالاش ده رقمی انا سه رقم 5 رقم 1 اکه معروف درو واردای اکه معروف رقم 2 اکه رمان شی پرنگ رقم داوره دو اکه رمان او اکه خولیگان داوره تنجیخ شو اکجون رقم 7 6 4 داوره خولیای اکه ای 7 4 ورا 200 روبلی اکه رمان رقم 6 اکه خولیگان 7 4 داوره خولیای 200 روبلی دا بریم 7 4 خولیای مردم ما بچه بودو یا رقمتون ها چرا بگی تمام 7 4 خولیگان 7 4 گیرتن اکه خولیگان رقم 4 اکه خولیگان 200 روبلی رقم کشه بچه 200 روبلی رقم کنیم سه نشون داره چون 7 مون خولیمون 7 مون خولیمون شی پلانگو او زنده باشه شروع نار
Hamma qisqa shuncha bachoo. Hamma qisqa shuncha bachoo. Hamma qisqa shuncha. تو تمام دوستان رو گم کنید دوستانی مهربان رو گم کنید اون again روی اکجا پول دماغه شیفال انجام بریم پول دماغه سن شما از شما میشه بچو یک دو سه اکای معروف شیفالان صد روز یک حرکت کی با میکروفون مشترک کم صدقه بریم اکای معروف صد روز یک حرکت کی با میکروفون مش بریم دالشی اکای رمان حکم شاش 3200 گرد اونا اکای خولیگان 500 روی که 300 گرد اونا اکای معروفیون همینجا اکای معروفیون اکای معروف همینجا شیفالان او اکای معروف همینجا اکای معروف بکن خونه شیفالانگو مریم رقم 4 10 رقم 5 12 رقم 6 11 رقم 1 21 رقم 2 20 رقم 3 سکه 30 او شما هزار بول اکای علی بریم اونایی کارتون مانا رقم 4 او مگه اکای علی او شما اکای علی جبرگردی لبرگردی شکو جبرگردی لبرگردی من دار شما چون من دار شما ولش میشی زنده و سربلند باشه او اکای معروف رقم 2 پاختوره اکای معروف اکای معروف جو رقم 2 پاختوره من دار شما چون من دار شما ولش پاس اکای خولیگان رقم 42 را میگه اکجون اکای معروف شون شیفان جون اصلا بگی هاف اکای خولیگان پرای توق رقمی انا دو خولاکای خولیگان رقم 2 خولاکای خولیگان جون بریم دالشی کاری بنزه دادم سلام علیکم بشا اکای کاریون شیفان شما اکدا او شبکه صبر میکنید میشه اکجون ما 5 ها اکای شواغون 5 جا رخت شما رخت اکجون بریم دالشی اکای علی 82500 گرد اونکا اکای معروف بروما اکای خولیگان رقم 2 3200 گرد اونا اکای رمانجون 3100 گرد اونا اکای خوشبخت انا راکت هم کریم اکای کارنجان اکای او چبران اسم میشه بچه اکای خوشبخت جو راکت هم کریم موزه دوام بچیم همه کسا خوش اومده در اکاجان صدقه های نارتون شیفالانگو اکای خوشبخت یک سومون دوم اکاجان 800 رو دیگه اونا برن دالشی او مگه شیفالانگو رقم 4 رقم 4 20 رقم 5 سی او 31 رقم 6 20 رقم 7 10 رقم 1 11 رقم 2 11 رقم 3 20 bu raqam pay اکای خوشبختون oş bolsun ve raqami 6 او مگه شیفالانگو او مگه زنده و سربلند باشه زنده و سربلند باشه بریم دالشی همه کسا خوشو شیفالانگو توتاونه دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل آسان کنید و کسا رو گم نکنید بریم شیفالانگو دالش بودی بریم دالش به جنگه 5000 رقم 6 بریم شیفالانگو او شاشرون کدو میتن او شوا
اکه علی 1200 دیگه نمونه. اکه خولیگان 100 دیگه نمونه کجان. اکه رمان 3000 او نمونه. اکه خوشبخت 1200 دیگه نمونه. بری داشی. رقم 6 22 او رقم 7 22 رقم 1 20 رقم 2 11 رقم 3 رقم 3 خاکی خنه 10 رقم 4 20 اتوش 10 باشه رقم 5 و برگرد جا برگرد خاکی خنه 22 اکاجانوی ورد رو گپ تمام 300 روبلی ورش دار اکای ورد رو گپ تمام 300 روبلی ورش دار اکا علی هر شوگه بدو اکا علی رقمی 1 3 4 اکا علی اخی خطر بدو خطر بدو بریم اکا علی 2 5 خولیمون ورد رو رقمی 2 5 در 300 روبلی خولی اشیر پلنگو اکای ورد رو رقمی 2 5 خولی های اکا چور پس Ol be kakalem kız medruya ne medruya. Şey palango şaşan harika. Hiç kana medruya. Aka aliyon hiç kana medruya bu durum umut. Hiç kayır çıkar ki para drone neyiz. Aka aliyon hiç kana medruya bu durum aka aliyon yok pas için hatta bayna har çon bu kaşın. Benim daha şey palango benim daha şey. Şaşın şonlar haf veremem. Ne durum? Hiç kana medruya ne taka ihtiyar şey başlıyor. İhtiyarız. خیلی محتوى تاکات خیلی محتوى تو دو بدین دارش او زنده باشه شی پلنگو زنده باشه شش شای هفت یک سه شش یک سه شش یک یک دو سه بیست یک دو سه چهار پنج شش هفت هشت نه لالک علی بدین دارشی کافم تمام اکه علی جون 600 دیگه اونا ویک هزار میریم 7 20 یک 11 3 10 6 21 bu رقم 6 اکه رمان من رقم 7 هزار رو اکه رمان جو شو او میگه شی پلنگو او دیده باشه شده نه گلاده او تا کاری که فوق سر کنه نه داشت نه داشت شی پلنگو بره داشت زنده و سربلند باشه زنده و سربلند باشه خانه آباد باشه توی مبارک شد توی مبارک شد اکه رمان شد بره داشت نبوزی پرسه هم رقم معروف شی پلنگ او میگه اکاجانو هم کسخ شد من تاکای خوشبختی داشت اینترنت خلاصه بچه اکاجانو افیچ خیلی هست شی پلنگو افیچ هست بیست اکاجانو اکا افیچ تو اکاو افیچ خیلی شی پلنگو سوز اکاجانو ناسوش بره شی پلنگو او رقم 7 22 رقم 1 22 رقم 2 20 رقم 3 11
رقم 4 11 رقم 5 20 رقم 6 20 اینو میخوام جمعش بکنم اکوی برادرو مرحمت اخی 302 بو برام میدونیم اکوی برادرو 300 براش پلنگو بریم اکوی برادرو شی پلنگو انا وراش رقم 7 رقم 1 اکو هیچ خنده رمان 6 پاس تمام باید هر شاگه بکشون جای همین اکر همین هیچ کنده رفتی میره دارشی اوه میریم دارشی پلنگو میریم دارشی او میگیم کسی نوشا 1 2 3 4 5 6 7 8 9 10 13 14 15 1 20 رقم 2 20 باید سر بکشی میریم دارشی پلنگو اوه اوش شوا کدونه ما شی پلنگو اوش شوا 1 2 3 4 5 6 7 بریم ای برم اکک شما 22 1 20 7 اوشا میره دارشی اکر روبیا قدوس سلام علیکم روبیا قدوس سلام علیکم اکر روبیا میره شی پلنگو روبیا رودی روبیا نم دختریه روبیا تا اکایو اپا میره شی پلنگو هفت زن رقم 1 میریم مردک پسر حسین بخیر او مودا الینا اکه حسین جان شای اکه حسین بکو همین اکه وقتی نمون ببینید اکه حسین جان شای شیپالان اکه علی او بشین اکه رقم 2 اکه خولیگان پفتوله اکه خولیگان مودا او بچه زنک بگوخی میری اکه خولیگان پفتوری نه تمام شو اکه خولیگان yok شای شه بچه انا اکه رومان 3800 دیگه نمونه اکه خوشبه خزور 400 دیگه نمونه شی پلنگو توناری نه ما بچه ایم گاب نیست روبه ما بچه ایم نه نیستیم بریم شی پلنگو رقم 2 ما خولی های شی پلنگو رقم 2 اکه حسین رقم 2 نتون تا روبه بوزنه میکنه رقم دقتی با بچه باشه نمون شما دختره منداشه ما بخانیه اورزا کزرو ما با خال نیکای نموش ملیکای نه واقعا فخره کزگا شی پلنگو رقم 2 خولی های ها رو بیا بگی بوز کن اتخا بریم نسا میری خشه پلنگو خالی شو شو هر کو بیا کوخه ما بگیره بریم رقم 1 22 2 20 10 تویست رقم 3 او 22 رقم 4 22 رقم 5 20 رقم 6 20 رقم 7 خاک خنر
Disadubli varaş kime dura hiç kanada da akay her şaka ali yak çortay. Da akay ali betumuş. Her şey şaka odam şey falan. Bütün brava. Manar. Ya başay maka. Marbudan az marbudan fark dura akay ali jon. Oh çaş derse. Verin. Şerp. Varaş rakam ya rakami. سه رقم چور اگر خوشبختم 5 7 درو vardı اگر ama rakam 3 درو vardı بریم şey falan دی روبیا در بتمود در روبیا صدقه شما چندی هم ورد صادر بلی روبیا در بتمود مون همین پلا گیرم بریم اگر ama علی زیاد میشه اگر اپر روبیا جون می رقم در بگیرم بریم ها رقم میده روبیا جون در این نورو هم زبربان که هم واتساپ آواز از زبربان بنویس بعد واتساپ سلام بنویس اصلا توش چک شپارتو من کپ دارم بریم نمو در اتاق گرانده مناسب سای رکتکن چه رکتکن کاری جون روبیا جون معنوش کی رکتکن کاش میفهم هی امیا پروس هم ممکنه صدا پشونه باردن بود پشونه ما ادیر نمیشه گه بریم روبیا نگیر دکای معروف تموش دیوژن دادیکو اوه استغفر های گپو نگین هم مولای شیر پرنگو تا مولای چیزا راو نیستن رقم 3 بریم بلا عیده میریم روبیا بگیرم دویا بپو نمیگیرشم های پیشونه من شما متمگم خراب با که میگم بود داکو نیست یعنی شما متم بریم اکای روبیا گیر راکت روبیا جواب نه سخن در زمین مونه روبیا رقم میده راکت میکنه مولای زمانایی بگو من مولای زمانایی شیپاناگو رقم 5 7 اکاجو حاضر او اد میمونه اکر امان 3600 دیگه میمونه روبیا جون راکت کن اکای معروف 5 گیر تا اکاجو یاد خالی بودم روبیا دادیم اگر روبیا نپارته داخل میفاکاجو به اگه پرابلم هست میفاکا در اکاگویو سالکا جدال روبیا جون بجو اکاناگو غفور نگو راکت هم که اپای روبیا شکل میکنم ات هم بیا بگن شونتون باخدو همین دست ما در یگان جا به عقل نمیسه بریم اکای معروف رقم در میگیره کجون این دختمور ازدواج سکر حوز می اکای معروف رقم در میگیری تمام بگیر کو اکای اپای روبیا جون خی قانون شخاله سپاجم پارتی با مشاغل سرقه سر دعوت بنا اسکو 10 دقیقه میکشوتا اکای معروف در میگیری او ای باخته دو مصغرمون نوشیگی اپای روبیا مخی دو خولیا دو اگر برون چانش جوش بگذارونی نه اکای جون بگیر روستا اکای روستا ببری پگای برون بگذارونم تا اکای روستا چی کنش نه یک سکوند بگذارونم رو بکفون نه بتمدا دا اکای خوشبخت بیتون اکای خوشبخت 800 روبل گلم میکفون رقمی 3 شما میکنه رقمی 3 20 4 20 5 11 6 11 7 10 اکای معروف 5 خب رقم 1 22 رقم 2 21 بو رقم 1 اکای علی او شوا بره دارشی همه اخیر رو بیام باید بودم که تو دختر وشکو 10 تنخواه پدرکن اما بیزور این پولش نگیم بیزورش نگیم تو در از خود قدر بگیرم اونا شوریان همون گاه همزه خیالت افتام پاولو اسکابار یا دو پاف دو سویب دورا دو سویب هم
دو به سوی بر اکای خوشبختجون بود آدم رقم جون سرگرم دواره بدوران ولی خمارم خالی میمونا رقم دو خاله کی میگه شی پلنگو شش پاس گل رقم میرسی رقم میکنه جون رقم 1000 رقم دو میری میره دالچی جون مکان جون با چی گپ شد اکای ما اکای من گفتم اکای معروف دارم میگی تو زایوی 5 رفتی 5 توی دور اکای جون دور گفتم آخه اونجا داود داده بودم بخدو گفتم دارم کی گفتم که اکای معروف میگیری بله اکای معروف رقم میگیری داود پلاستور بود رقم 6 خوله رکتا که رقم 6 میتونم دا قبل اکای علی جون 1200 اکای 900 دیگه نوعی گاندی خوب نشد اکای رمان پاس کرد اکای رمان 3600 دور اکای مونس اکای میکنم اکای رمان 3600 برین دالشی اکای خوشبخت 725 انا 500 دیگه اونا اکای معروف رقم 6 اکای ما رقم که روبیا کشتی بوتا دادرون با نار بوشم موقع که انا حال بریم شوخی میکنیم خطون شه پلنگو زنده و سربلند باشین این رقم درک شده رقم دو نزد خیال رو بیا ایوای یه نمود گرفتگی که افیر اکو زبلکی رو که ممکن است کمیونه بشه این زیگ نشه ایتنا بود اکای معروف اکتا میکنیم اکای معروف میره شه پلنگو پدن نرلا سوز گوزا اپای رو بیا ترا یا مزاد نیست یا سلامتی گرفتگی های یا اک کردیت گرفتگی پول اک مقصد سپردهش نتونسته سید خرجون اکای علی دا اکای علی جو منوش سرش تورا اخیاز به ایرو بیا پودوز ما ترا چی گفتم که تو من همین کپا گفتی میره دالشی اکای معروف جون پول تگزار اون 200 روبل دیگه اونا میره دالشی اکای علی جون اکای جون ما اقرا نمیکنیم رو بیا خانوم ما ترا زنجک چی گفتم که تو من اقرا کرده که رحمت زنده باشید میره شه پناهگو اکای معروف اومدی خدا اکل زندگی اش سلامتی سوز شد تاجر تو با خدا ناتور اکل قرضوری میریم در کو پارکو باشم موی خجام بکنیم همون موی خاکی بگیریم بتیم دوخی رقم دو انا ها ای پاد برد میشه بیا رقم 3 حیوانی چی تو بقا حیوان نشده رقم 4 22 رقم 5 12 رقم 6 او شاکه معروف رقم 7 10 رقم 1 21 او رقم 6 او شوا بره درش پرنگو اکه علی فوتسیت بریم هسته و خواهیم تشکیلی بریم بشینیم بره درشی ای خدایی شه پرنگو همون این قاطی عقل میگیره در این دختان میتونیم این دختان این نره ما گرانت میتونیم در همین میتونیم که مقصد زندگی سوز شود کنهش نه همون اکه علی یکون روز میریم نست کنم شد رقم 6 رقم 7 میریم پدکست نه اکا در نام پدکه نیست اکا تو خط تو دکه معروف جون شه پرنگو تو خط تو بره دارشی اکه علی جون 600 دیگه نمونه اکای معروف انا 700 دیگه نمونه اکای خوشبخت 500 دوش چهره کارتا نزد اکایون 200 دیگه نمونه میره دالشی من رمان
Akay Berucan salam aleyk akajon. Şuna şey falan takavuzum bek. Akay Beru salam aleykum. Mere şey falan rakami haf. Rakami haf. Da. Rakam yak. 20. Rakami 2. 22. Rakami 3. 30 Au. Rakami 4. 30. Rakami 5. 22. Rakami 6. Хоки хунук 31. Шайпаланго вараме дурем 300 рубли. Ака Беруҷон хушон шайпаланг. Шайпаланго вараме дурем 300 рубли. Ака Али мегум бе ҳеҷ ақвал мукардем ака. Я бин зиндаги бе ҳеҷ мега ақвал мекунам. Баъд чӣ ҳамихали нақабида даш сочмада. این درس بازی کنم. به شیپالانگو وارم درویم اکادیونوی ما. شیپالانگو گپ تمام وارش در رقمی انا سه و رقمی 4. اکوی وارادرو 300 روبلی وارا شیپالانگو. اکادیونو 300 روبلی وارا. و جانگم دواره 300 روبلی شیپالانگو. آو شیوی نه وارم درویم. اکو شاش نوار. Акадуно кас вараме дуре акадуно менесе наме дуре ягер ки наме дуре ака пас шекен шепаланго акой барадуро шепаланго дар акадуно садқа нес манате нестай дахил не такрафтин иш канадурома се нишонда ачо мерин ака намешен жада меке як садга шебачо хате бози байда уна барем то шумо баъди шумо мешим як силка шафак мекем удамура ба барадуро файру мекем ба ме ҷангем бой ме ҷангем Aka Alijon tu çi guftani ham dixtar bixabim u dixtar nes u kumtiyay hamur bixabim çokni daya u roz bebandin fahmi aka mahkame mebandin şa fahmi aka jon droz ya khala miore ba beşafasha mere şey parango aka Alijon tu dariga pa çi guftani tu dariga pa çi guftani mere şey parango sar para vayon ka vaqdo بریم اکای علی شیرپالان گپ تمام اکاجون 900 کردیم اونا اکای معروف 600 کردیم اونا اکای خوشبخت همجا اکای خوشبخت اکای خوشبخت تیز دست براد اکای خوشبخت شیرپالان همجا اکاجون همه فیرکو کایتا شیرپالانگو اکای خوشبخت هر سه رقمات اگر بدون 100 روبل اکاجون نمیرسه رقمی 4 11 رقمی 5 10 رقمی 6 10 رقمی 7 21 رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3 12 21 توغری آشا یا خوشو بیمون 11 20 آشا اکا میرم رقمی 1 او میگه شیپالانگو واه مسئله من از هر پر وایرونش من اوش بخدا قسمیش نیستم روبیا اگر درگاه جنبو خفم تو ها وقتی دیگه جا خبرنا میشه بکنی کی رو دیگه همه اکالی به قفاتا تو در فرصت فوز میمونه یعنی دالشی او میگیم رقم 11 رقم همه بخود برپن من نه قانون کایسه باخت
Ve padandalat okuma tırnakken pigandan ne kadar hoşuma gitti ki ne şey okuyoruz dabarda. Tabii Akın Ali salon bukuna. Vereyim. Akın Ali Jones. Şahsel gel nuna. Akın Maruf. Kanser diğer nuna. Akın Kuşbak saat müzbü düşer gel nuna baka. Kaşa gitti gel. ایو حیوان چی رو ها پلانگا ای اکا داریم افیو دام حسن شی پلانگو همون وقت شما کلام شما میل پری بعد شما میل کنه کنه رقم یک 22 رقم 2 20 رقم 3 12 رقم 4 10 رقم 5 21 رقم 6 11 رقم 7 20 شی پلانگو bu رقم یک o şange me رقم 2 او مگه شی پلانگو او مگه زنده و سربلند باشه شی پلنگو من اکلاش فزانه بیاد اون کسایی بسیار مورد میشه دو میشه هاف پاس گاز کیف شو شو همه ای عزیز ای odam baxdı خیلی بعد نمیشوفی odam یگان چه خوردی نخوردی همین گپو خیلی گپو دسته نیستن دسته اوکی گذرانه چی بریم ها قبل شیجون قبل تو شف مایی من دیار شف پلنگو اکن علی جون اینا با کارت نه صد نمونه اکن علی اکن معروف 400 نمونه اکن خوشبخت هفت پاسر او نمونه شتمان اوچت خوز اکن ادم رقمی هفت همه گیری اکن ادم جو رقمی هفت همه گیری اکن ادم جو رقمی هفت همه گیری اکن بگی کو اکن ادم رقمی هفت اکن رقمی همه کنیم میره مدارشی اکن علی جان چه کنه جون علی جون اکن یک مطلب ارتای شما اکن نام یا رقم خالی بود اکن دادم رفت اول اکجونو همین خود همه کشون پیریف میکنه اکجونو شما خیسه خوندن در کرای زور بیا تاکد اکلی بخوابیم که درگاه جکو سر پرا برای که بخدو اکل دسال دیگر نمیشه بچه اکلی ادام پول داماد میریم اکمی دو او 11 اکمی 3 31 اکمی 4 20 5 21 6 21 7 10 1 20 bu رقم 3 او شوا او مگه شی پلنگو او مگه زنده باشه شی پلنگو زنده و سربلند باشه برین دارشی رحمان دو پاس اکای خوشبختان زنده و سربلند باشی ما هم افیر پیری بتون برای که ما وقتا سیکن بگن اکای شما میخونیم بریم بعد دو پذیره سرکن بو شما خونه شما جان میگن کو برنامه نگوی که من کار دارم برکو پارتو برام بزیر سیستم برنامه نگوی که من اکالی چخلی بودی دهن کچوش
Şunu bulalım ya. Ake Ali pul tapartom. Ake Ali pul tapartom. Ha Ake Ali. Şifren mahkurat işe. Çocuğum bilişen. Sarı ta. Şey palango. رقم یک چهار سه یک چهار سه دو پنج خونیمون یک چهار سه دو پنج خونیمون یا باید خلاصی بریم شما خون اکن ادم جون هفت سالش خیلی پنج جاب نیست اکن ادم جون شیفالان اینه اکن ادم نیست رقم پنج انا دسته دو رقم صد دو گردون اونا بریم دانشی ای بلند رقم سه زدن اکن جونو اکن معروف جون شیفالان خودت 400 دو رقم معروف رقم 6 300 گردون اونا بریم دانشی акаҷонои ман дар акаҳо садқа рақам 14317 холӣ монагиай мерем акаҷоно шома мехонем меоем акба бозия канкена силками партоши шавоб шуд баъд зуд давом метем худо нигаҳбонтон ау мегӯяд шепарану 10 минутак перерив мерем дарчи гап нест акаи мавҷон
Hama kasak şon şerpalango. Au feroy na. Verin dar şerpalango verin dar şey. Hama kasak şon değil. Söyle işte bak şimdi. Nasıl miyim? Hama kasak şon şerpalango. Mecangin şeroy na mecangin. Gap tamam şerpalango gap tamam hojivo can kados. Me şerpalango akay adam akay maruf. Mecangin şeroy na mecangin. Hama kasak şon şeroy na. Au. Meriş. Şerpalango. Akademi ma medure şeroy na medure. Hama kasak şon bed badi peri fa medure mecangin. Au. Mecangin şerpalango. Gap tamam hojivo can kados şeroy na. Akay baron baydılıyor. Au. Akay baron baydılıyor şon akajon. Au megen şerpalango au megen. Verin dar şeroy na verin dar şey. Akay quronjon raqamay kholi dore vali akajon. 5-6 محکمه این اصلش یا اسمش خولیه بعد پیری فکرانو میگیره بعد پیری فوج آدمو جمع میشه رقم نمیره ستون دیگه دو سه و چهار میرین در شیپالانگو تمام که دو سه و چهار اصلا کجون راکت هم که شیپالانگو اکجون خطر دو تایی بگیرین سه تایی میگوز وارد هم خولی و خطر دو تایی بگیرین اکجونو او میگین شیپالانگو او میگین میرین شیروی نام میرین همه کساخ شما دی همه کساخ شما شیپالانگو تاونی با سه گیرتگان سه گیرتن اکجون سه گیرتن میجنگیم شیپالانگو میجنگیم میجنگیم شیروی نار او میجنگیم شیپالانگو گاب تاوم همه کساخ شما شیپالانگو میدروین شیروی نار میدروین او شیروی نار شما شیپالانگو اکل بوش هاف میگه اکل بوش فر اخمی هاف ایخد اکجون میرین دارشی اکل بوش فر اخمی هاف اکل حکمتلو خیل 500 روبل اکل حکمتلو خیل سوم رو که اگر اکجون اگون سوم اکل حکمتلو جون شما شیپا چه خیل اگون سوم رو که اگر اکجون اکل قرونجو زرگ متکمیسین سه سویب دور اکجون سه گیرتگی سه سویب داشته بچه ها زرگ متکمیسین پل دومد اکجون نه سال پارسی سه سویب دورا یا اکل پیش اوز پل همون با کبوشا اکل حکمتلو شیپالان همجا که همه کساخ شما دین اکل بابو جون پل به پارتن شیپا چه بابو اکل بابوشکا
Akay Hikmatullah amcayı. O. Şansın partı bir dakika. Beş. Böyle şey parango rakamı kholi. Akay bu boşta raket hamı ke şey paran. Akay Hikmatullah xı şansın partı bir dakika Hikmatullah. Böyle şey parango rakamı geçirir ha. Hafta girtan se akay Hikmatullah girsek budak vereyim. Tamam ya ki du çorama girsek hani. Ya ki du çorama girsek hacım. Akay bu boşka raket hamı ke. Akay bu boşka. Akay bu boşka önce akay bu boşka. Pansal اگر که 400 گرد اونا اکای حکمت لو افرا پیش میکنه اکای حکمت لو افرا پیش میکنه رقم سه اختار اکای بو بوشکا اونجا اکای بو بوشکا tamam اکای حکمت لو جون 500 پاوسی 400 گرد رقم سه اختار بین دارشی اکای بو بوشکا اونجا اکای بو بوشکا şey falan اونجا کا جواب میتونه اکای بو بوشکا آچا رقم گرفت که جواب میتونه şey falan اکای جون رقمی 7 مون خولیای şey falan گو رقمی 7 مون خولیای اکای جون او اکای معروف نمیاد اکای معروف اونجا اکای معروف او میگه şey falan گو اکای بوشکا رکت که بوزه سر میکنه اکای بوشکا خطاج دادون şey falan جون رکت هم میکنه بوزه سر میکنه هم خطاج دادون اکای جون افیلا سر میتونه şey falan ای بوزه سر میکنه verin şey falan گو می جنگیم هم اکساخ شون در اکای جون ساعتا ای او شیرین او میگین میگن ki pul رکت بوزه سر میکنه şey falan گو گپ تموم حج بو جان کا دوست verin dal şey falan گو اکای بوشکا چانس میزنه در جون ما هم اکساخ شون şey falan گو Ama dakika 500 پاوسی 400 گرد اونا کارتا da بازی درو vardım. بازی سر میشه بچو بریم خرج سرش میکنه şey falan گو اکای نوروجون şey falan جون شما در جون ما سلام علیکم هم اکساخ بعد پیری فرکجون زیاد جوباجو میشه میریم اکجونو اکای معروف همینجا اکای معروف اکای معروف اکای ادم همینجا şey falan گو او اثر میکشم شه بچه‌ها اثر میکشم کارتا اثر میکشم اکای خیز رقم 4 داگه اکای خیز جون میرسه şey falan گو اکای خیز رقمی 4 و 5 خورده اکای خیز رقمی 4 هم میگیری اکای خیز رقمی 4 بودن اکای خیز میرن şey falan گو اکای معروف نسی 6 5 تویز اکای خیز رقمی 6 هم بتون تا اکای خیز رقمی 6 اخده تو اکای معروف مادر اکای خیز رقمی 6 میریم چوره مر نه 6 5 اکای معروف رقمی 6 دو اکای خیز جون مراتش
Akay Navruz رقم 3 را بتمود. Akay Navruz رقم 5. Akay Navruz رقم 5 بتمود اکا جون. Akay Navruz رقم 5 بتمود. او Akay Navruz رقم 5. اکو رکت هم بکنیم. بریم درشی. اکا جون رکت هم بکنیم. کارتر ایسال شوریده هم بگیریم. وزیر دوام بتشیره نه. او میگین شیپالانگو. او میگین. نار تو مینم. Akay بوشکا دوم را آباد. Akay بوشکا جون. رقم میخواد اکا جون رقم 7 شه باشه. او اکوی سویبو رقمش داشت نکن نیومدن. مشکل. یوچاگی. Akay اکا جون رقم بعد اگر اکای آدم اکای معروفه وقتی شه باشه. میره درشی. او اکون اوشم خیلی شه باشه. هم اکسا خیلی شه نه. او میگه منی. اوکی گابل اکا جون. هم اکسا خوش شه پناهگو. زنده و سربلند باشین. شروع تو سوال میکنی تو دکتر برو. رقم دو میکشم شه پناهگو. وزیر پول اثر سرکردیم. هم اکسا خوشمون شروع نه. زنده و سربلند باشه باشه. میریم. او زن. میریم شه پناهگو. haydi میرم. همتون بود بروی شه پناهگو. کادر میدارم اوشوا. اوشوا شه پناهگو. اکادون پلوتون اومده. اکای ناروجون اکای ناروجون 500 پارتی 400 گرد اونا. اکای خیز 500 پارتی 400 گرد اونا. اکای بدیل 900 پارتی 600 گرد اونا. اکای بابو 500 پارتی 400 گرد اونا. اکای حکمتلو 500 پارتی 400 گرد اونا. شه پناهگو همتون اوشوا همتون برد بوری. بوزا سر میکنیم. همتون بوزی با فراغت دیگه میریم. همون میگه رقم دو میکشیم. رقم دو اکای بدیل دا. رقم 3 اکای حکمتلو 22. رقم 4 10. رقم 5 12. رقم 6 او 20 نردیم اکای ناروجون. رقم 7 22. رقم 1 20. شه پناهگو 22. اکا 7 اکای بابا 3 وراش شه پناهگو 300 روی ورا. شه پناهگو میدونه دواره می جنگیم همین کلیخی بود دواره 3 و 7. میریم دو چو ورا. اکای بدیل دو چو درو وردای. میره شه پناهگو اکای بدیل تو خانه میمونه شه پناهگو. اکای بدیل تو خانه میمونه. رقم 1 رقم 6 5 1. سویبو 6 5 6 کای. اکای خیز همینجا که خیز. اکای خیز اکای نوروز. اکای نوروز تو میدونه 50. رقم 6 اکای 6. اکای خیز همینجا که خیز. اکای آواز بتیم اکای خیز. رقم 1 6 دواره خالی مونده مردم ای بیرون. رقم خیز پاس. رقم 1 6 خالی مونده مردم بیرون. دواره 1 6 خالی او شه پلانگو. اکادون افیر ناوت بگیم حکمت فراه. حکمت چنده های؟ اکا حکمتش دواره های. اکای مگمه جون شما در کدوم دواره خولی رقم 1 6 دواره خولی اکای مگمه جمع نیست اکا جون. اکای مگمه جون شما دواره رقم 1 6 خولی میری هم اکا شما دین دابوزی پرانتو او چه میگه اکا جون. میری رقم 1 6 دواره 300 روبل خولی دواره 300 روبل 1 6 موندون میریم درس میگنی خوش تقسیمش میکنیم. اندیا 300 اکای مگمه 300 اکای بابانیازو میشوه اکا بگیری میشوه واره 300 تو قد دواره شه پلنگ خولیا میره میدونه یا نه ندونه بگا بلف میگی جواب تن میریم درشی او میگین شه پلنگو دو با شش علیش اگه میدونم
Akay معروف او میگه که آمدیم نبودید دیر آمدید بگی اکا 3-2 برو مدرون تمام اکای به دیلدو اکا علیش هم که شما شد بنام تونایستانی و شروع اینا بریم ای پلت 3 برو تازارم همین وارک زانش که نداری دورا بگی دو سویل دور اکا جون اکای معروف جون یک منتق میرسه شیپالانگو اکای با نسیمون اکای نسیم سه سر اکای خیز اکای یک گیری تر اکا جون بارا های بله شیپالانگو بارا بریم بارا ای بود برو 3 برو نوشا 3 برو نوشا بریم دارسی اکای نسیم راکت هم میکنیم رقم یک اخیر 300 رو بلکه جون او بله شیپالانگو اکای نسیم رقم یک گیرتای رقم 6 اکای مگامد گیری اکای مگامد 6 همه گیری نگیری در اکای معروف میتون اکای مگامد بریم اکای بدیل 600 او میشیم اکای نسیم اکای نوروز شیپالان 100 رو دیگر اونا اکای نسیم راکت هم میکنیم اکای مگامد 6 همه گیری نگیری در اکای معروف میتون اکای معروف متش تمام اکای معروف 6 اخدود 100 رو دیگر اون اکای معروف جون 400 داشتی بریم دارسی دودم اکای نسیم کجا شد اکای نسیم اکای ادم جون اکای میسی اومدون خاص شرکت و پارت کی دیر اومدین اکای ادم خود 100 دلار خرید دست میای او چه دونه سایت اکای خرید تو اکای معروفه اکای نسیم کجا شد اکای نسیم او شی پلان کجا شد اکای نسیم راکت هم که اکای نسیم وزده بریم قبل از اکای ادم جون 200 رو داری اکای نسیم کجا شدی این نموشا اکای خیز همینجا رقم یک میگیره اکای خیز اکای خیز رقم یک میگیری اکای نسیم جون شد اکای کجا شد بابا نیازو کجا شد اکای میشه اکای خیز رقم یک بوتون دکو ای پلش اپارتا شه بچو پل اپارتا بس اکای نسیم پلش اپارتا اکای نوروز پلش اکای پلش ما در رقم یک میریم او میگن شی پلنگو ای پلش هرای کرا کجون پلش هرای کرا شی پلنگو میریم داشتی اکای مگامد میسه و رقم خوری میشه میتون نمیگم اکای نسیم همینجا اکای نسیم ای بچه که جوش ده کجون میکافون شی پلنگو او چرا اکای مگامد جون نای سایت کجون میریم شی پلنگو رقم 4 اکای نسیم کجا شد اکای نسیم اکای نسیم اکای نسیم کجا شد اکا اکای نسیم ای بچه کجا شد اکا او شی پلنگو هم اقساق شما دین ای بدی هم اکای نسیم کجا شد اکا جون او بچه جواب تا اکای نسیم اکای نسیم اکای مگامه خیلی رقم نداره اکا جون رقم نداره دوباره اکای نسیم ای میکافون بلا اخواه اکای پل شما نه بلا ببینم ای بچه اکای نسیم کجا شد اکا جون وقت دور
Акай Насим микрофон Шефаланго рақами 4 рақами 4 11 рақами 5 рақами 5 20 рақами 6 рақами 6 11 рақами 7 10 рақами 1 Акай Насим рақами 1 12 рақами 2 11 рақами 3 кия рақами 3 Акаи хез давара бу Акаи Ҳикмат рақами 3 10 20 сад чӣ рақами 5 20 11 11 10 12 11 оша рақами 5 бегем ма пахту пулдум акаҷон карта як буд назад акаҷони ма 20 11 11 10 12 11 рақами 5 ошу чава Акаи Наврӯз ошава мере Шефаланго давши ау мегем шерои на ау мегем ҳама сахт шои шевачо ҳама сахт омадем мерем дарш Акаи Наврӯзо ошу чава Акаи Бедилҷон пафтори ё пас акаҷон Акаи Бедил пафтори ё пас 5000 рақами 6 мегем шерои на ау мегем Шефаланго ау мегем Наврӯз гумша Акаи Наврӯз 100 дошти карта зад акаҷон 1800 гарди уна Акаи ана хирс шебача 300 гарди уна Акаи Бедил пафтори Акаи Бедил Акаи Магомед ҳамиҷа Акаи Магомед бо Акаи Бобо рақами 7 300 гарди уна Акаи Ҳикмат шебача Акаи Ҳикматҷон 300 гарди уна мерем тамом баҳром дурӯғ гуфтӣ Наврӯз Акаи Магомед 24 ахир акаҷон 1500 рубл гарди уна мерем ҳаматона бурд бори ау мегем Шефаланго пафтор Акаи Бобоҷон ҳози дабора бозии пурасои соҳиби рақами 1 соҳиб дор акаҷон мерем Акаи Магомед беси шебачо рақами хадама Акаи Акаи баха бозма туматро одам ҳисоб мекунем ти хеле бахлу кайф кардӣ ку Акаи Насим Акаи Насим рақами 1 мегирӣ Акаи Насим Акаи Насим Акаи баха хеле ҳариф омади шевача Акаи Насим рақами 1 мегирӣ акаҷон мерем Акаи Насим табовар риди ку баха боно табовар риди Акаи Насим Шефаланго рақами 1 холе Акаи Насим ифеш бафин ганда қафояй Шефаланго рақами 1 мон холай мардум мегирем меҷангем акаҷон рақами 1 мон холи яй Акаи Насимҷон Шефаланг акаҷон рақами 1 ахир ракета мекунем Акаи Насимҷон сумша мегзанем Шефаланҷон бозия давом кунем акаҷоно мерем Шефаланго рафтем Акаи Насимҷон партотан бигӣ шевача рақами 6 20 рақами 7 10 баха боно то ҳариф бормади рақами 1 20 рақами 2 21 рақами 3 11 рақами 4 23 рақами 5 10 Шефаланго бу рақами 4 оша мегем мерем рақами 5 4 кия Акаи Магомедҷон ошу шава Шефаланг ау мегем мерем шерои на ҳама сахт шои шевачо Акаи Насимҷон ракета кадам Акаи Насим ифиш ганда қафоя
همینجا زنده باش اصلا زنده باش که مگه اوش چا بگو این شرمنده بود که اگه مثلا اگه مگه اگه چی بگیم این همون دوستی سو میکنیم بخشون آنها ها گپ تموم 4000 اصلا پامین شیر پلنگو رقم یک خونه و اگه نسبه افریش کفور بافکیم بودی کردن اصلا سال اگه معروف همینجا رقم یک اون خونه شیر پلنگو میریم به جنگیم اگه نوروز انا حضور اگه معروف رقم یک اشده اگه نوروز انا 1700 دیگه اونا اگه خیز 200 دیگه اونا اگه مگامید 1200 دیگه اونا اگه بابو 200 دیگه اونا اگه حکمت لو 200 دیگه اونا اگه نسی افریش خواهد خسته نمیشه اگه معروف رقم یک اگه معروف رقم یک اگه معروف 100 دوش اگه او میشه برین دالشی اگه 5 21 رقم 6 شیر پلنگ او 22 نارد بینم رقم 7 21 رقم 2 10 رقم 2 اگه پول داماد 10 اگه پول داماد رقم 3 10 رقم 4 11 شیر پلنگ بول رقم 6 اگه رحمت و منرسم داو چرا یا اگه نسیم نه دو خونات پول شده بس سال اگه رحمت و داو چرا شیر بچه منرسم رقم خودش میتونه اگه جون او مگین شیر پلنگ او مگین انا اگه رحمت تو 1000 دوباره اگه داو چمن رسید خودش میتونه جنگ با میریم هم وقت شو شیر بچه زنده و سابالا و شانس داره رقم 7 بریم دیگه چیکار میکنی او مگین خطا شیر پلنگ او مگین در کنیم توتال دوستان و گمناتون دوستان مهربان و ببرید اگه نوروز 1600 اونا اگه خیز 200 700 دیگه اونا اگه مگامید انا 1200 1000 او اونا اگه با وجود 100 دیگه اونا اگه حکمت 100 دیگه اونا اگه معروف اوش اگه معروف پافتوری اگه معروف پافتوری کجون بریم به جنگ شیر پلنگو به جنگ اگه معروف جون پافتوری که اگه معروف جون پافتوری شیر پلنگ او زنده باشه از جبرگردی شیسا 500 ختم میشه تمام 500 رخته که جون تو گوره چانس میفر رخته که جون بریم دارشی بریم شیر پلنگو بریم اکای رحمتو شیر پلنگ رقم یک همه گیری اکا جون اکای رحمتو رقم یک همه گیری اکای رحمتو منیجر رحمتو رقم یک همه گیری اکا جون رقم یک اکا 900 دیگه میمونم بریم شیر پلنگو دوام میتونی رقم 600 رقم 7 همه دبور گوری رقم 7 او 31 اکای بابو رقم 1 22 بعد نیست نه که داداش رقم 22 21 رقم 3 او 20 رقم 4 20 رقم 5 شیر پلنگو 32 رقم 6 30 نه که میوش شکست 32 30 میرم رقم 6 او مگین رقم 5 میون پیون شکست اکای نوروز نکی تاری اکای نوروز جون نکی تاری میونشکنی بیسو اکای نوروز جون لامبرگادی یو لامبرگادی مگین شیر پلنگو او مگین شیرو اینا او مگین گلا دا او تا کنی کفون ساعت میشه چون گلا دا او تا کنی کفون ساعت کنی بریم دارشی چون بریم دارشی رقم 5 شیر بچه میریم رقم 6 میدونیم اسپا میدونیم شیر پلنگو کوچیکا میشه اسپا که چوب بگو میگه اسپا که چوب بگو اکای نوروز جون 1600 شکرون 2100 دیگه نشه پلنگ اکای خیز جون چه 600 دیگه اسم ایسو
خیلی خیلی نکنم شما. بسیار باد کردی. Kanka yakınmış mı? اونا اصلا. Tamam. اکای خیجون 600 دیگه اونا. اکای مگامید 1800 دیگه اونا کجا ما. اکای بابو. انا او ماشین. اکای هیگمات شبچه او ماشین. اکای رقم یک اکای اپای مانیجا 800 دیگه اونا. اکای هیگماجون گفتی پول بگذار پول نگذاشت. شدن. گوش بده تمام. بریم. فرض رقم 6 میشه پالانگو رقم 6 20 رقم 7 20 رقم 1 شه پالانگو 21 رقم 2 20 رقم 3 شه پالانگو 23 رقم 4 او 10 رقم 5 20 شه پالانگو بو رقم 23 اکل او شاگه من دار شه رقم 4 او میگه شه پالانگو او میگه ای ناتون شه نه هم وقت شما ده زنده و سروالا باشین ما با شما میفهمیم ما با شما روحان جسمان هم از طرف میفهمیم یا که تو پول روی کنی کارتاش زد پول روی کنی کارتاش زد که تو بیا میره دار چه فرانگو خدم حکمت اوشا ولی چه فرانگو اکای حکمت اکای بهروجون پاستوری اکای بوجون اکای بوجون پاستوری چه بچا میره دار چه اوشا کدوم زشته نه علاقه چور میشه زد ای همتون بود بوری چه فرانگو همتون بود بوری اکای هیماجون هفتون اکای بوشکر اکای تا بکشه بچا اکای نوروجون 2000 او دونشه پلان اکای خیز 500 دیگه اونا اکای مگامید 800 و 600 دیگه اونا اکای بوبو راکتا اکای هیماجون کارتاز 1000 دیگه اونا اکای 500 اکای 500 دوای میکنن او شاتا اکای مانیجا 700 روبل دیگه اونا میرین دالشی اکای بوشکر اکای تا بکشه پلان بوزیا دوام میده رقم صدقه ای نارد بین مکای بابا نارد بینن میریم دالشی پلانگو میریم دالشی میریم جابرگادی لابرگادی میکشه پلانگو اکای بوشکر اکای تا میکنه بوزیا دوام میکشه پلانگو اکای بوشکر اکای تا میکنه شی نه نارکان ساسا اکای تا میکنه بوزیا دوام میتین بوزیا جابرگادی لابرگادی میکشه نه جابرگادی لابرگادی جابرگادی لابرگادی میگه خولای زمازان نور دختر دامازان نونو شکی می پزا دختر تکی می شفا اکای بوشکر که جوشی شه پلانجونی ما اکاجونی ما که جوشی شه نه اکای شه پلانگ ما که جوشی او میگین شه پلانگو او میگین اکای مگابت که جوش اکای مگامی اکای بوشکر که جوشی شه پلانجون هم کسا خشون شده نه ای زنده و سربرام و شین خشومده شه پلانگو خشومده ای نارتون بیدن تا توانید دوستان را گم نکنید دوستان مهربان را گم نکنید اکای ادانجون میرسیم اکای اکای او چخته اکاجون خولشی میتونید دوزی کن اکای ادانجون ما اکای بوشکر که جوشی شه پلان اکای بوشکر جوشی دی گاب نیست خولشی میتونید اکاجون اکای نبوشم می کارشا پاس میکنم اگنی اکای بوشکر کارشا پاس میکنه شه پلانگو نیستای پولش پارت پلاک کن سال دو بده سال پاس سال دیگه شونا میره شه پلانگو رقم چندم ممکن رقم رقم 4 بازی صدوبلک ها 20 رقم 5 20 شه پلانگو او میگه میره رقم 6 10 رقم بابا اونجا رقم بابا رقم بابا اونجا رقم بابا رقم 7 12 رقم 1 20 رقم 2 22 اکای یوکوب اخشان رقم 3 11
Bu rakami 2 o şavaka benim rakami 3 اون again Akay Yakubov da bozdu versin bozma cangi şey başa ve cangi akacağım da o şabın ta. Akay Yakubov tam varsa tabii ki öyle şey başa. Akay Yakubov o xoli desa meyse ma diak udan xti şey başa. Meyse ma dami akay adam xti şey başa. اون مگه بریم. xoli بشه به جنگ چون یکا. بریم اون مگه şey فرانگو. Akam bir düz daha akam seviyor şöyle na o şaval akam dura بگیم. ما با شوم فخر فرانگو شعر نه زنده و شعر اکای ناوجو شعر باهم اکای هم اکتا شده اکای ناوجو 1900 یعنی او بگیم اکای خیجون 400 دیگه شعر فرانگو اکای مگمجون او کارتا عدد 1000 دیگه نمونه اکای بهاردین او میگه شو اکجون اکای بوجو او میشی اکای مطلو 900 دیگه نمونه اکای انا رقم یک اکجون 600 دیگه اکای منجا بله شیر فرانگو داشت رقمی 3 هم اکساخشون شده نه رقمی 3 12 رقمی 4 31 او میگیم رقم 5 21 رقمی 6 30 اونا شو برا رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 زنده و شکر خوب 11 شیر فرانگو بو رقمی 4 او شما میگیم رقمی 5 میریم میریم شیر فرانگو میجخیم گازا او میگیم Ana akay bobo osh akay bobo jon bo osh ti paftora kajon du konuda da şey bacho verin darshi akami 14 akay famil 12 ay şor akay magamed osh akajon du şor akay magamed da verin darshi zinda oshen ve şerena alpay merim تو تمام دوستان را گم کنید دوستان مهربان را گم کنید بریم اکای نوروز 1800 دیگه اونا اکای خیل 300 دیگه اونا کجون اکای مگمید 900 دیگه ای توی 1400 دیگه اونا کجون اکای بابا جون هفتور کجون 1400 کجون دو با پدر بابوش کس خانه رو امروز مال نشد برد زنده باشه کجون اکای ماجون 800 دیگه اونا اکای محمود اکای ماجون 500 دیگه اونا اکای ادم همجا اکای ادم همجا چی فلان اکای ادم رقمی 7 بتمود اکای ادم رقمی 7 بتمود کجون هم اکساخ شون چی فلانگو بگی اکای 200 دیگه اونا میرن دارشی او بگیم اکای یعقوب جان گفتم که بعد یک ادام وقت اکجون یک دو میرن دارشی اکای 5 21 رقمی 6 او لابرگادی 11 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 10 رقمی 4 11 چی گفت شپرانگو بو رقم 5 و 21 زد او شما کنه میگیم 11 20 اوشا او میگه شپرانگو که ناورجو اوشو شاشه باشه میریم گاز همه چخیم شپرانگو گاز همه چخیم دیگه نمیسیم او میگه شیره نه زنده باشه خجونه ما هم اکساق شما ده شپرانگو اکای بحر و باجلوی شپرانگ زنده باشه اکا داخدون میادیم تو فقط او شوا دم میشه چخشتی از زنده باشه اکای مورد اکای بحر و خصوصی میره قدرمون که قطعمون زنده باشی ناری دا کامل داشی 5000 رقم 6 میریم اکای ادم وابشه دا او گاب نیست همین گاب دا استا همه او دمای فقط خوش دمای میریم اکای نوروز 1800 شکدون 2300 دیگه اونا کجا اوشو چوا اکای خیز 200 دیگه اونا اکای مگمید 1200 دیگه اونا اکای ادم جون او مشی اکای حکمت شه بچا 700 دیگه اونا
Акай рақам 400 рубл дигар дона. Ҳаматон дар барномаи мо бузидаем. Барномаи бузидаем. Якай Баҳромҷон, акадом буд акаҷон. Рақамай бобу хонуму 53. Се акай Ҳикматай, 5 акай Наврӯзай. Мерем. 5 рақами 6 мешавад баланго. 20. Дугма спонсоршон рақами 7. Акҷем 20. Фаҳмид акаҷон шумо шиноси якдигар рақами 1. Умуман мегӯм 21. Масалан любой вина қатимон мегӯм зинда бош акаҷон рақами 2. 20. рақами 3. 21. рақами 4. Мо хурсандем ба худо 22 қатимони рақами 5. рақами 4 ошава мегем мешавад баланго. Баъса шумо якҷоя моям хати шумо яки чоп шумо мара ҷудо кардед на яхтон зад шумо бегонаем на дар шумо акаҷон мо бегона шудем ирӯз хайр гап нест. Мерем хоки хунук. Акай адам пастор ё паст? Акай адам шевате пастор акаҷон. Я сетару галеме ки чи пас гап нест. Акай Ёқубҷон ҳамҷа акай Ёқубҷон. Акай адамҷон зинда бошӣ шепаланҷон зинда бошӣ. Акай Ёқуб ҳамҷа шеваша. ҳамҷа. рақами 7 акай Ёқубҷон мерем. Акай Наврӯз 2200 дигар номуна. Акай Хирс 100 рубл дигар номуна. Акай Магомед рақами 24. ана 1200 дош акаҷон карта зад акаҷон номуна. 1600 од. Акай Адамҷон бурома акай Магомед акай Ёқуб даметем. Акай Ёқубҷон рақами 7 айхиду 300 рубл дигар номуна акаҷон 400 буд. Акай Ҳикмат 600 дигар номуна. Манижа 300 дигар номуна акаҷон. Мерем дарс. бегем зинда бу сарбаланд бошем мерем шепаланго рақами 5. ҳаматон дар бурд бори рақами 5 амекшон мебурад 10. рақами 6 11. рақами 7 10. рақами 1 ҷабргарди 21. рақами 2 11. рақами 3 22. Нарӯд бинӯ рақами 4 11. шепаланго бу рақами 3 оша мерем дарса рақами 4. оша акай Ҳикматулло ҳама хушон шерои над. акаҷон 10 чуа 6 лайка чуа 6 лайка шепаланго ман ҳайрон дами чи чиза. ман ҳайрон. оша баъд шепаланго оша мегем. мерем шепаланго гап тамом. ҳоҷибо ҷанг кард шепаланго ҳоҷибо ҷанг кард аз дигар гап сар мекунем шепаланго аз дигар гап сар мекунем. мерем рақами 13 рақами 4 мешавад шепаланго. мегем шерои над мерем давши. то тавонем дӯстонро гум накунем. дӯстони меҳрубонро гум накунем. табиги гап нест акаҷон. акай Наврӯҷон 2100 рубли дигар номуна. акай Хирс мешем. акай Магомед 1400 дигар номуна. акай Ёқубҷон 200 дигар номуна. акай Ҳикматулло 500 дигар номуна. акай Ҳикматуллоҷон 1100 рубли дигар номуна. акай Ҳикматуллоҷон 1100. акай Маниж 200 рубли дигар номуна. мерем дарши 1400 ака. мерем шепаланго мегем рақами 4 мерем. рақами 4 гила 12 рақами 4 11. рақами 5 21. рақами 6 10. рақами 7 10. рақами 1 21. рақами 2 шепаланго 12. рақами 3 шерои над 10. шепаланго гап тамом ҳоҷибон ки валаш 21 ира мегирем. шепаланго пас. шерои над рақами 6 полни пас. акай хиз то қадам вара пас полни пас акаҷон. мерем дарси шерои над меҷангем. акаҷоно бара шуда шепаланго рақами ана 5 рақами 1. мерем дарси акаҷоно. акай Магомед рақами 4 мегам медурорум. акои варадро медурем меҷангем. ҳама каса хуш омадем. се тамем муша чой ака. акай Ҳикматулло 3 дурор. акай Ҳикматулло рақами 3.
رقم دو که دو رقم هفت که هفت رقم یقوب خیز شش آره ترا بگی رقم مگمه دیره بگی خیز سگه شش بگی بریم رقم مگمه دو و چور رقم خیز رقمی شش بریم هفت مون خولیمون شیر پالانگو رقمی هفت خولیمون رقم خیز رقم تمکن شیر پالانجون رقم خیز رقم تمکن بریم دارشی او مگه شیره نار بریم دارشی بولش میگن رقم پنج شونه رقم شش میریم رقمی هفت مون خوله شیروی نه رقمی هفت مون دواره 300 روبله خولی مونده سای شیر پالانگو میریم دارشی سه هفت بگی اکی مانی هفت گیری تو اکی 100 روبل دم میرسه رکت میکنیم من اینجا 100 روبل دیگه دم میرسه رکت میکنیم بچه او میگه شیروی نه میجنگیم شیر پالانگو او میگه میریم شیروی نه او میگیم زنده باشید بچه ها زنده باشین همه کساک شونده همه کساک شونده شیر پالانگو گفت همون حاجیو جان کدوشه بچه ها حاجیو جان کدوش بریم شیر پالانگو سه بول من فکرم بود همه خیلی فرموشی دو بول برموشا یک بول دو بول سه بول شیر پالانگو صبحی سخن حرکت از زمین همونی من اینجا 100 روبل دیگر حرکت میشم شیر بچه ها 100 روبل دیگر حرکت ها میگن کی چانسی پول پارتوفته سال رقمی چون رو دا کم اگمید 1400 شکجون 800 روبل دیگر نمونا رقمی سه اکا حکمت شیپانان 1100 دیگر نمونا کجون رقمی شش اکای خیرجون رکت همه کن شیپانان اکای خیرز همجا کجون رقمی هفت منیش 100 دیگر رکت کجون میره دارشی 500 او زنده باشید 200 دیگر نمونا بریم دارشی منیش همجایی اکای منیش همجایی اکای الشیر همجا که الشیر بریم اکای الشیر شیپانان همجا کجون همه تونا برد بوری شیروی نه همه تونا برد بوری هزار رکت میکنم میبینیم اکجون هزار دومده باشم می جنگین دارشی جنگیدن میگیریم اکمو میگیم که عقل نداریم میریم شیر پالانگو اکای رحمت ایدو پول چلکی نیومده ایستای ایدو تیز اومد ایدو سری پاورو تای خواهی میره کفوندن میگیم میکفون شیر پالانگو رقمی شش میکشون اکا پول دومد 900 روبل دیگر نمونا بریم دارشی کس میزن 1800 روبل شو رقمی شش اکای خیرز خاکی خنه 20 بعد نه رقمی هفت ندادش 12 رقم یکی خیش دوارم بود 22 اوش نه بعد نیست رقمی دو کمیون چی میشکنه 20 رقمی سه 20 رقمی چور 20 رقمی پنج 10 شیر پالانگو بو رقم اکی انا علیشر اوش میگه میره دارش شیر پالانگو میره دارش می جنگیم شیروی نه او زنده و سربلند باشین همه تونا برد بوری همه تونا موفقیت می جنگیم اکای منیج اوش شاشه باشه اکای علیشر اوش شاشه نه میره دارشی بله اوش شاشه شیر پالانگا اوش شاشه میریم رقم 11 رقم دو میشه باشو گلا داوتا کدین کفون سر کدین میریم دارشی خیستانوندان میگه اکای نوروز 2100 شکل 2000 اول میمونه اکای خیل 100 روبل دیگر میمونه اکای مگامید 800 شبکه 800 دیگر میمونه اکای یقوب 100 دیگر میمونه اکای حکمتلو انا 700 دیگر میمونه اکای 900 داشتی اکا انا 1800 دیگر کجا 900 جمعی 1800
2700 2600 دیگر نمونه که بریم دارشی. بله او شاشه پالانگو میریم رقم 2 22 رقم 3 21 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 12 رقم 1 خاکی خمیر شه پالانگو بو رقم 2 او شاکه میگه رقم 3 اکی دو که اکی مگه میگه او شاشه پالانگو او شاش شری نه بریم دارشی شه پالانگو بریم دارشی زنده باشه او میگه اکی مگه میده لابرگردی چابرگردی میگه میره و که خالای اعظم ازان نونوی دختر بامزن خالای اعظم ازان نونوی دختر بامزن نونو تکا میبرن نونو تکی میپزن آنها آخه همیش شد اکی ناروز اخما دوران شد خالای اعظم ازان نونوی دختر بامزن هیچ نفهمید اکی ناروز 1900 دیگر نمونه اکی خیز او اکی مگمید 1000 دیگر نمونه جون اکی یعقوب 100 او میشیم اکی حکمت 700 دیگر نمونه اکی علامه اکی علیشه 10500 دیگر نمونه ماشا چلامش میگه من اکی سی اکی سی 20 اکی 4 21 اکی 5 20 آنها نظر پاسگاه اکی 6 21 اکی 7 20 رقم 1 20 رقم 2 چند توز بگه او شوا بو 22 بره دارش رقم 3 شه پالانگو میدان عبیرون اکی یعقوب جان پافتوری اکی یعقوب جان شه پالانگ پافتوری اکی خیجان پاس کرگر بریم انا اکی یعقوب جان پافتوری اکی مگمه دی نارو دون درخت شنو دیوجه بریم هستند گاز اکی خوب جون زنده و صاحب بالا اکی جون بخشش و ترسم تو مقصد دواستا بنای تام سومیت اکی جون روی میکنم من ایسی مون دادم میشه داشته بچا و نگوی که مقصد روی نکردم من دواستا من نیستم یک جا کرد بریم دارسی شه پالانگو رقمی انا هفت رقمی 6 مخوری هفت رقمی هفت میگم فتویست او شعر هفت بگی همون اکی منش هفت ایخدر شش خولیم اکی پردابوی شش ایخدر یعنی اکی پردابوی بزرگان اومده اکی پردابوی شما دکار اکی نوروز اکی پردابوی جو 5 ایخدر اکی تمیکنیم زنده اوشی اکی نوروز 1800 دیگر نمونه بریم دارشی اکی خیز دست اکی پردابوی رقم 6 اکی جو اکی تمیکنیم بریم دارشی اکی مگمی رقم 2 رقم 4 اکی جون 1000 جوشی کارتا 1400 نمونه بریم دارشی اکی ادم و اکی حکمت رقمی 3 اکی جون 500 دیگر نمونه میریم دارشی اکی محمود یک منیجا رقم 1 رقمی 7 2500 شکریم 2300 دیگر نمونه میریم اکی پردابوجو رکت هم بکنیم بوزیاد دوام میتیم او حوزی لابرگردی شیسه شه پالانگو میریم دارشی شه بچه میریم دارشی اکی پردابوجو رکت هم بکنی اکی پردابوی 500 بوشان 400 دیگر شونه اکی پردابوی هم میریم اکی پردابوی همینجا اکی پردابوی میریم رقمی 2000 رقمی 3 میریم همه تو بود بوری شه پالانگو رقمی 3 10 رقمی 4 22 5 20 رقمی 6 هم اکساق شما 20 رقمی 7 21 شه پالانگو رقمی 1 20 2 11
شیپلنگو بو رقمی 4 اوشا میرم رقم 5 اکه پردابوجو همینجا جون تاگه که دروازه بشه تماشا کیف کنیم مکمل بچا اکه پردابوی شیپلنگ بلاگی میره در شروع نار زنده باشه شیپلنگو همه کتاق شما شروع نار همه کتاق شما دین این نار تومینه ما با شما میفخریم ما با شما شیپلنگو میفخریم گفت تموم 2 زده از 4 زده رقم 5 اوشا میگه که مگه میداد او میگه اکه پردابوی همینجا اکه پردابوی میره دارشی اکه نوروز جون 1700 دیگه اون جون اکه پردابوی 300 دیگه اونا اکه مگمید 1800 دیگه اونا اکه انا رقم 3 اکه مجون 400 دیگه اونا اکه علیشه 2000 سال دیگه اون جون میره دارشی او هم اکساق شون شیپلنگو هم اکساق شون رقم 5 میریم رقم 5 21 رقم 6 او 22 رقم 7 22 رقم 1 20 رقم 2 20 رقم 3 21 رقم 4 20 22 22 آن کم جنگیم دواره شیپلنگو می جنگیم دواره شروع نه وارد رو می جنگیم اکجونو وارش نه رقم 6 رقم 7 6 نشون 7 میریم می جنگیم شه بچو اکه علیشه رقم کدر واردن میری سویبو رقمو گذاشت اکه پردابو دیم خود طرفه تا کارتا تا دیم خود واره اکه پردابو جو بشی مثلا بوزه تماشا کیف فرا گیرا که جون اکه نور رقم 5 اکه ایگما رقم 3 رقم 4 2 شیپلنگو 4 2 اکه مگمید همینجا اکه مگمید سویبوی کارتا 2 4 نباشد اکه قهرمت میروا 2 4 سویبوش اکه مگمید جون کجوشه که جون 2 4 تمام 2 4 اکه مگمید taş hep ama blogger مردک بود نکنه لگه کسی دیگه همین هم دو چور پاس دو چور پاس بر اکل بدیل دو چور خوله میگیری اکل بدیل دو چور خوله میگیری اکل بدیل اکل قهرم بدیل دو چور خوله دواره میگیری شا تمام چور دا بگی گیری تو اکل قهرم بدیل راکت هم کشه بچه همین دو چور اکل دواره بریم ای هفت بریم او میگیم اکل قهرم بدیل جو راکت هم کشه بچه موزیل دوم تشریح او میگیم رقم 1 اکای علیشیر 1800 دیگه اونا رقم 5 اکای نوروز 1400 دیگه اونا رقم 3 اکای حکمتلو 100 روبل دیگه اونا 2 4 اکای بدیل راکتا اکای قرون پول دوما اومونا من شیپلنگو همتون بود بولی خاک کدوم میذاره 1800 رو باشه آخه کاک سگدا اوشوا بره دارشی اکه قرون بدی همینجا میکفونم شا شیپلنگو میکفونم رقمی 7 تا توی 6 شد اکه کفون رقمی 7 20 اکه یک وقت خطر رقم 5 میره گسمی رقم 1 11 رقم 2 11 اکه حکمت میره گسمی اکه حکمت میره اکه حکمت نره بکشون شا جواب نداد رقم 3 20
بریم میریم که تموم. رقم 4 10 5 20 evet tuzak cuşu du tuz. Ya tuz se tuz. Şaş. 23 şaşkay. Akay pardaboy o şavaka. Nar binin oş bolsun. Verin darşi. O şavakay pardaboy blogger. Blogger o şava. Bale o şava verin darşi. Zinda o sarbalan şöyle var. Zinda o sarbalan o şey. Verin darşi. هم اکساق شو شیره داره هم اکساق شده این شاید در رقمی هفت بریم اومد یکم همه بلد نشانه با آقا دریزه گپ شد آش چواکه برای زدی 1800 اکل نهروجون 1300 دیگر اونا اکجون ما اکل پردبوی 2000 اول به اونا اکل مگمید 1600 دیگر اونا اکل حکمت او میشه اکل منیجه 1700 دیگر اونا اکل علیشه تویست ویرشه پلنگو رقمی 6 رقمی 7 بریم رقمی 7 20 رقمی 1 21 تویست رقمی 2 20 رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 30 او شواکا میرم رقمی 7 او میگن شی پلنگو همش شکی پاس رنگ بود اکای خیز بشو داده تو اکای خیز رقم میشه بغض کرد داده اکای پلنگو زویده سر ولی شیرنا اکای عبداللطیف خولبازارو اکادون خوشحال که باشه اکادون من رقمی خولی ندارم اگر خوی دا او چبون رسید اکا ادام خطی مثلا ادام او چیه دا ادام نیست بگیم دا حوزی هیچ کن نیست دا او چیه میره دار شی پلنگو او زنده و سربلند و شپلنگو میره دار شی اکای ناروجون 1200 دیگر اونا اوشا حکمت نزد اکای ناروج 6 داخل جون بریم اکای پردبوی 2500 دیگر اونا اکای مگمید 1400 دیگر اونا بنست گرم است اکای جون اکای حکمت پفتوری تمام رقم اکای جون ما اکای معنیش خیلی درخم داریم 1500 دیگر اونا میره دارشی اکای عبداللطیف رقم او شخص اکای جون میره دارشی اکای حکمت ها رقم که موزه داموز شپلنگو او زنده و شیره نار زنده و شین ما بشما میفخیم کب تمام محبوب رحمن میره شیره نار اکای عبداللطیف اکای حکمت های پارت موزه داموتیم هر دبوی اکای ما بلاگ او شوا احساس کنم نامی من تو احساس کنم اکای حکمت ها جوش نکن جون جوش نکن حکمت ها میپرده نه بوزی ها تماشا کنه و خواهد میدون میپرده یا باری بوزیش میمکه ها اکای نعوزی میدون میپرده میگه بوزیش تماشا کنه خوشه پناه میریم او اکای مطلوشی پناه و جوش دی خانه اکای مطلوب باری روش میریم فقط را بوزی ها بینه تو رقمی هفت
11 رقم 1 20 رقم 2 11 رقم 3 10 رقم 4 21 رقم 5 20 رقم 6 12 شیپالانگو بو رقم 21 شگر چی 4 21 او شامگه 20 11 توغری او شامگه من رقم 5 او مگه شیپالانگو من در شیرو نه بره در چه اکا ایگاتو پول دای وره شیپالان من شیرو نه در شاو من شیرو نه توتاونن دوستان گونا کنه دوستان مهمون گونا کنه هم اکساق شوشه بچه هم اکساق شوانه میری دارن بوزیا توتاونن دوستان گونا کنه مادر شکم نکنه بو چو که اکم مید میریم اکم مید بو چو که 14 اکم پاهمه شیرو نه 14 اکم پاهمه شیرو بچه او شانگه اکم مگمه دار بریم اکای نوروز 1000 دیگر اون اکا جون ما اکای پردوی 2500 شکر جون 2400 دیگر اون اکا من دارشی اکای مگمید 1400 شکر جون 1600 دیگر اون دارشی اکای گاتلو نمیده پول اکای مگمید اکای من علیشه 1300 دیگر اون شید پلانگو رقمی سمو خوله شیرو نار اکاجون رقم سمو خولیمون او پول شما دکه پول شما دکشه پناگو 400 دیگه شما میشه نه میرین اکای مثلا پول شه پناگو ما این چی اکای بارو شما نگسه شه پناجون میرین دار شه نه میرین اکاجون میره رقم 5 نه بود دینانگینا بوزی نگسه سر نمیدونم کی میگم مثلا شما در نظر نمیرین رقم 5 11 رقم 6 20 رقم 7 شما نمیگه اکا رقم 7 او 31 رقم 1 11 رقم 2 20 رقم 3 21 رقم 4 22 شیپالانگو بو رقم 7 او شماگه میگه رقم 1 او میگه شیرین هم اکساق شما یاسابای بایران نمیکنه بچو میرین دارشی اکای ناورجو تو دینا نبید چی گفت شد دو شاکر یا اودان دواره یکی نیم هزار درومات همه درومات یکی رقم خوری رقم 6 مون و رقم 3 برای زد 7500 ساعتی دیشا و چون او اودان بوی داد اگر بخت دو خسم میگم همون اودان سیاس اکا دواره میدرو او اودان بوزی داوزی سال بیرون بوزی بگیم اینی کارت هیچ گوما برای میدرو بو رقم 5 ما خیلی شوخی دورا او اکای حسن جون شما شیفان جون یا راز گفتیگم یا راز بگوش کن ها درو واردیمش کارت از دیگه گیره که پولی ما گارد نمیته ما چکری کاندگیم ما ایت کردگیم پولی ما بتونه نگه توبه بریم اکای نوروز 1000 اول میمونه جون اکای پردبوی 2300 دیگه اونا اکای مگمید 1400 دیگه اونا اکای حکمت 300 دیگه اونا اکای انا علیشه 1700 دیگه اونا اکای حسن دو شبرس کشی بچا من داش همت نبود دوری او میگه من رقم 1 20 رقم 2 22 هم اکساق شد رقم 3 10 رقم 4 او 20 رقم 5 21 رقم 6 20 رقم 7 22 شیپالانگو 22 اکوی برادرو مرحمت برام میده شیپالانگو مرحمت برام میده شیروی نه او میگه شیپالانگو اکوی برادرو مرحمت رقم 2 رقم 7 فراش داد می جنگیم دوارا اکا سونچخیل سومود صد برکه جمعه برکه دی
Hadi. Akam asuşa çağ. Sonuçta hiç iyi. Sokadi. Naga. Bu şey doğru gibi. Şöyle boşu müdürüm. Gavre sakadyono merin. Kendi varası sali şey parango. Akay varası sarı şey. Nagardon dan şu an merin. Akasuzi. Şigri xbak hasanjon. Medun şey parango vara medun şerö na vara. Rakam ya kadro vardan. Hol peş همه کشیدن رقم کشیدم لکا peş همه کشیدن هفت زدم لکه مگمید ایما رقمی هفت لکه مگمید نواکاک اکه مگمید رقمی هفت لکه مگمید هفت زد اکه هفت سوش کنشه بچه ها اخه اکه مگمید جون اینه اکه جون نه اکه هفت زد تمام اکه جون سخان که اکه مگمید جون هفت سیویاک چور 22 اکه مگمید جون هفت سیویاک اگه چور 22 اکه جون میره شی پلنگو برام بدرویم اکه او برام بدرویم اکه ناول رقم 5 میریم اکه ناول رقم 5 او اکه حسن اکه اکه حسن جون دوبرو پجالو اکه مگمید رقم 4 شو اکه جون سلام علیکم اکه سودا اکه جون شیگر اکه جون رقم 35 اکه اولی نیست اکه جون داوش چبونه نیست اکه جون تمام اکه جون گاورز میسه بده گفتم اکه جون من سگیم تو جون روی خب اکه جون بریم 36 نه دورا دا اکه شوم تو 6 کیای 6 اکه پرده بود اکه پرده بود اکه حکمت رقم تنها داری اکه حکمت نداره 36 اکه شوم تو اکه پرده بود مدرو وارد رقم 6 اکه پرده بود رقم 6 اکه شوم تو رقم 3 خود رقم 6 اکه پرده بود گیری تو اکه پرده بود دیگه بلوک رئیس پسند پس وارش پول دوست مش درو وارد نمیگن داوای صدر بلا اوکی اکه شوم رقم میکشه و شوم هم دارشی دو شوم دو است میری او میگن شی پلنگو او میگن اکه مگم جون پیش علی رقم 7 بشه باشه با 31 ما افرق خو کنم تو دست خرید میشه کجا سبحان تو رقم میری اکه شوم آواز شبکه رقم کنه پلنگو رقم میکنه اکه شوم جون رقم میکنه اکه جون به دوام میشه با بوزیا اما سخت شوش پلنگو او میگن شیرین اکه پرده بود آیس پس وارای که صدر بلند شوا دیگه نمیپرسیم بود نباشی رقم درو وارد میگیرم تمام خطا کنم نمیتی رقم دیزا رقم سه دیگه نشونه رقم سه بره همه توندا بود بوری شی پلنگو همه توندا بود بوری او میگن شما اکه شما رقم میکنید شما چا اکه شما رقم سه رقم میکنید انا رقم 1 اکه علیشیر 1400 دیگه نمونه رقم 5 اکه نوروز شیبچه 2700 دیگه نمونه رقم 6 اکه پرده بوی شی پلان انا ملت 2000 او میمونه میریم دارشی 1 2 3 4 پدرقل این پرده بوی شو پدرقل کنه چی اینه دیگه هست بود اکه مگه جون 1400 شجون 1300 دیگه نمونه میریم اکه شما پول شروع کار اکه شما 500 روی کار 200 دیگهش میمونه میریم دارشی 1 2 3 4 5 اکه مگمید اکه انا علیشه رقم 1400 اکه نوروز 700 دیگه نمونه اکه انا رقمی چو اکه مگمید 1100 اکه پرده بود 2000 اکه شما 200 دیگه نمونه اکه پرده کل شما 35 میره 400 روبلی مسئولیت کسیم برین شی پلنگو مسئولیت میکنه میره شروع نه اکرون میکفونون بیر خلاص اکه پرده کل رقم خلیص ای پرده کل نه سای بونه مثل که دو چیان
بریم میکروفون شه پلنگو میکروفون شه رو کس میتن او شبکه جنو نویس بده که دوچه میکروفون شه پلنگو پنج کی پنج اکی نوروز اکی نوروز هو گفتگی اکی نوروز های میریم میکروفون شه پلنگو رقمی 3 کس میتن او شبا رقمی 3 اکی پردابوی ورس 22 4 22 5 21 6 10 7 20 1 10 2 11 22 اکه پردامو با برای 900 روبله شد اکو براش 900 روبلی و جنگیم ای اوشا سه اوشا نه 22 شه پلنگو ورا درو رقمی 3 و رقمی 4 ورا کار 900 ورا اکو ورا درو 900 روبلی ورا شد دو پاس گاز کم کم جون شه پلنگو وراش 900 روبلی اکا ورا حسن اکای حسن 900 روبلا می درو میرین اکای منیش اکای علیشیر 5 دانه 400 روبل دیگر رکت میکنی اکای علیشیر 400 دیگر رکت میکنی اکای حسن رقم 2 900 دیگر رکت میکنی حسن دو نه تو کی باشه نه میرین اکای جونو دا 900 روبل قرار اکای حسن منیش اکای علیشیر هیچ کنه دوره شه پلنگو هیچ کنه دوره اکای رقم شدره بس شوخی میرین دالشی اکای علیشیر هیچ کنه درواده سا یا رقم خود بدون باسا میرین اکای علیشیر جواب میده شه فلان اکای علیشیر هیچ کنه دوره یا رقم خود بدون باسا میرین سه نشون داره چون میرین 5 ایوارا پری شه پلنگو من دارم میشوا شه پلنگو میشوا اکای کدوم میدونه میشوا چورا که دای موزی اکای مگه میدن هفت تا اکای علیشیر سه و چو اکای علیشیر میگیم من اینجا پامینیم اکو میشوا کی میدونه دان 900 روبلی یک چور دارم میگیرم اکای عبداللطیف میگه دارم میگیرم رفتیم اکای عبداللطیف رقم 2 شه پلنگو 65 دوباره 900 خولی مونده پارت اکای پول دومدگی های اکای علیشیر پول دوما شه پلنگو رقم 65 دوباره 900 خولی های اکای عبداللطیف جون راکت میکنین شه پلنگو راکت میکنین شه پلنگو رقم 65 دوباره 900 روبله خولی های او شروع نار رقم 65 دوباره 900 روبله خولی های اکای عبداللطیف راکت میکنین گاب نیست چون مگمید اکای عبداللطیف شه بچه 900 روبله راکت میکنین انا 65 خولی مون شروع نار شش میگیرم اکای عبداللطیف درم میگیریو ششا اکای عبداللطیف درم میگیریو ششا خجو من بکشم سرتر شه باشه بریم دارشی اکای عبداللطیف جواب تیم درم میگیریو ششا خجو دوشا تمام 5 خولیمون گاب نیست اکای عبداللطیف 1800 روبل راکت میکشه باشه 1800 روبل راکت میکنیم بریم دارشی بوزیا دوام میتیم 1 2 3 تا بردیم میریم اکای علیشیر رقم یک ها 1406 بچه هم اسکیم 600 و 700 کرگی بریم دارشی اول من دیز بیرم درم بلاگیم میریم
Akay blogger Hafsat. Akajon. Ana laba akajon. Ey soz gazamı nagirim daram. بریم اکی انامالی اکی الشی 1460 رو که جون میشه در 200 رو دیگه اون جون چند سال که تو 700 رو که جون 300 دیگه اون جون بریم اکی انا عبدالمالی 26 اکجا رکت میکنیم 5 برا اکی پرداخل اس پیدا که جون کش لگی اوج کارتورا اکی عبداللطیف پول دادم که جون او میشیم بریم دارشی بریم دارشی شی پالانگو بریم دارشی اکی جون آوازش چوت طرفه سای اکی عبداللطیف جون پول دادم دوش اکی عبداللطیف رقم یک هفت اختار که جون 26 اختار که جون گوش بکن بریم 1 2 3 4 5 6 ویگش 4500 کدوم مثلا او شما میکروفون شه پلنگو رقمی 4 همه تیاره شه پلنگو اکو همه تیاره 36 میره اسم میگه 36 اسم میره شه پلنگو جواب میتین دیگه تو چرا نه جواب میتین میکروفون شه پلنگو اکا جواب داد رقمی 4 رقمی 4 4500 شه کدوم مثلا رقمی 4 11 میریم رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 10 رقمی 2 22 رقمی 3 22 22 موندای کارتو من ها اکاجونو 4500 دیگه بود 2250 میشه بافتیم 2300 برا 2300 برا شفالانگو اکاجونو 2300 برا هیچ کنه داره یا باید هر چون میکشون یا تقسیم شما کنون برام میره شفالانگو اکاجونو ولاش رقمی انا 2 رقمی انا 3 دو نشون ده سه بریم اکی شما که تقسیم کیجا اکی عبداللطیف میگه اکی انانو چای اکی منیش تقسیم شما کیجا مدروی بو اینه دارشی شه پلانگو او نگه شروع نه بازی کنیم تقسیم که بازی کنیم نه ما دا پار نداره کجون کدام چیزی میگم اون کارو کنم اکی عبداللطیف چی میگه اکی عبداللطیف همینجا اکی عبداللطیف گه اکا و اکی روزی نبود شما تقسیم کنم تو بخی بو کش میگم میکشیم تقسیم بوده تقسیم میکنم 2300 میشه اگر تقسیم تو 2300 تو اکی عبداللطیف جواب میتین اکی مگم میجون خود جواب تو چی میگه کجون در اکام ساخته اکی عبداللطیف جواب میتین اکی عبداللطیف اگر جواب تو باید هر تو میکشون اوخه اکی مگم میجون پول ما خوب کنی نموشون اکی عبداللطیف جواب میتین اکی عبداللطیف جواب تو شبا تو باید هر تو تقسیم یا که اکی بگم روزی نبوده تقسیم برای میلو چی میکشون بریم اکی عبداللطیف کجا شده اکی عبداللطیف جواب میتین شیر پلان تقسیم کن تمام 2200 او شما ساعت در حال خاطر میاد بس کوچیکه تقسیم کن شیر پلانگو
دو نشان دو اصلا بریم او شوا او میگه شروع نه حالا اکای شما جون میسه شه فلان جون میسه او چی اختا جون کوزی چی میشوا حالا اکادون میسه کلا خمو چیگم بشوا حوز همه بودی دورا اکای شما 2200 بریم کادو اکای عبداللطیف 2200 دیگه داداش ما دوره میریم اکای نوروز 600 دیگه ما کجانی ما اکای پوپوری اکای پردابوی 1900 دیگه دوره کا دو چور اکای مگامه 900 دیگه دوری اکای میشه اکای حکمت 200 دیگه دوری اکای انا مانیش 100 دیگه دون اکای لشه 100 دیگه دون میریم تمام اکای عبداللطیف افیل خفو تقسیم کن کدو شما شو میرم رقم میشه 21 حاضر اکای شما اکای عبداللطیف هم در بودی پراسوی رقم دورا او چی ادنا ایساگیم تو اکای مگم جون داوره درمانگی نبودی خدود داوره 300 روبلا چه میشکم رقم 4 23 اوکی بریم اکای مگم جون 1200 دیگه دون اکا جون بریم دارچی تمام 1200 دیگه 23 رقم 4 رقم 5 میره چه پلنگو 20 رقم 6 20 رقم 7 10 رقم 1 11 رقم 2 20 بول رقم 4 او شاشه پلنگو میره رقم 5 اکای شما اکای عبدالمجید میشه رقم خودش هم می جنگیم او میگه شیر پلنگو همه کسا خوش اومدین ما با شما میفخریم گفت تمام اکای منیش اکای علیشر هر رقم پاسپوره اکای علیشر میره درس شیر پلنگو میره درس او میگه شیرو اینا همه کسا خوش میشه بچو او اکای جون ساعت دو اکای میکشه بچه جون لکه که میان شیرینا زنده و شکر علیشه جون زنده و سربالا باشی دو رقم درو واردی و دست نبود که بزنیشو دست نبود که بزنیشو میریم درشی اکای نورو جون 500 دیگه نمونا اکای پردابوی 1800 دیگه نمونا اکای مگامید 1600 دیگه 1240 زد اکای حکمت جون 100 دیگه نمونا اکای انا مالوش 100 دیگه رکته بکنیم من بوزا بودان نگه من بوزا نیستم اکای عبداللطیف جون از رقم خالی نشه بچه انا یکم او چخت نایساگه اکا جون اومده گفت ببین نایسکو از خالی شد یکم او چختی اکای حسن اکای شما با اکای پرداخور میشه پلنگو رقمی 5 صبر میکنم اکا جون میشه میگم صبر که حالا اتوما میشه رقم 6 21 از مرا میشه تو مدام رقم 7 گاب نیست 20 20 میگم بله 20 رقم 7 20 رقم 1 11 رقم 2 20 رقم 3 10 رقم 4 30 اوش رقم شما رقم 5 اکای عبداللطیف رقم 7 خوله بگیریش اکای منیج اکای رها اکای شیجون خوشم شیوان زنده و سلامت باشی نرد بیمخی ختم جانگواری صاف و تیمور بود از تجیکسون بود کسی جواب نیست زنده باشی اکای عبداللطیف رقم 7 خوله بگیری اکای عبداللطیف برین درس شیپلانگو برین درسی اکای شما جون رقم او چک عبداللطیف نگیره با اکای حسن بخش در کجا میسی صبر بکنیم باز خولیش یه رقمو میریم 4 زد رقم 5 میره شیپلانگو اکای عبداللطیف جواب میتین شیپلانگو کدوم رقم بگیری اکای عبداللطیف جواب میتین پاس بکن اکای مگامید
اکه مگه چخالی همش هزار ها در واتساپ بنویس اکه میکنه جون اکه نوروز 400 دیگه نمونه رفت اکه پردابوی 1700 دیگه نمونه رفتیم اکه مگه 2000 میشه که 1000 ترکیب میکنیم رفتیم بعض اکه حکمت او میشیم میریم اکه میخوام اکه شما رقمی 7 بتمود اکه شما رقمی 7 اکه شما 2000 ختم بدیم 2200 2300 دیگه نمونه جون میریم دارشی رقم یک خولی موشوی پلنگو اکه عبداللطیف اکه حسن همجا اکه حسن اکه عبداللطیف ایفیش قفو اکه عبداللطیف یک کنه کمیت موشه بوزی کنم اکه عبداللطیف هفت یک اکه عبداللطیف ایفیش قفو هفت دو دورا رقم یک خولی موموت بود اکه عبداللطیف ایفیش پیش اکه جون اکه عبداللطیف رقمی هفت خولی بتون بود اکه یک خولی ها کی بوش کنم فهمیدم اکه در واتساپ کی نیست که من با نام اسدالله قطعی خیلی پیش کنم اکه ایفیش قفو چه پیش رنگ ویدیو چه پیش میکنه یوتیوب همون خیلی جون tamam Tarak. Hazır Rafa جون اکه فیش قفو خواهم طرف کشینه کور کنم خیلی اکه اکه عبداللطیف رقم یک خولیه بتون تا اکه جون اکه عبداللطیف رقم یک خولیه بتون تا اکه عبداللطیف جون جواب بتین اخی یک از موسیقی بودیم شا اکه عبداللطیف جون جواب بتین اکه عبداللطیف جون جواب بتین هیچ خالی کنم اکه بگیم فیش پیش کنم نهوش آنها نوکی زنگ شدن نوکی چه پلنگو رقم یک کمه گره بوزیم همون میشه یک خود بریم کچیک هم میشه رقم 5 14 رقم 5 میشه پلنگو یک کم بگیریم تموم اکه عبداللطیف رقم یک 2000 انا صد دیگر نمونه بمانه بنویسی که ایفی تبرو کشای صد رو ایفی کش ایفی درو یک بدشه پلنگو رقم 5 رقم 5 او 10 رقم 6 رقم 6 12 رقم 7 21 رقم 1
11 رقم 2 21 رقم 3 21 رقم 4 11 شیر پلنگو وارش را اکاجون ما وارش را شیرونا میدونیم وارا 21 21 اینو میگیم اکوی وارا درو 200 روبلی وارا اکوی وارا درو وارا میدونیم 200 روبلی شیر پلنگو اکوی وارا درو 200 روبلی وارا میدونیم میرین شیر پلنگو اکای شما 600 دیگه دمونا میرین اکای نوروز اکای 5 اکوی وارا درو مرحمت وارا میدونیم شیر پلنگو وارش شیرون رقمی انا 7 2 3 میرین شیر پلنگو اکای نوروز اکای 5 اکای عبداللطفه تمام اکای عبداللطفه رقم 1 اکای اکادون دوارا میتونید میرین رقمی 2 6 4 شیر پلنگو شیرون رقمی 6 4 کیای اکای پردابو میگیرین اکای پردابو رقمی 6 رقمی 4 اکای مگامد میدونه اکاجون بریم اکای مگامد رقمی 4 تا دوارا میدونه اکا او شیر پلنگو هفت نشون عرق میریم اکای مگامد رقمی 4 اکای مگامد رقمی 4 میریم شیر پلنگو دالشی الو اکای عبداللطیف اکاجون من کامنتر خط نویسیدم تا تو اکاجون افیل قفوی اکاجونی ما میدونی چوک اکاجون افیل یا بربوک شکا ایسا بدرو در اکام صدقه یا بربوکش ایسا بدرو اکای عبداللطیف همین چی خیلی که در یوتیوب ویدیو تماشا میکنی که سکونش تست میگذارونی روی اکران دست تا در بالا اکران میگذاری 10 سکوند میگذاره یا مکاجو همون خیلی که افیل یا بربوک شکا ایسا بدرو ما رقم یک تا بدرو وارد دوارد 1200 1200 مون اینا با وارد شد رقم یک تا دوارد 200 روبل بدرو مکاجو آخوز ما تمام دوباره 200 روبل رقم تمام درو 1900 من اکاجون ما افیل پیش کدام مقصد خیلی که ویدیو میگذارونی که پیش میکنی ای یوتیوب در بالا اکران خاطی میگذارونی که سیبور 10 سکوند انا خارج قدام میگید پیش میشه یا لو چا خدمت چا خفموندگی نی پول پارتوی خفموندگی یا بر همه ویدیو افیل پول چه است ای سر بدو تمام رقم یک روز اختای روز رقم یگان رقم دیگه خودش هم بتون همیشه اکاجون خب اکاجون من زنده بود میره شروع رقم ها برای نشون دو رقم یک میریم اکای شیر فلان خوش آمدی میره شروع در زنده و سالبانه باشیم وارد صدربولی ولی شیر پلنگو وارد صدربولی همه سویبوی رقم در اومدن شیر پلنگو همه سویبوی رقم در اومدن میریم دارشی اکای نوروز رقم 5 اکادون 200 دیگر نمونه اکای عبداللطیف 1900 دیگر نمونه اکاجون اکای رقم 6 اکای پردابوی 1500 دیگر نمونه اکای مگامید اگر سه بری بودم ای سه نبردم اگر نمیدونی اکای مگامید اکای مگامید ندیدم سه تا نبردم نمیدونی اکاجون اکای شیر من اسم اکاجون داد چی اکاجون بعد اکای حسن ختی اکای مگامید 4 تا نه سه تا نبردم نمیگیریش اکاجون وارد اکای مگامید جواب میشه شیر فلان 4 پاس گاب نیست اکای شما رقم 4 بتون تا اکای شما 3 و 4 نسگی بدن اکای شما رقم 4 اخیر اکاجون 400 دیگر نمونه ای دفعه اکای شیرجون 4 میگیرم اکای عبداللطیف رقم 1 تا درو وارد رقم 4 تا درون نه تمام اکای عبداللطیف 1700 دیگر نمونه اکاجون 1700 میشه پلنگو رقم 1 4 اکای عبداللطیف همین او میگه رقم 1 اکای عبداللطیف 12 رقم 2 10 رقم 3 20 رقم 4 11 رقم 5 21 رقم 6 11
رقم 7 بسیار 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 акаҷон 600 рубли бара шуд. Шерои нав 600 рубли бара. Мерем бара дуро. Акай Наврӯзҷон 5 хише бача. Мерем. Акаҷон бара шуд рақами 5, рақами 7. 5 иншоалло 6 мерем. Акои бара дуро марҳамат бара медурем 1-4 мегирам. 1-4 акай Абдулатиф да 600 рубли мегира акаҷон. Акай Абдулатиф да 600 рубли мегира акаҷон. Сепас. О, тамом. 1-4 акай Абдулатиф. Акай шумо рақами 3 ахир нест акаҷон, рақами 7 ахтай. Эфир пеш кардем. Алло. Лавака. Акай Ҳасан акай Шерак. Акай Пардабой рақами 6 да барои 600 рубла будурум. Чира партум дохӣ? Ҳоли давар намедурой? Хуб. Майли давар. Майли. Ҳо. Акаҷоно рақами 2, 3, 6 да бара я акай ҳамидунаga тамом. Акай Шер бара намедура акаҷон. Ако ҳол 37 будум айва. Акай Шома 3 да бозӣ прасои соҳиб дора 7 хола яхта акаҷон. Акай Магомед хид 1000 рубл дори ака. Хид 1000 рубл дори. Бачо ягон касқата ака намедуроя. Надурам мерем шейпаланго. Надурам даме ака мекаши мерем. Рақами 2, 3, 6 холимо шейпаланго 2, 3, 6 холимо. Акай Магомед 4 даги мегам. Тамом. Акай Магомед рақами 4 да 4 хиш да вале чӣ 4 да бигирим тоқи? Дура биги. Акай Магомед рақами 2. 3 6 холимо шейпаланго мерем. 3 6 холимо 3 табирдан акорем бара акай Магомед тамом. 3 6 холия даваре 600 рубла шейпаланго. Ако даваре 600 рубла холия агар сабри. 3 таме брем ште пемеш. Ве даваре 600 рубла 3 6 холия. Ме ҷангем шейпаланго. Так шо шерои на каса мегирам. Акай Абдулатиф 3 рақам мегири акаҷон. Як чор ака гирифтагӣ шуда. Як рақам дига. Ака ихтиёри гап нест. Мерем. Блят. Хато кашем шейпаланго. Гап нест. 3 рақам 3 табир кардам. Рақами 3 ра ҳеҷ кина як хам мекашем агани. Рақами 5 шонда ба рақами 6 прав мерем. Мерем. Ҷамъ такаи шеро шаш мизан гузашт ше бача. Як 2 3. 3000 бигиш меше бачо. Ана акай Абдулатиф 3 рақам дора акай Абдулатиф о меше ше бача. О меше. Акай Магомед 400 рубли дига донуна. Як 2 3 4 5 6 5 3. Мерам мекафон шейпаланго о шакаде мезанам. Рақами 6. Рақами 6. Да. Рақами 7. Да. Рақами 1 акай Абдулатиф. Рақами 1. Да. Рақами 2. Рақами 2. 20. Рақами 4. Рақами 4. Акай Абдулатиф о шава шейпалан 3 та пистаи данғара
ош борсун рақами 5 21 буд. се рақами ки 12 набуд, се татуз буд ака. мерем рақами 4 рақами 5 ош шамага ака Абдулатифа. ош шамага ака Абдулатифа 3000 рубл. ака Абдулатиф риск кард, се рақам дурвараг бахт дод, се рақам ош шава. ман гуфтам ака назарагам ака Абдулатиф ау мегем шефаран ош шава ака Абдулатиф. ака пардаи кичош номиндам. ана ака шумо 37 метр ош дега. ака ик матон нест. ау зинда бош ака. оша 3000 асади 37 ака шумо мерем дар шише бачо. рақами 4 та рақами 5 мерем. акай Наврҷон чӣ мегӯяд акай Наврҷон? акай ҳикматпур нест акай Наврҷон шеваша чиқадиш кунем? се баҳроти. кай акай Баҳром? тамом. шепаланго се аз соҳибиш ҳаминҷа буда акаҷонов. акай шомаҷон се аз соҳибиш ҳаминҷа буда. мерем. акай шомаҷон ҳама рақами 7 акта се аз соҳибиш ҳаминҷа пила мепартем акай Баҳромҷон. акай Наврӯз рақами 5 акаҷон сади дигар мемона. акаҷон пул мепартем шепаланго. акай Пардаво пул тарои кардам акаҷон. рақами 6 да акай шумо метавонем. акай шумо рақами 6 мегирӣ? рақами хули ҳаст. акай Абдулатиф ҳозир нест холи шумо метавонед акаҷон. ҳозир акай шумо датем. ма гирифтам се дуромадо. акай шумаҷон вай давара дуромада буди 12 профессор рақам дорад акаҷон. акай Магомед рақами 2 4 ана 4 200 дигар мемона акаҷон. мерем дарши. акай Баҳром рақами 3 акаҷон ракета мекунем 500 ракета. акаҷон 500 ракета мебинем шешебачоз мебинем. наёмада акаҷон 500 акаҷон наёмада мерем дарши. акай шома рақами 6 бутумуд 67 акаҷон акаҷон 600 400 дигар мемона мерем дарши. акай Абдулатиф рақами 1 акаҷон 3000 2900 дигар мемона мерем дарши. 1 2 3 4 5 6 7 акай Баҳром пулут 500 наёмад акаҷон. акай Баҳромҷон пулут наёмад акай Баҳром. омад 500 500 400 дигар мемона мерем шепаланго ҳаматона бурд борӣ. рақами 5 ау мегем мерем. рақами 5 21 рақами 6 11 рақами 7 20 рақами 1 20 рақами 2 11 рақами 3 11 акай Абдулатиф ҷон бари рақами 1 акаҷон ахта да бузи рафт акаҷон рақами 1 ахта 2900 дигар мемона. рақами 4 22 бу рақами 4 ош ҳамагӣ мема рақами 5 акай Абдулатиф ҷон рақами 1 ахта акаҷон рақами 1 ана рақоз ягон рақам холи шуд бо метавон биги акаҷон ду рақам қади бишад калету мерем дарши. акай Баҳромҷон хушои шефалан ау мегем акай Баҳром зинда бош акай Баҳром ау мегем. акай Баҳром бахти у шавқатӣ акай Наврӯз хеле бозӣ карда сабдиён майле гап нест. ман акай Баҳром у шавқатӣ акай Наврӯз хеле дорам бо акай қурбону худы ана хеле рақами 6 гирифтам фақат гап менес ҳама акай нест худы мерем ау мегем гап нест ака. акай Наврӯзҷон оо мешинем. акай Магомед 600 дигар 200 дош акаҷон. акай Беҳрӯзҷон акай Беҳрӯз ана 300 дигар мемона акаҷон. акай Шома 200 дигар мемона. акай Абдулатиф 2800 дигар мемона 2900 дош карта назар мерем рақами 5 рақами 5 20 рақами 6 20 рақами 7 12 рақами 1 21 рақами 2 22 рақами 3 зинда бош ака 21 рақами 4 20 шепаланго бу рақами 2 ош ҳамагӣ мема рақами 1 ау мегем шепаланго ау мегем.
زنده و سربلند باشین. همه کسا خوشون شهر نه. همه کسا خوش اومده توی مبارک شد. برین داشتی همه کسا خوش اومده بولگا. او میگن شهر پلنگو. توتاونه دوستان رو گم نکنید. دوستان مهربان رو گم نکنید. در جهان میدون سوزان مشکلات کنید و کسان رو گم نکنید. میره شهر نه. رقمی انا. دو تا رقم سه شهر نه. او شوا لابرگادی جابرگادی میگه که پلنگو ما با شما میفخیم گپ تمام. اکی نوروجون پاسپورت کجون؟ اکی مگامید هزار دیگر ما کارت زد. اکی بهروز انا دسته دیگر دونا. اکی شما او میشیم. اکی عبداللطیف 2800 2700 دیگر دونا. میرین دارسی. پنج اما که بگی سال دیگر شونا. اکی بهرام خدا سال اکی او میشه پلنگو رقم سه. رقم سه 21. رقم 4 20. رقم 5 20. رقم 6 21. رقم 7 10. رقم 1 11. رقم 2 11. شیر پلنگو 21. اینا میگیریم. آکوی برا درست 300 روبلی برا. شیر پلنگو 300 روبلی برا شما جنگیم دوباره 300 روبلی. اکوی برا درو رقمی انا 3 و رقم 6 برا کرده میریم. اکوی برا درو مرحمت برا میدونه شیر پلنگو. او اکاجونو برا میدوریم. شو بوشو میگیریم. تمام رقم یک همه درو اکاجون. کو خولیش بو میتوتا. اکی عبداللطیف رقم 1 میریم. اکو خطا اکی عبداللطیف کی میدونه شیر پلنگو برا. دو چور پاس. وی شیر پلنگو او. اکی شما میرید. اکی شما 7 تا پاس میکنی. اکی رقم 5 پاس میکنی اکاجونو. 5 پاس گاب نیست. میره شیر پلنگو دارش شیر نه. اکی شما 7 پاس میریم. اکی عبداللطیف هیچ کنه درما. یا رقم تمه درون بس تن کجون هیچ کنه درون دوباره. میریم. سه نشونه چوبه 6 میکشیم. یا رقم 2 4 میتیشون. او اکی هم 2 4 اکی هم رفتیم. دوباره اکی هم برای میگیری شکجون. برای 300 روبلی ای. چورا میگیرم. بس اگه شیر پلنگو یک میلیون میسیم اکجونو. یک میلیون میسیم. اکی هم جو یک میلیون میسیم. اولی اکجون. رقم 1 4 اکی عبداللطیف دمیتیم. برای کی اکی برای بولکای سر کنی. اکی عبداللطیف رقم 1 4 3 و 6 براش اگه بشه بچو. اکی هم بگ. اینم قلقم خوله بگی. اکی هم بگ هوز بس اکی 2 5 7 بگه اکجون قدمش میگه اکی هم بگ. اکی دلیل دو فچوی رقم 2 7 5 2 5 بریم. اکی هم پرقت 7 مون خولیمون. شیر پلنگو رقم 7 خولیمون. اکی دلیل رقم 7 میگیری. اوه شما بله. اکی دلیل رقم 7 میگیری. 6 خیش دوباره بود اکجون. اکی الهام جو رقم میکنیم. بعد دوباره خلاص. هفته گیر. اوه که اکی عبداللطیف جو هم اکی نگه دسته تو قبل نیست. اکی در پالوش میسیم خولی میشه وقتینون. میسیم اکجون. میسیم صبر میکنیم میشه و همش. تو هفت بودی. اوکی. تمام اکی عبداللطیف 7 خودشه بچه هم بریم دارشیم. شیر نه رقمی انا بالا کلا رقمی 3 و رقمی 6. کدومش نشونم پدرش نه. سه نشون اگه چون میشه پلنگو. کس میزن او شاشره نه. او میگن شره نه او میگن. اکی الهونجو اگه 6 طرف هول میبینیم اکی الهونجو میبینیم.
بریم. اکه عبداللطیف جون رقم یک 4 و 7 تی 2700 شکجون 2700 میلیون 900 1800 رقم 1800 دیگه نمونه میریم در چی اکه ایلان جون پول دو رقم اومد آغوشتیم شی پلنگو ویدیوش 1800 رو کدوم رقم شامل رقمی 4 بکفون شی پلنگو رقم 4 اکه ایلهام بیگ اکه عبداللطیف رقم 4 21 رقم 5 او 21 رقم 6 او 21 رقم 7 او اکه عبداللطیف اوش چوا دیم برای که بسط آدم از رسی او شک چوا شیر پلنگ میریم 3 کارتا میدونم روخی رقم 1 با این نظر ما بودن 11 رقم 2 20 رقم 3 خاکی کنه بو رقم 7 اکه عبداللطیف او شوا او میگم اکه عبداللطیف جون میریم در شیر پلنگو رقم 5 اکه ناروجون پافتوری اکه ناروجون پافتوری شیر پلنجون شما پاس جواب نیست اکه ایلهام بیگ دبودی پرسوی رقم بگیری اکه زپارو جمجایی اکه شما جون شما اکه زپارو رقم 6 خیلی رکت میکنیم او زنده باشه اکه عبداللطیف زنده باشی هوا همون خود اکه جون بسید رقم میتوشه بچه 7 رقم یک بریم اکه جون بسید رقم میتوشه ایلهام بیگ جون رقم میتوشه کلا میبینیم کدام رقم خونه که میشود نمیشود بریم اکه شما جون خوش اومدید اکه نوروجون پافتور اکه جون اکه مگامید 800 دیگه نمونه اکه بخا او میشیم اکه شما برومد اکه ایلهام بیگ رقم 7 میگیره اکه ایلهام بیگ اکه ایلهام بیگ رقم 7 اکه عبداللطیف 1800 3600 میشه 3500 دیگه نمونه هوا اکه ایلهام بیگ رقم 5 7 اخلاق جون رکت میکنیم اکه زپاروژ رقمی 6 اخلاق جون رکت میکنیم اول اکه ایلهام بیگ رقم اکه عبداللطیف دختر رقم میگم توضیح فهمت گاب نیست اکه نوروجون پافتوری اکه جون ما او گیسار سیتی او انها دیونه اومدک انها افتادگی گیرش تا او زوپار گامی جاوز می جنگیم اکه 500 رکت تشین اکه زوپار 500 ما 400 دیگه نمونه انها دیونه خمودا ای اکه گیسار سیتی شما شیفالان اکه نوروجون پافتوری اکه جون گیتاریست نه گیتاریست شرمنده موکدی ولی اکه نوروجون پافتوری اکه جون پاس اکه نوروجون خوشون شیفالان جون زنده و سلامت باشی نارد مخدو خرسان شکن تومه بوزی میکنی اکه عبداللطیف رقم 5 میتونم تا اکه عبداللطیف رقم 5 میتونم تا بریم اکه ایلهام بیگ پولش اومده 400 500 300 دیگه شونه او 3400 دیگه دارم اکه جون بریم دارشی بچه برام بوزی نمیکنم بچه برام بوزی نمیکنم انا دیونگی زوپار زوپار نگیش زوپار نیسای زپاروجی سای میره شی پلنگو میکفونیم همه تو دا بول بوی رقم 1 او میگیم رقم 1 21 اکه گیسار اوچه دا بونه اسمود رقم 2 10 رقم 3 12 رقم 4 سکه اکه بخیر رقم 4 22 شاش رقم 5 20 رقم 6 لبرگردی 20 رقم 7 شی پلنگو 21 برد رقم 4 او شاگه به رقم 7 او again زپاروجش اوز شوا رقم 6 کیه زپاروجش اوز شوا یک نزدی چی با خولی زپاروج گفتن نیستا دیگی سر اومد زپاروج زشتی اکه زپاروج نتوز گیسار نگو ای تا زوپار نگفتم بیا اکه گفتی زپاروج گفت زپاروج نگو زوپار نگفتی گیسار ای زپاروج نتوی او میگه میشه پلنگو
بریم بازی هم می‌بریم شیپارنگو میجنگیم اکای زپاروج من هر چی نگیم اکای من زپاروج نگیم زوپاگ نی زپاروج او شواکه عبداللطیف جان شیپارنجا او ششاشیرنا دو رقم بوده که رقم نزد در برای او ششاو کسم اکای مگمه جان 1200 دیگر دون اکای بخجان پفتوری اکای بهرام جان اکای الهام 200 دیگر نمونه اکای عبداللطیف انا اکای عبداللطیف 400 دیگر نمونه اکای زپاروج 300 روبل دیگر نمونه اکای بهرام جان پفتوری اکای بهرام کارتم محکم شد پگان است توغره اکای سرجان بودن باسا سیلج میشه پرانگو او میگه رقم 5 یک شویم دا رقم 6 22 رقم 7 دا رقم 1 او میون پیون داشته 31 رقم 2 22 رقم 3 21 رقم 4 خاکی کنه شیپالانگو بو رقم اکای او شانگه میگم رقم 2 اکادونو شیپالانگو رقم 3 مون خوله شیرو نه رقم 3 مون خولی یای برن میدون بازی نمیشه نگن همین زپ اکای زپ او اکای عبداللطیف او میگه شیپالان نه زنده و شکر عبداللطیف شیرو نه رقم 3 مون خوله برن میدون شیر چندی تا بازی پراسو اکای شیر صدر بود در رقم 3 خوله بگیره کجون به داشتی زنده و شکر بهرام جان شون شیر نه او میگه اکای بهرام جان من بریم اکای شیر رقم 3 بگیره کدا بازی پراسو اکای مگمه 1200 شو کارتا داده 1000 نمونه کجون اکای بهرام شون کجون ما اکای شیر رقم 3 بگیره شون اکای هونجو سر دیگر نمونه اکای عبداللطیف 3000 انا 600 دیگر نمونه کجون اکای زوپا از پروژ 200 دیگر نمونه بردنید اکای شیر بازی پراسو یا بازی پراسو رقم 3 میگیره کجون هم افشوز ما پیش نه شیر پالانگو تو بعدش تو جواب نه بگه اکای هونجو در خدمتشه بچا نه بگه در خدمتتون اکای گفتم شوز بتیم ما میگه ما گفتی ببین اکای شیر میگیر هم میگه اکای شیر جواب میته شیر پالان شکم نیستم اجا شیر نیستم رقم 3 در اکای هومبگ میتون اکای هومبگ رقم 3 خدت میری اکای هومبگ رقم 3 بتون در کجون میری رقم 2 رقم 2 20 آوا رقم 3 خدا کجون رقم 3 اکای هومبگ رقم 3 22 رقم 4 10 رقم 5 12 رقم 6 20 21 او شواکای عبداللطیف او سیبو او شمیگن دست که بیاد نمیگوید که تیکو هستی من شده نه همه کسا شما شه بچه ما با شما میفخریم ما با شما روحان چیزا میفخریم اما اصلا که خجونو بارم به درویم او شمیگه بارم به درویم اوخی اکای شیر جون اوچیت نام فایل کنیم افیر خطویت پیش میکنم اکای شیر من ایسا او درخم خولی میشم بیتون اکجون اووز برم فهمیدم میشه او بگو اکجون نه او بوکی من فهم که تاسی اکای این هونجون پافتور اکجون تمام اکای شیر جون هولی میسین شیر بچه آوا
яким очи ахит акай шерҷон месем яким очи ахит яким хуришам месута мен дарши акай илҳонҷон пафт ракета мекунем акай магомед 1200 дигари уна ана акай илҳонҷон ракета мекунем акай абдулатиф 3600 4000 од меуна акай ана запорож 100 рубли дигари меуна яким одам акай шер мерем дарши шерпалангу мерем дарши ау наген шеруй на ҳама қиса хуш омадем шерпалангу ҳама қиса хуш омадем мерем шерпалангу мерем дарши акаҷони мо акай илҳонҷон ракета мекунем шерпаланҷон бозия давом метем шерпалангу бозия давом метем алло лаба акаҷони мо 4000 акаҷон гам за ватсап нас ракета мекунем акаҷон ака ба дура эфи табик шайса будуркоз эфи хафо мешава акаҷон ма занг задӣ хоб гам нест ака илҳомҷон 1000 парс акаҷон 1000 домага шерпалан мерем дарши шеруи нар мерем дарши ау мегем мерем меҷангем ака илҳомҷон ана 800 рубли дигари мемона мерем шерпалангу рақами 2 10 рақами 3 20 рақами 4 20 рақами 5 21 рақами 6 22 рақами 7 хоки хунук рақами 1 22 акҳо вара медуроем шерпалангу вара 300 рубли меҷангем акҳо да вара 300 рубла шерпалангу дар акаҷону салқа вара медурем аум мегем шеруи намо бо шумо мефаҳмем акаҷону вараш рақами 1 рақами 6 рақами ана 1 6 нишон дар 1 мерем не 7 мерем шерпалангу акҳои варадуро марҳамат вара медуроем акай магомед 2 4 вара гуфтай тамом мерем ҳастам варада 3 вара мерем дарши 5 соҳибуш тамом акаҷона пул тафавутам рақами 5 давара холимон шерпаланг 5 чия 5 акай абдулатиф рақам давара будорм акай абдулатиф акай юсуфҷон хуш омадӣ акаҷон ки соҳибуш нагирад дахил мету акаҷон мерем дарши варака рақами 61 акаи ана илҳомбек рақами 37 дуровар акаи ана магомед рақами 2 4 дуровар мерем рақами 2